آقا و علیکم سلام شرافت خود سازی خوبی شکرانه الله چه بده که یه چیز همش ها بایم گریب شیدم خوی ما مرحمت میکنیم رقم میگیریم شیرونات مرحمت میکنیم رقم میگیریم شونده شیر پلانگو شونده خوی ما شونده شیر پلانگو مرحمت میکنیم رقم خالی داریم شونده خوی ما رقم میگیریم شیر پلانگو مرحمت میکنیم رقم میگیریم شونده هم کسا شونده شیر پلانگو شونده هم کسا اول میگه میریم رقم گیری دل با کار کردیم میگه رقم گیری سر کردیم شونده شیر پلانگو شونده در کوی ما مرحمت میکنیم رقم میگیریم شما در کوی ما مرحمت میکنیم رقم میگیریم شیر پلانگو مرحمت میکنیم رقم میگیریم نرتون بینیم کوی من نرتون بینیم شما در شیر پلانگو شما در گل داو تار کردیم میگن رقم گیری سر کردیم مرحمت میکنیم رقم خولی داریم شیر پلانگو مرحمت میکنیم رقم خولی شما در کوی ما شما شیر پلانگو شما در همه کسا شما در شیرین همه کسا شما در شیر پلانگو شما در او میگه میریم بسوی رقمو او میگه میریم بسوی رقمو نرد میبینیم کوی ما شما در کوی مرحمت رقمو خولی داریم کوی ما مرحمت میکنیم رقمو خولی شیر پلانگو مرحمت میکنیم بسوی رقمو خولی میریم بسوی رقمو خولی میریم بسوی رقمو خولی شما در کوی شما در وقت شما در زنده و سربلند باشون یعنی کن خیلی باشون کنیش شما در شیر پلانگو شما در مرحمت میکنیم رقم خولی شما در کوی شما در میریم رقم یک شما در کوی شما در مقصد شما در کوی شما در شیر پلانگو شما در همه کسا شما در شیر پلانگو میریم رقم 3 20 رقم 4 20 رقم 5 پروست همه خیلی چیکار دستم بیا 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 که باشه کوی ما 22 وارشی در کوی وارد رو مرحمت شما در کوی شما در شیر پلانگو رقم خولی هست شیر پلانگو شما در شیروی ناک شما در هم فتق شما در مرحمت میکنیم رقم خولی در کوی ما مرحمت میکنیم شما در هم فتق شما در کوی ما مرحمت میکنیم شما در کوی ما شما در هم فتق شما در شیر پلانگو شما در رقم خولی هست شیروی ناک مرحمت میکنیم رقم خولی در شما در کوی ما شما در شیر پلانگو شما در میمونیم میبریم دوتا میریم
شما در کوی ما خوش اومده. مرحمت میکنیم رقم خالی دا. مرحمت میکنیم و کوی ما مرحمت میکنیم. نه کوی ما نفتون بینون زنده و شرک و خوش اومده. مخصه خوش اومده. کوی بزرگار باشه مرحمت. کوی بزرگار باشه مرحمت. رقم خالی هست. شد پلنگو. شد پلنگو مرحمت میکنیم رقم خالی هست. شما در کوی گلا داو کار کرده میگه کفون سر کرده شوی بیره میگه اسپاد شیرم دولینجا در هوا چیزت با چیرم. شما در کنه مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم میریم رقم گیری. شما شیر پلنگو خوش اومده. اما کسا خوش اومده. کوی بزرگار باشه مرحمت. مرحمت شما در کوی شما در کوی ما خوش اومده. اما کسا مرحمت میکنیم رقم خالی داریم. خوش اومده شیر پلنگو خوش اومده. اما کسا خوش اومده. نارتون بینیم کوی ما خوش اومده. اما کسا خوش اومده. شیر پلنگو خوش اومده. مرحمت میکنیم رقم خالی هست. مرحمت میکنیم رقم خالی هست. زنده باشه کوی ما خوش اومده. مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم. هم مخصوصا مرحمت. خوش اومده کوی ما خوش اومده. هم مخصوصا خوش اومده. زنده باشه کوی ما زنده باشه. مرحمت میکنیم رقم خالی. مرحمت میکنیم رقم خالی. یکی جنوب خوش اومده. خوش اومده کوی ما خوش اومده. هم مخصوصا خوش اومده شیر پلنگو خوش اومده. هم مخصوصا خوش اومده شیر پلنگو خوش اومده. هم مخصوصا نارتون بینیم خوش اومده شیر پلنگو مرحمت میکنیم رقم خالی داده. سه تاش یک خونون کوی ما مرحمت میکنیم. مرحمت میکنیم رقم خالی اکسیا رفته است. سه تاش 300 روبل شیر پلنگ. یک تاش 100 روبل. سه تاش 300 روبل. مرحمت میکنیم شیر پلنگ اکسیا کفون میمونیم. خوش اومده خوش اومده. هم کسا خوش اومده. زنده باشه کوی ما زنده باشه. هم کسا خوش اومده. خوش اومده کوی ما خوش اومده. مرحمت میکنیم شیروی نار مرحمت. گله داو کار کردیم کفون سر کردیم میگه هیچ نیست چیه و کفونیم. خوش اومده کوی ما خوش اومده. هم کسا خوش اومده. خوش اومده. هم کسا خوش اومده شیر پلنگو خوش اومده. هم کسا زنده باشه کوی ما زنده باشه. خوش اومده کوی ما زنده باشه. هم کسا خوش اومده. مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم. نارتون بینیم کوی ما نارتون بینیم کوی ما خوش اومده شیر پلنگو خوش اومده. هم کسا خوش اومده. میریم رقم میگیریم میریم میجنگیم. آبون میگیم زنده باشه کوی ما زنده باشه. هم کسا خوش اومده. مرحمت میکنیم رقم خالی هست کوی ما مرحمت میکنیم رقم خالی. کوی ما خوش اومده. هم کسا خوش اومده. او میگیم میریم به سوی رقم ها. باشه اگه وقتی رقم گیر مرحمت زده رقم میگیریم.
زنده باشه اکای ما، زنده باشه. او میگه میره. شما در اکای ما خوش اومدیم، مرحمت میکنیم میریم. نارتون بینم اکای ما، نارتون بینم. شما در اکای مرحمت میکنیم، رقم میگیریم. شما در اکای ما مرحمت میکنیم، رقم میگیریم. شیر پلنگو رقم میگیریم. شما در اکای ما مرحمت میکنیم، رقم میگیریم. شما در اکای ما خوش اومدیم، مرحمت میکنیم، رقم میگیریم. شیروی نه مرحمت میکنیم، رقم میگیریم. مرحمت میکنیم، رقم میگیریم. شیر پلنگو مرحمت میکنیم، رقم میگیریم. شما در اکای ما مرحمت میکنیم، رقم میگیریم. شما در شیر پلنگو تلفن تو دارم برو ازش چی؟ شما در اکای ما خوش اومدیم، مرحمت میکنیم. بریم اکاجانو ما هم اکساخ شما شیر پلنگو میدونیم اکاجانو شیر پلنگو میدونیم رقم میگیم اکاجانو ما او میگیم این دارشی اکساخ شما شیرونه او میگیم خوش آمدین میریم اکاجانو ما خوش آمدین اکا میدونیم شیرونه میدونیم رقم میگیم اکاجانو میدونیم رقم میگیریم او میگیم میدونیم اکای ما کو اکای رقم گیر مرحمت شیرونه اکاجانو میدونیم رقم میگیریم میدونیم اکای ما رقم میگیریم شیرونه کو اکاجانو میدونیم رقم میگیریم مرحمت میکنیم اکای رقم گیر رفتیم خوش آمد اکای هم اکساخ شما ده میدونیم رقم میگیریم شیرونه اکای رقم گیر میدونیم رقم میگیریم او میگیم به دارش اکاجانو کو اکای رقم گیر رفتیم شیر پلنگو میدونیم اکاجانو رقم میگیریم موجود سر میکنیم گل تریزا کسی همون نوز کنم خوش مجوش بریزا او میگیم میریم اکاجانو شیر پلنگو میدونیم رقم میگیریم موجود سر میکنیم اکاجانو ما هم اکساخ خوش آمدین او میگیم شیر پلنگو تو در این خانه مبارک شوه لبگریجا بگدی لو او میریم اکاجانو ما میدونیم اکای رقم میگیریم موجود سر میکنیم گلا دا اوتار کردیم کفون از سر کردیم همه دا بوریم و همه دا پیش رویم یعنی در سر بلند باشه اکاجانو چکم سخت اوی بایشی که بخواه همین پولین نشیش سختش هست
Para. Nere hakkı bıraksam ki bana. D, S, H, 6, 5, 4. D, S, H, 6, 5, 4. مرحبا hakkı بدون رقم میگیم. بازی را سر میکنیم شرینار. ده قومچه خشام دی. یه بچه داشت آوج داره جال نخواه. ده قومچه خشام که ده قومچه. اوکی ده قومچه خشام شرینار. علیکی سان چور دیگه قبل از چور تا گیرم که آکای سوپیدین کاکتی آکای خولی 55 شما دکا آکای سوپیدین آو گفتای چون اومه ایه وارد شاش ها آکای خولی گیرفتن نورو میرم اکادون رقم 2 3 5 مرحمه 2 3 5 اکادون مرحمه دیگه 2 3 5 میرم اکو رقم گیرفتن 2 3 5 2 3 5 اکای خولی 5 اکای خولی 55 شاش ها داخل دیگه شده شاش ها اختار کجانی ما میرم اکو 2 3 5 دیگه شده مرحمت میکنم اکادون ما 2 3 5 دیگه بوجه سر میکنه شده 2 3 5 اکای ده خونبچه من ده خونبچه تا 3 و 4 اخده در رقمون 3 و 4 اخده خونبچه میره انا که 2 5 2 5 میره اکای ما 2 5 گرفت آن گرم نیست همه پرشد اکو همه پرشد اکای خوری جون اکای تمه کشید اکای ما تو جو خشون اکای جون میره آمد اکای جون دوونیم حضور ما اکو اکای تمه کنیم بوزه سر میکشید نه میرین دالشی جوش کتی رقمو پرشدن بوزه سر میکنیم اکو همه دبول بول اکای ما تو جو 2 5 اختار آن که میرین شده نه اکای ده خونبچه خیلی رقم گرفتی میریم اکوی ما اکای ده خونبچه ممتمل اسمش که نه ده خونبچه رقمی 3 و رقمی 4 دوونیم هزار رو دوم اکا جان ما دوونیم هزار دوم شینا 2300 روبل دیگه دون اکا میریم دالشی 3 و 4 گرفتیم ای همین تیم پول رقم دیگه 3 و 4 گرفتیم اپلاس رو خواب خو اکای خولی که جوش اکای خولی خوب اکای حکمت لو اکای حکمت لو اکای تو شما 2 5 اختای 2 5 گرفتیم اکا 1000 پارت تو اکا جون ما 800 روبل دیگه دون اکا میریم دالشی اکای نوری گمان اکای نوری اکای خولی به پارتون شده اختاج دادن اکا 2 5 3 و 4 یک اکای نوری 5100 5000 نمون اکا میریم یا 7 6 اکای 7 6 گیف اکای خولی به پارتون شده اکای خولی به پارتون میریم دالشی again 7 6 اکای خولی جو رکتا
کو اکای خولی جو رکتا که شینا که جوش نکجون اکای نوری جون سلام علیکم کجون اکجون ما فیل سر کردم رسیکل پافتمون ندارم بازیتا بردن گرم اکا خوب اکجون گم تو 900 روبله دارم تا اکجون اگر شوا خوب لابا اکجون گابنس که خوب مال دار خوب اکجون خوب اکجون میریم اکای خولیق که جوش اکای خولیق رفت چند سن پارس اکای خولیق جون اکای خولیق چند سن پارسه نه اکای خولیق پول نمیده شیر پلان شش هاف پول نمیده نمیده اکای چک یا بیا اکای روی کرده نیستی بخشوز نمیده اکای جون اکای خولیق اکای مطلب پارسگه اکای دهقان باشه پارسگه شش هاف شش پولش نمیده ما دیونا تو زنگیری نه تیخی سارتو رقم پاسته تصادر يعني توجه ولا نه حتی نه اون تا اکای خولیق پارتو پول نمیده اکای مطلب خیلی هزار پارسگین شینا نه وقتی تو سوال بکنیم اکای مطلب خیلی هزار پارسگین شینا تا نه او هو اکای پولی خیلی مالیه اکای بود نه وقتی تو سوال بکنیم شیر پالانگو تو زرکزه و اکای چوبان من داشتی او میگه اکای خولیق جون چک شپارت که پول دماغی سشینا میرن دانشی بولش میش او میگن دانشی اکو هفت شش کو اکو پولش برام اکای چور میره اکای ما برور پیش هایی خوبونه کو اکای مر پاکن شینا اکای ما تو اکو بود به کوشش شینا کو اکای خولیق جوش کنم تمام جنگ مکا هفت شش اکا پارت تو بچو درمادن اکو اکای خروز پارتان اکو یا تا میشه که بچو بودن افیر ناو ساردیم افیر ناو سارده مکالیون یا تاگ میسیم میریم دالشی هفت شش اکای خولیق پول نمیاد اکجون او میگن شد پالانگو رقمی هفت شش گله ده او تا کردین کفون از سا کردین میرم اکجونو هفت شش چه میخواد چه میگه چه هفت شش اکای برو سلام علیکم اکای برو هفت شش میگه اکای پولی خیلی میگه سر هفت شش خدای مرحمت رقمگی باشه بگیره برین دالشی هفت شش اکای خولیق پول نمیده اکای جونی ما اول اکای جون کوز بک سکو رفت اول اکای برو جون اکای گیتاگه پول ما اکای جادونی مخاکا اکای حکیمان خولیقان چک تا واسه روی اکای تام نمره پراوی نزدگی 929 سه تا یک 60 اکای جون 929 سه تا یک 60 اخر پول هم اومده سه پولی خدمت مثل شینا میریم خشم در کوها ما کسا خشم شیر پالانگو اکای خولیق جون بجم اکای جون کویا کن کروک برین کو چیگار میشه شینا میریم دالشی بولشی منشی
акаи холик нест якаҷон дар каҷон картота пас мекунӣ шена бачаҳо дамтаи хай бозӣ кардам пул дома бо рақам метем чӣ гуфти якаҷон акаи холик чӣ гуфти шена пул нест пул ҳам мома пули хима неста акаи бро кадом рақами 6 кадомш мега акаи бро ҷовидон ҳо акаи холик ҷовидон ака нав партоти чиба мегуфт партоги шена охоз бе акаи макаҷон рақам пуш шена акаи холик ҷа дахм пайдо ака лубой ҳамин номурда лубой чӣ бурад ту партов та меги ман қабулш мекунам ака ҳамин номурда партов епа ду ана нав ака пул дома докад гизаронда ака омад ғотина гизаронда буд ака ҷонима акаи холик хуб рақами 6 рақами 7 ака 800 рубли дига дуна а рақами 4 мекушон шей паранго ҳама да бурд борива ҳама да пешави акаи буроҷон месон ки рақами холиша рақам метон рақами 4 11 рақами 5 20 рақами 6 11 рақами 7 12 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 ана ака кадома бур рақами кишид 21 20 20 11 бур рақами 1 рақами 2 мера акадома ҳама да бур борива ҳама да пешрави рафтам акадома ау мега рақами кули акаи нурик зинда боша шей паранго ау мегем берем дарчи ҳама касак шонако ҳама касак шонаде мерем дараш акадома зинда бош сарбала мушои диарза рақами 2 мера шерена обод бошен шерена обод бошен ана кимен шер паранго ака холик шер паранго 600 рубли демона акаи матлоҷон 600 рубли демона акаи деҳқонбача 2100 бошена акаи нури 5500 рубли дига дона ака мерем дараш шер паранго рақами 2 3 дама рақами 3 20 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 22 рақами 1 11 ако бу рақами 2 акак мако оша 2 рақами 3 рафтем ау меген шер паранго гил треза ака шармо нос на хош муҷошон бреза зинда боша шерена обод боша мере акадома ҳама касак шале шер паранго ау меген мере далаш шерена гил даҳо таракадем фона сакадем рақами 3 рафтем далши болши мешошкати акаи холик шерпалан 400 рубли демона акаи холик 400 демона акаи гмато 600 дош акаҷон 1000 од демона акаи деҳқонбача 2100 дош 1100 рубли демона акаи нурик 5400 рубли дига демона ака о акаи шурик хушон ака алейкум салом акаҷон салом бро рақами 3 да алейкум хушон акаҷон рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 11 рақами 1 22 рақами 2 20 варадуруҳо марҳамат акадома 300 рубли варадуруҳо марҳамат 300 рубли ку акои варадуру марҳамат 300 соҳибо рақамо ау мегем мерем далши вара медорем 300 рубли ку холиш аги тамом 2 дуромад холиш акаи бро гап нест ака 2 дуромад 4 3 дуромад 2 дуромад 4 3 дуромад 7 6 акаи холик 7 6 да вара медорем шена акаи матло 2 дуро али шер пала мемонад 700 рубли дига акаи деҳқонбача 1300 рубли дига дуна акаи бла ака хафай чек фирш акаи холик эфиш кафай вака ҳафта дуро вардаи 6 акаи бро метем акаи холик 7 медори 100 рубли дига дуна акаи бро 6 айхез ракета мекешена акаи бро 6 айхез ракета мекунем вигиш 1800 рубли зарагиёра оши ҷон шавад
ای مرد کن بیدون او مگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد پتر وای باز درآمد بر زمین میریم دلشی بالشی میشی شیرینه هر کی ما رو یاد کرد از آموز بر خدا بزرگ تا توانه دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان امروز بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید ای آباد باشین شیرپلنگو اکا کجانی ما که باشیم بریم کمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکادمی ما اکای خولی خطا صد مونگه اکای برو رکت همه کشیده اکای برو جون رکت همه کشیده 300 روبل شیده رکمی 6 کارتا همه کفونیم همه دا برد باری و همه دا پیشتری شیرینه آباد باشین شیر پلنگو آباد باشین خشم آده اکادمی کو اکای بروجون چانسی پافشیدن اکادمی میگویم ادامه که می پارتن میگیم چانسی پافشیده شده برای که دو کسی که برای اپل پافشیده 500 200 یا اکای بروجون مون شیدن رفتیم رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 اکادمی و 22 بابارش مرحمت 300 روبلی او مگه شیرین میره برای درو مرحمت اکادمی 300 برای دو شیرین برای میدونیم 300 روبلی ای 900 روبلی توی دخی برای 900 روبلی رفتیم اکادمی 900 روبلی 7 نشان و رقم 1 میریم در اکای ده کماچا بخشش 900 روبلی 3 و 4 در 900 روبلی بگیرم که ده کماچا اکای ده کماچا 900 روبلی در 3 و 4 بگیرم ها 3 و 4 در اومد اکای ده کماچا خود 2300 داریم 500 دیگر اکای تشیرنر میریم 265 265 کو اکای مسئول جون کو اکای مسئول درو وارد گاب نیست 6 پاپ کی میگه خط اکای برو یگون خاص 6 پاپ گیا خوردگی داد چیرک نه اکای خولی جون در واتساپ یک از نیست همون خونده سودمش داشته بخشش 65 کو اکای داموی مرحمت وارن 965 هم میگیرن شیرینار 65 دا وارن 900 روبل پر میکنن شیرینار اکای برو شش خیلی تو خانه میگه شیرینار او مای بلوک جی 5 اخر در 900 روبل تمام اکادمی 5 اخر 6 اکو رکت اکادمی میگیریم میریم دلشی اکو رکت اکادمی میگیریم شیر پلنگو بود بروگی تمام همه پلو میبیا کارتون میکفونیم اومد اکای سوکتو میکنیم اکای مسئول خود 200 نفر توی شیرینه اکای ده کمباچه 1300 دوشه 1200 پارس 2500 میشن انا 700 روبل دیگر دونه 3 و 4 اکای برو خود اکادمی ما 700 دیگر پارتوی اکای مای بلوک اکادمی خود 900 پارتو شیرینه میریم دلشی مای بلوک 900 پارتو شیر پلنجون میریم اکای مسئول 200 اکای برو 6 انا 700 اکای مای بلوک تجکی 5 اخیر اکادمی 900 میپارتویم میریم دلشی اکو پول پارتن کارتون میکفونیم اکو پول پارتن کارتون میکشن شیرینه میریم دلشی ای سوکتو کلگی تیاره و ایگش 5400 سه کارت خو اوه اکای پوردیل سه کارت بودن کدیم اومد اکای پوردیل رقم خونه تا که صبر که میشود میرین دلشی اکای رقم 6 200 کم اومد میرین دلش 300 درجه
کم اومد میریم دلشی اکا یک مطلوب باید چانس می پارتوف تکا جانی ما اکا یک مطلوب 200 باید می پارتوف 200 400 پارتوف 200 دیگر اومد میریم مای بلوگ اکا راکت هم میکشه اکا پوردیلوز خولی میشه راکت توغرا اکا بلوگ هم میسکن 450 باشه اکا با 700 می پارتوفتی 250 روبل دیگر اکا مای بلوگ پارتوف کارتر کشیم مای بلوگ پارتوف کارتر میکشیم 7 نشون ایرکم یک میشه پلنگو زدگیر آشا 5400 روبل این نه کنی شیره نه کیروتون автомат میده او مگیم مالا گالو دکم اولی باید مالا خوریشو اکلیون داخل میگیم اکی پولی دواره نه صادقان هم درون 5 پولش نمیماده است شیره نه 5 پولش نمیماده است رقم 5 اکی پولی دواره نه صادقان هم میگی شیره شاش خیلی دسمی کی میره رقم 5 دواره نه صادقان نباشه میکشه اکی مای بلوگ اکی پول دای باشه یا کی جوشه کجا ما نباشه کارتر میکشه میره شیره نه او میگیم بریم دعوت رقم 5 مو خولیمون اگنی اکی بویمور در 900 روبل 5 میگیری اکا خب بگو اکا میریم 2 1 2 3 4 اکی بویمور 5 در 900 روبل میگیری اکا اکی بویمور جون 900 پارتون شینا اکی بویمور جون 900 پارتون 2 6 اوکی میگه 2 6 کو 2 6 اوکی شده دسمی اکی بویمور جون 900 پارتون شینا میره دالشی رقم 5 او 5400 روبل آشا زدگی میگه شیرین اکم پارتون میکفونه 5400 روبل همه کسا شما اکوز میشه افیده 900 دگی برای کم طرف افیت خنو گرفته سر با پازا زیاد سال شاید بچه اکو جو بجو شما همه کسا بسوز بشه شیرین برین دالشی گلی تریزا کس همون نوز کنه خوش میجوش بریزا میریم اکای بویم جون کجوشی شیرین اکای بویمرود 900 اومد اکای بویمرود خطی اگم کسا گونسومی نمیره شیرین اکای بویمرود جون خطیش که گونسومی نمیره شیرین او اکای بختیار بیو اکا جون اکا شرکت پارت نداره اومده شیرین اکای بختیار میره اومد روز خولی میشه بازی میکنه همه کسا شیرین اکای بویمرود اومد اکای بویمرود پاپا پام ای اکای پوردیجون روز سه کارتا دو داد نمیتونم اکام یک کارتا خولیش هم میتونم بچه ها چی دادن سه کارتا نمیتونم شیرین دوارو خولی اون نمیتونم اول مصرف پر او رقم خالی سه کارتا دیم 7 5 اسمی اوکی 7 5 5 کیا اکای خولی رقم 7 5 اسمی اوکی 7 5 اخ جواب هم بتم بکفر مکجون کارت ما کشتگی تایور سوختو کردیم تایور 7 5 اسمی اوکی شیدا او نگفتای اکای بومور اگون کسی خطی برای شینار نمیگه اکا کس مزر اوشا شده اکا بوجی میده کجونه ما برای خطی اکای بومور جو خطی هم کسی برای شینار کفو رقم یک هفت خطیش کنه رفتر 31 رقم 2 21 رقم 3 11 رقم 4 30 رقم 5 30 پیتوخ برمان 10 یا برای دیگه نرسید رقم 6 21 رقم 7
22 اکا بول رقمی یک اوش 5400 رو رقمی در رفتیم اکای نوریک اوش چاله که سلام او بگیرش 5400 رو رقم زد اوش شما میگم اکای نوریکا گل برام از زمین اکای خولی خاد رقم سه بتروا او چه تا کی بود اکای برو رقم سلام میگیری نگیرید اکای بولمرو بتیم کامشی دوزی سوکسو بکاکا از اینا چی ولو داخل اوش رقم ما هوز اکای بولمرو دا اکای فوردیل اختیار کجون نه اکای بولمرو سلام میگیری کجون اکای بولمرو سه اخیر راکت هم میکنیم اول اکای ادناش کلو زیاد رقم میتوشینا تا اکای بروجون گاب نشه نه خب اکای ما اکای ادناش کلو چه اکای شام پاستو تا اکای خولیجون راکت هم میکنیم صد دیگه اکای خولی 100 مینوس یک اکای میفهم مینوس شی اکای مثلا او میشه ده کوماچا 500 روبل دیگه نه اکای نوریک 10700 روبل دیگه اون اکای میاد شلو خوب گاب دو با چوب پیش ایتون میگم چه میگیم تو را به تو خیلی ابو فکر کاکا اکای بولمون رقم میشه ای اکای ده کوماچا 600 اونا سر پاس کردی بخشش 600 میون اکا ده کوماچا پاس پاس اکای بولمون رقم میشه دو دمیش اکای تمیکنا مرن دالشی اولی خولی میشه باز میکن شو اکای بختیور جو همجا اکای بختیور مرن او میگه رقم 2 ده رقم 3 21 رقم 4 21 گل میمونه که رقم 5 21 رقم 6 10 رقم 7 ای باشه 21 رقم 1 3 ولی اوش رقم کمه گیمه در کی ای صبح نه خیلی کتره خیلی ساخته جون ما بودم خلاص شینا اکی خیلی گاو نیست که من خودم اکی افیش کافه شینا اومدگی اکاس فاد اوش نه خودم افیش کافه چوب پیاس فاد اومدگی بعد که اومد اصلا بود پیاس و پیش اومدگی با ما تو تو کار میکنم نمیشه کاکا اکی پوردیل هوز رقم اکی میشه اکو صبر بکنید ده هم رقم میشه اکو جون ما هم 26 روز میشه او میگیم تمام اکی بولمرو که جوش اکی بولمرو جون 400 500 اکی بولمرو 400 و دیم خود میره اکی خولی پافتورا کجون اکو 5 خولیش اکی پوریل 5 بتون تا میره اکی مطلب 5 پاس کرد پافتورا که تمام کشیدن ده کوماچا 500 روبل گاد ما 10700 دو شکا تا اکی خولی رخت شو راکت هم که راکت خیلی ششاف گاب نیست 10700 بدم 11200 میون اکجون ما میره دالشی اول اکی زیادولو جو هول صبر که اکجون ما اکی پوردیل میگیره اکی 5 اکا اکی پوردیل 5 میگیره اکی پوردیل نیست اکی ادینوش کول 5 میگیره اکا میره نباشه اکی زیادی نمیتیم همه آدمون است که کاس میریم اکی زیادولو اکی 5 اخیر راکت کشیدن اکی مطلب 400 روبل دیگه اون اکا میریم اکجون بجوشین اکی زیادولو جون بجوشین اکی خلق اکی خولی شیرپاران 400 پارتوتی 200 روبل دیگه اون اکا 100 روبل اکا بودی 100 روبل شیرناک میره اکی شوری اکا پول دام اکی همون خولی خط بگیم اکی خولی شش فایخه 400 پارت 200 دیگه اونا اکی زیادولو میره اکی بولمو 400 که دیم خود میره والا کمی ده 20 رقمی 3 11 رقمی 4 11 اکی پول اکی تو ازدواج اکی نه خولی اکی فرق میکنه نمیگیری وقتی کارتورا میتونه میگه خولی شد رقمی 5 20 رقمی 6 20 برسونه خولیش رقم بود رقمی 7 20
رقم 1 12 انا که کجانه من بول رقمش که 20 20 20 این قوارو به تفشیتا 20 این پاری این پاری این پاری وارا بدونیم 200 روبلی خوش که اوکی شده وارا بدونیم 200 روبلی ویگوش 1000 روبل شروع نرمیم وارا درو مرحمت وارا شلاق وارا بتا میگن یا که وارا به نمود برین کود 200 روبلا 3 درو ده کماتا 4 درو یک اکای نوری خیلی پلو بهم دورم من ما کنم یک بودا بگی اکای نوری 11000 او نمونه که داورا درو مادی اکای بوی مروجون 200 روبل دونه داورا درو مادی مود ده کماچا 300 روبل دیگه دونه که مریم دالشی بولشی میشی پاست ماتا اکای زیادلو 400 پاسی 300 دونه که جون ما کارتا داورای سودگی های اکای زیادلو Аказ ёдло 5 ахта шепалан 300 рубл дига дора карта давара шуда. Ду нишон дод рақами 3 мери задагир ош шава 1000 рубл. Ау меге мери шерона бурд бори бу пеш дави хоҳонӣ. Мери далши ҳама да бурд бори ва ҳама да пешави. Лайка ба шата ва балагат бала боҷ задан меге шерона. Гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазато аз бинай боз баромад ба замин. Ау меге мако шума да кадоми ма ҳама касак шумади акай пурди оз бе холи шани акай одан акай рақамат метуше на мери ҳама да бурд бори ва ҳама да пешави. Ау меге мерим то тамонин дӯстонро гуна кунед дӯстону меҳрубон гуна кунед дар ҷаҳон бояд дӯст будаш мушкил аст дӯст будан мушкил аст мушкил осон кунаду хаторо гуна кунед ҳама акай пурди ҳамин ҷа бошед тамом ако холи меша рақам метед мекафем ако рақами се сохтуа кадагим ако рақами се 11 рақами 4 21 рақами 5 10 рақами 6 10 рақами 7 33 рақами 1 10 рақами 2 боша коима 31 рақами 7 рақами 1 мерем акоима бурд бори мегем акай холика ош шавакта мегем мерем далшам ҳама касак шон шепаланго ау мегем шерона дил барман аз замин аҷаб гули нозанин дид ки вазато вазин бозармад ба замин вале ош рақами 7 тараф рақами 1 обод бошед шепаланго сарбуланду хонобод бошед на фомино ау мегем мерем акай ده خماچه نفهمه کجا چون کجا کجا نیما رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اومدگه کجا کجا نیما اکا پول اومدگه اکا زیوبیدین 200 روبل دیگه ناشینا اکا بویمروجان 100 روبل دیگه ناشینا اکا خلیق انا 200 دوش کجا 1200 انا 200 بشه 1000 او نونا کجا نیما بیش 1000 بود اکا گواتجان 300 روبل دیگه ناشینا ده کمبچه 1200 روبل دیگه دارم که 300 داشتی اکای نوری 11000 داشت 1900 روبل دیگه دارم میرم اکای ما رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 12 اکو و درو مرحمه رفتن 300 روبلی دبلت ما پارتون یک بلید با اکاجون ما یکم بار باز کرد چه کمی موردین دیجون خالی خالی شما اکاجون چند اصلا پارت کمی موردین خالی شما 5 درومد من رقم 5 درومد مرحمت 4 درومد مرحمت 7 6 3 سوی бош ау одамои берин ай майдон ку тайёри давара 7 6 3 акай холиқ 7 дровар ман бадам десал акай ман бади тамом холиш акай пури лахта каҷон акай бо имро сера мегира каҷон 3 мен 3 акай деҳқомача 4 дровардин 100 рубл акай зиёбидин 5 дроварди акай 100 ракета мекунӣ акай холиқ ана 1000 дошти рақами 7 дроварди 700 рубл дига дона акай бо имроҷон рақами сера медорорему 200 партака акай бо имро 200 ракета мекунем рақами 6 ҳеч кана мегира ко ме акай зиёдуло мега рафт ку чанд парта
آمد آشنی اکای بولو خود سر گه پارتین او میگه شهید پالانگو بیگیش 1800 روبل زدگیر آش چیجون شان شهید پالانگو همه کسا خشون یعنی ما میرین دلشی کمی ده گلد او اکای شوریک شاشه گیر کرد همون بیگیش 1800 روبل گلد او تر کده کپون از سر کنید اکای بولو 600 پارت کرد ای او بودو شهید پالانگو میرین دلشی بولشی منشی اما کار کنم شده 3 4 5 6 7 8 10 5 6 7 8 10 3 4 5 6 7 8 اکای انا خالی تا 400 و اکای شده رو وردی اکای بولموجون اکای ما که باشی 600 پارتوتی اکای 400 روبل دیگر اکای میافتم میرین زدگیر آش شاشه پالانگو 1800 روبل کارتر میکفونه شده رفتیم داشت او میگه میریم اکای بوی مروجو اومده شینا ختاش زدم اکجو کارتر کفونو اکای بوی مروجو اومده شینا همه کسا خوش اومدن کو همه کسا خوش اومدن میرین دارشی بولشی میشی اکای بوی مروجو اومده که میرین رقمی ده بستیا رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 21 اکای زیادلو آشان اکای پام با 22 زمین درس رقمی 6 او میگه مکو ها کسا خشون شد پالانگو ها کسا خشون ها دا بود ولی با همه دا پیش روی کنیم او میگه میره دل تریزر کس همون نوست نه خوش وجود داره تا ما کس زیادلو بودن شده شینا میره دالشی آباد باشن شده نه 15 رقمی 6 میره دالشی شد پالانگو رفتیم او میگه دل بارمان از زمین عجب گلی نوزنی دید که تو از اونای بود برمان از زمین اکای زیادلو شهید پالانگ اختای اومد در اکای صدقه 1700 روبل اکای بویمرو 300 روبل دیگر دون اکای خالی شهید پالانگ 200 روبل دیگر دون اکای حکمت جان 200 روبل دیگر دون اکای دهقان باشه شهید پالانگ 800 روبل دیگر اکای نوری 10800 روبل دیگر میریم دالشی رقمی 6 20 رقمی 7 اکای جان ما 21 رقمی 1 شرنا 20 رقمی 2 شهید پالانگو 22 رقمی 3 شرنا 23 رقمی 4 سی 23 میلیون شرکت رقمی 5 دا رقمی 4 آشا رقمی 5 میلیون 23 شرکت میلیون 23 شرکت کردیم او میگم شیروینا زنده باشین شهید پالانگو هر کی ما رو یاد کرد از عمرش بر خدا رو توتال دوستا رو نکنه ای نه کامل شیروینا دل رزا کس همون ناس نه خوش جوش برزا او میگم داش همه دا بولد بوری و همه دا پشوی آش شاد میگم آن کمی داش کجای ما رقم 5 میریم آباد سربلند باشین گلد او تا کردین کپون سا کردین میرین داش اکای زیومیدی رقم 5600 روبل دون اکای بویمروجون در رقم 200 روبل دون جون اکای خالی او دون اکای مطلو جون 100 روبل دون اکای دهقان باشه 1300 800 شکا اکای نوری 10700 روبل دیگر دون شینا میرین داش رقم 5 20 هول خالی شکر پولی رقم 6 20 رقمی 7 21 رقمی 1 31 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 1 و 31 آشما رقمی 2 رفتیم او میگه شیرون اگل دا او تا کردیم که کپون از سا کردیم ای زنده و سربلنده اما آباد باشین شیرون هر کی ما رو یاد کرد از عمرش بر خدا بود اکای نوری ترینکه یکم بازی کیمو را اکا ما گفته هستم که تو یکم بازی کرده باشی بازی قبل کشیده بازی اصلا نمیفهم حالا بید در کار نیست اکا بازی نکنه باشی نکنه بازی بلد موشین پوشین نیست اکا با همه دو خلش اکا
بریم دارش رقم دو بریم شیطان اوش شواز درگیر میگیم گل برام از زمین عجب گل نازنین دید که از تو زمین باز دارم از زمین اکای خالی پافتور کجا اکای دوری 10,711 بود 200 اونکا اکای دهقان بچه 1200 اونکا اکای حکمتلو جون آب اونکا جون اکای خالی پافتور کجا راکت هم کشیدن اکای بویملو جون 206 دیگه کجا اکای زیومدین 1500 روبل دیگه بریم اکای پردن خالی شما میگم دو خا کجونی ما همین خالی شما بوزه خود نمیبرم که میگم اکای پردن رقم خالی شد بریم اکای خالی راکت هم کشیدن ای جون شگرده مایده بچین توته میگم دل توته ها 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 میگم من دارش ای او میگم شیرونه گلا داوتا او اکای محیدین در واتساپ در این نمره واتساپ های بنای زکه پول تایپارتون آورده بریم اکای خلیق کجا شده اکای خلیق او میگم ایش گانشته بخدو خونم یا ما خونم و خیسون برای من گارش هستم اکای خلیق کجا شده کجا راکت همه کنشیر نه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وقتها از بینای باز درآمد بر زمین او میگیم اکای خلیق جون کجا شده کجا نیما میرم اکای خلیق پافتور باشن همون پنی پارتیم پاس کشیدن رقمی ده اکای مطلو 20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 11 اکای خلیق 200 پارتی او میشه رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 باشه کجا ما بوسی میلیون هم 23 بوش کاس یک اوشا رقمی دو بریم اکای مطلو پافتور باشه رقم میکنیم اکای خلیق پافتور باشه بو رقم میکنیم شیدا بریم او میگه رقمی دو را یک اوشا رقم دو بریم همه اکای گویمون بس شده تو بخیر دو شبه بزنم 26 شبه بزنم 23 شبه بزنم میریم دارشه همه دا بور گولیگو همه دا پیشروی اکای پوردیل همجا اکای پوردیل اکای شلیق جون خوشم اکای خلیق جون خوشم اکای هزار اما اومده بازی کرده بود در برمون بود اکا اکای پوردیل 6 7 میگیری هر دشا اکای پوردیل 6 7 هر دشا میگیری اکا بریم دارشی او راکت اکا جون اکای نور 11700 اکای دهقان بچه 1200 1100 اکای حکمت جون راکت میکنه اکای خلیق جون شما اکا جون ما گنگی شو اکا اکای پوردیل بیو گناه بخده بولای ما خدمت دو بول کردم با پشیمون شدم خدا اکای پوردیل ایشه شاف اخیر راکت میکنیم اکای بویمرو او اکای زیومدی شیپالان 1400 روبل کو اکای حکمت جون ما 500 پارتا 400 روبل دیگه شونا کو اکای پوردیل جون اکای ادمی راکت چه شینا میریم او میگه شیرینا اخدو اکا دادو بول ما خدم بولم دیگه نکردم ما 20 بخد اخیار سری اخمقی میاری کورا کردیم دا اگری ما یعنی такой человек я хороший человек اکای پوردیل کجا شدیمی اکای پوردیل اومد اوش نرفته رقمی دو 22 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 11 اکو مرحمت برام بدونیم 300 روبل رقمی 2 رقمی 7 باید همه کساک شما ده السلام علیکم واو بیوم نمیخرم ببخشید بطر دعبو نیورم چی دارم بریم اکوی برادرو رفتیم 300 روبلی اکو 5 رفتیم 5 درومد 4 درومد
5 4 марҳамат 1 3 акай боимуроҷон будурон кашена 1 3 6 1 3 6 марҳамат 1 3 6 акай нурик якш палубе медурам акай ма бушай барам 3 6 3 6 акай пурдил медура акай пурдил берим исоктов акай деҳқонбача шерпалан хитамона 1100 100 рубли дигар это 800 рубли дигар рақами ана 5 акай зиёмидин 1100 рубли дигар рақами як акай нурик 1400 11400 рубли дигар значит се намедурам мерен 3 6 ҳолимон агани 3 6 ҳолимон мерен далиши болиши маиши акай боимуро значит сеша намедурам агай мерен ҳамада бурд борива ҳамада пешрави ҳала акай боимуро ҳалаям рақам ҳала ҳалиши мухаза акай пурдил мерен далиши ау маген шерпаранго ҳамада бурд борива ҳамада пешрави хоҳонем э зинда бошен шерена 3 6 ки надора акаҷонема рақами 4 мерен 4 5 7 1 2 4 5 7 1 2 4 5 7 1 2 2 3 4 5 6 мерем акои сокто кави 1200 фикр мерем далши рақами 4 20 рақами 5 20 рақами 7 22 рақами 1 21 рақами 2 10 рақами 7 ошу чавакаи пурдил астани картоф мерен далш 7 ба 22 1200 рубл оша мерен далш ҳама касак шумо ако бозира давом метен мерен далш акай боимуроҷон пафтори шена мерен гили треза касаймон осна хушмиҷош реза оша акай феқемекеқ шумо ака акай феқемекеқ шумади ман хосли муфид мерем ан акай рақами 1 мерем акадонема бурд бориву пешрави хоҳонем ау амирӯз худ мешавду мерем акадонема акай зиёмиддин шерпаран 1100 дошти 1000 демон 1000 оо акай боимуроҷон пафтор меакадонема акай пурдил 1000 оо домон акай ҳикматоҷон 300 рубли дигар шерина акай деҳқонбача 700 рубли дигар акай нурик 11300 рубли дигар алҳамдулиллоҳ мерем кору боро қандо қасия рақами 1 21 рақами 2 се карол э наре се табуси гармӣ рақами 3 22 куҷо рақами 4 20 куҷо ка машааллоҳ рақами 5 20 рақами 6 12 рақами 7 20 мерем акаҷони ман рақами 2 заме ако рақами 3 холия марҳамат 3 мон холия шерпаланго дамо берун ҳоҷи бобо ҷамъ кард шерпаланго гилан гапи ҳоҷи бобо рақами 2 мезан рақами 3 мезан далши ау мегем шерпаланго дӯст хон бошад ки гира дасти дӯст акай шурик се акай биги акай шурик се акимнеса акай шурик акай тамекен шерна дӯза рақами 3 мерем акай шурик акай тамекенем мерем далши ҳама касак шумоде шерна ҳама касак шумоде обод ду сарбаланду хонобод бошем мерем акай зиёмиддин шерпаранҷон 100 рубли дигар акай боимурод шумо акай шурик акета акай пурдил 800 рубли дигар акай ҳикматоҷон 800 рубли дигар акай деҳқонбача 600 рубли дигар акай нури 11200 рубли дигар мерем акай нуриҷон як айхта 11200 рубли шена мерем ку акай шурик ракета ки шена рақами 3 акай шурик рақами 3 ракета мекунем
زنده باشیم. اکای شوریک رقم سه اختر شدن 300 پارت ہوتی 200 دیگه دونا میره دارش اکای شوریک اومدی 200 دیگه دوی رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 البته 21 ایپارید وارم بدون 300 روبلی مرحمت کوشل پارانگو 300 روبلا غیرت کنی بدون شما غیرت کنی بدون ما میره مکانو وارم بدون 300 روبلی تمام گپ تمام 2 درمد 4 درمد 5 درمد bu balonza 2 haftachi 3 hafta to'yist ku 3 hafta اون خاصه برین ای مردم اکای پوردیل هفت نمیدون اکای پوردیل 3 اکای پوردیل هفت اگر تا 3 تا میگیم اگر نداره اکای شهرت نمیدونه اکای جون اکای زیومیگین 106 605 درو آوردیم انا اکای حکمت جون درو آوردیم 806 500 نمونکا ده کوماچا 300 رو دیگه دونا میبینیم اکای جون اکای شوریک سر میدونه اکای شوریک جواب تا کجون نداره دا اکای پوردیل متیوکا اکای پوردیل 200 روبلش میمونه اکای شوریک سر دواره میدونه اکای انگلیسی دون مثلا چی فرق داره من فکر کو درو وارد هفته سه سوی بوش نه او اکای درو اکای انا ده کومباچا 1300 و 1000 دوم داشینا خای میریم کاسه میدونه اوش جون شاشه فلانگو همه دا بور بوری و همه دا پیشروی خمونی او مگه شروع از گلی ترزا کاسه همه موز کنه خودشون جوشون برزا obod باشین شروع نه obod باشین ای نه تو میدون اوش دو دیگه فکر خالد دادن نه اکاجونو رقم چند بالا اکو چند بالا شاشین yakın şaş yak haf merim şaş yak بالا رقم yak merim şöyle من بچه چیته تا استغفر شعر پلنگو گچم تاک بریم اکای پوردی ریخته 200 روبل دیگه میمونه رقم 7 رفتین شده نه اکو کاسه میزنه 1800 روبل آش جان شوا گلاده او تار کردیم کافون سر کردیم بریم رقم بسیم اکای پراویل کشیدم رقم 6 نشون داده به شده نه اکام دیگه یک نشون داد چه یک نشون داد که ما رقم 3 کاترک شده پراویل رقمی ها 10 رقم 1 رقم 1 20 رقم 2 26 نشون داد هفت میریم رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 وارد 100 روبلی مرحمت اکوی برادرو وارجون 100 روبلی بودن یک قطعه میدروه وارادرو مرحمت نه 100 روبلی کو کاره کو وارم دروی کنی وارادرو کو میریم وارد 100 روبلی دو 5 6 نشون 5 نشون دو 6 میریم 4 درمات 1 درمات اکای نورگ میدره 4 میدره میریم 2 3 7 داوره 100 روبلی 2 3 7 کو اکای متوجون دو پاس واردا دو پاس کار odamı bir ay mayda onu hiç kanese hafta 200 درو اکای فکر دو 4 هفته میگم بگیرو 2 4 هفته نه 2 3 هفته کار اکای فکر 2 3 هفته بتون شدنا داوره نه 100 روبلا کارت ما 600 روبل میگیرن اکای پولی چه خیلی گپ اما نه اون خیلی بوزه بخت دستم
карта ман 600 рубл мегирам. Картҳои ту дар бозӣ неста. Чӣ хел фарқ ман нафаҳмидам. Омад. Як 6 дар бозӣ тамом кардам. Намегирам. Ҳамин дурӯға намегирем боҳна накоин. Ҳамин намегирем ако бугем намегирем тамом шерона. Бе 4 намегирем, бе 5 намегирем. Зачем так гандаги? 2 3 7 холимон. 2 3 7 холимон. 2 3 7 холимон фако. Мерем далаш 2 3 7 холимон. Мерем далаш. Ҳама медонад 4 дуромад. Гирифт чоро навис. 2 3 7 холимон. Одамой берем ай майдон барадуром 900 рубли. 2 3 7 холия 2 3 7. Ака таркон тамин намедонад буду шер паланҷон намедонад. Просто вақт нагишена. Одамой берем ай майдон 2 3 7 2 3 7. Қатан ма коя рақам дига медонад зур меш вақтдо. Ягон касе рақам дига будура. Мерем акаҷонои ма 5 нишондо ай 6 ме 2 3 7 таишка нагирифт. Оз ҳама бозингаро кордана 6 ним акак матомона тамом. Извини тугра 1 4 5 1 2 3 4 5 6 7 8 9 тугра акаҷони ман қати шукидор махдре акаи ана деҳқонбача 2000 рубл дига рӯй кади мемонад 2400 рубл 400 мемонад. Ой бози бисмай 2400 ака деҳқонбача акаи нури 11200 дошти. агар 11000 минус ки меша 10300 рубл мемонад ака. мерем дарши 11200 минус 900 10300 мемонад ака. зарагира о 6200 мемонад рақами 6. акаи деҳқонбача омад ака деҳқонбача ҳамаша дусяни акаи деҳқонбача омад ака рафтем рақами 6 11 рақами 1 31 рақами 4 10 рақами 5 11 буда рақами 1 о 6000 афсани картон мерем дарчи о шава кара мегем ау мегем шелпаланго ҳама да бурд бориб ҳама да пешравӣ рақами 1 мегем акай нуриҷон ҳоли вақта каса мекунам 10000 та як тараф мегзаронам аз сари давози мондан мегирам бешам акай нури сера мегирам се бози кадес акай нури пурдилҷон ҳоли ҳамун 6 7 бига кадем ма акай пурдил бунайс акай пурда 5 6 ахтади 7 6 чанд дори 200 дори ама 7 6 ахтад оз ма касат кунам акай нури ки пули 200 баш акай ана ки мерем далши акай зиёбидин шерпанам 500 рубл дига акай шурик 100 рубл дига акай пурдил од мемона акай матоҷони ма 400 рубл мемона акай деҳқонбача 2300 рубл дига мемона акай нури 10000 таяс мемонум 3400 рубли дига мемона ака акай нури 10000 як тарафа шернад мерем акай нурик я 10000 о ака дорида каса о шава 3400 рубли дига дар як тараф дига дорида бози ай бози ба он мерем ако рақами 2 карте намай хурди 20 чара каҷони ман рақами 3 нафар гапта 20 рақами 4 11 рақами 5 22 рақами 6 20 рақами 7 20 рақами 1 12 рақами 5 ошава рақами 6 рафте акай зиёдро алиш чай карта алиш алашка карта алиш чиқа акай зиёдро нафаҳмишена алиш кунам ака картара алиш бигерин нешена муфина алиш боша ия мемонем оз як мепартоем ия мепартоем ия да ҷош мемонем 1 2 3 4 5 6 оина ака карта тайёра мерем ау мегем мерем гел баром пас ака та акай пурдилҷон хушон акаҷон
1000 ама оди бозӣ карди ако рақами 6-7 холе марҳамат 6-7 холия шерина 500 ай рақами 6 мерем ако 6-7 мо холе шуд марҳамат медонем рақами 6-7 мегирем бозӣ мекунем шерина ана ки мерем акай зиёбиддин 500 доштем 1000 о акай ана шурик ана о мешем акай матоҷон 300 рубли дига дона акай деҳқонбача 2200 рубли дига дона акай нурик 3300 рубли дига дона ҳафта гир се пас оҷе ҳафт охи акай шурик гуфта ҳафта бигир се пас ин ака ошидем амун хешидохака 36 холия акай яъне акай англиси нест аку 36 холия кадомша мегири шена мегири акай ё не шена нагири бирем ҳафта гири там ҳафта пеш ака дам болои комментар наисага мерем бугу ман ин мина рақами беҳафт бозӣ намекунам мерем мегири ака нагири бирам ака давом темузира се тамом се ахта ракет ака рақами 6 се ахта рақами 6 21 рақами 7 10 рақами 1 23 рақами 2 10 рақами 3 21 рақами 4 20 рақами 5 11 рақами 3 ош рақами 1 ошам рақами 2 мерем акай феке оки се ахта ракета мекунем шедар мерем акаҷонои ман акаҷоно ракета мекунем бозия давом метем ау мегӯем шейтпаланго гул барман аз замин аҷаб гули нозамин дик вазятҳо аз мин боз барман ба замин мерем ако ракета мекунем бозия давом метем акаи бача сабшед додана ки се гирифтӣ ракета ки охи акаҷон мерем дарши акае ки се гири анузам нест холи ҳаст биё акана 6 холия марҳамат ака 2 рақам боша 2 рақам метун 3 рақам боша 3 рақам метун мерем акай шурик пафтор акай шурик акай холик пафтор акаҷон акай холик пафтор акаҷон ракета мекунем акое ки пафтор илтимос сурат пафтор акай фиқеке акаҷон пафтори шеда мерем акай нурик акаҷони рақами 1 дори 3800 рубли мемонака 3300 дошти акай деҳқонбача акаҷони мин рақами 4 ахта шерпалан мемоната 2100 рубли дигар ака мерем далиши акай ҳикматуллоҷон рақами 2 акаҷони ман ана 300 дошти 200 рубли дигар ака мерем далиши акай адиноч кивол рақами 6 холия акай фиқеке бура батра ягон кас гудакай гудак боз мекуни охи акай шурик ракета мекунем рақами 6 холия марҳамат рақами 6 ко акай шурик парто шенафта акой рақамгир мерем далши ягон кас ку бия ҷобаҷо шемега силка партому бачаҳоро даъват кардан бигирем ако ака сабр мекунем шерпаланго сабр мекунем рақаму холӣ шудан ако 6 холия марҳамат акои рақамгир 6 холия 7 тамози пулиш биям гап нест 6 ахир ака бия силка партоки бозӣ бемаъне шуд каш о ака чира бикаши пула партон охшерина ако на партои намекушон охшери паланго на бе партои силка парто там одамо ҷамъ мекунам ако як гутак меси ман одам ҷамъ кунам акай матоҷон санг гута сабр кака одамои берун рақамгир нест одамои берун одама бисокем дадори бозӣ мегем мерем акаи ҳикматулло рақами 6 метум такаҷон 100 рубли дигар намунаву акай ана зиёбиддин агай зиёбиддин рақами ана чанд метум та 5 рақами 6 акай зиёбиддин 5 метумад 1000 дошти 800 рубли ай то 3 метумад 3 метумад акаҷони ман 800 рубли дигар намунака ака ту айво машини ки ҳамин мерем рақами 2 рақами 2 11
رقم 3 12 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم 1 3 دما اوش همه اکد اومد کردن کین یا رقم دمرین اکای متوجه ما پافتور کجون اکای متوجه ما هر رقم پافتور کرد میری میگه رقم در افتین همه دا برد بوری و همه دا پیشای شیران گلا دا او پار کردن کفون سار کردن او همه کجون ما میرین دالش بولشی میشه همه دا برد بوری و همه دا پیشای او اکو رقمی باشه مرحمت میرین دالشی بولشی میشه زنده و سربلند باشه شیطلنگو انا اکا زیومیدی جون 600 روبل میمونن اکا یک مثلا شیطلنگ 100 نپارتویا ده خمباچه 2000 میمونه اکا نور 3800 و 4300 روبل دیگه اومد پس اکا شکردیم خوش تمام اکا شوری پاس کردم میریم رقمی 2 شما اکا شوری جون ما 11 رقمی 3 10 زنده باشه کجون رقمی 4 31 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 4 اوشا رقمی 5 رقم دالشی او میگن شدن گلا دا او تا کردیم که فون از تا کردیم همه دا برد بوری و همه دا پشتوی ده خماچه اوشا دو شش پاسا تا وقتی ما هجوم میون 300 کدو را که بشه بریم دالشی همه کسا خوشحال شدن اوشا میگن که اوشا گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که مزه تو از گل درآمد بر زمین انا کمر ما کجونوی ما 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 برید دالش اکای زیومیدیو 600 داشته که خطاینا 400 اکای یک کجا به پارت ما کجا ما برید دالش اکای ده کماچه 2500 روبل دیگه اکای نوری 4200 روبل دیگه هی لالا لالا اکای متوجه مینوس 300 بشه شیدا برید دالش رقمی 5 10 6 20 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 30 رقم 4 20 رقم 3 اکای زیومیدیو اوش اکای متوجه رکتا چه میشه 300 اکای زیومیدیو اوش چالشینا میرین دالشی بولشی میش او میگه میره شیطلنگو گلا دا او تا کرده کفون از تا کرده سه زب میره رقمی 4 همه دا برد بوری بود همه دا پیش روی خوبونیم او میگه اکای زیومیدیو اکای متوجه همینجا حسبی شده زاکن دالشی آبودی سربلندی نکنی هی میگه من دالشی نه کنی شده نه نیومده قبل ببینم کدوم ما اکادون چانس پاس اکای متوجه چانس پاس شدن برید دالشی انا اکای نوری 4100 روبل دیگه دونم اکای ده خماچه 2400 روبل دیگه دونم برید دالشی اکای مطلب اومشن 500 پاس بوده اکای زیومیدی شیپان 400 داشته 800 روبل دیگه دونم اومشن اکا برید دالشی رقمی 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 انا کجونه ما 20 پرید برام بدون 300 روبلی رفتیم کوی برام رو مرحمت شیطلنگو 300 روبلی جانانه بهار شده است تو کی می آیی او 4 درآمد 2 6 درآمد یک اکای نوری میدرویا 7 مو خوری میمونه 7 خوله از بازی پراتویم اکای متوجه 600 پراتوی شیرنا اکای نوری 3800 اونا اکای ده خماچه 2100 روبل دیگه اونا
Мерим далиши болишин бейши. Ау меген шер паланго гулада о та каден капона стар каден. Ана ка кадуну ма кивошин. Hey меген мерим далиши. Рақами 5 нишон дод, рақами 3 мерим. 6 мерим. Ау меген шер гул леззат. Кас ҳамон ноз кунад хуш меҷон шуда. Ако рақами 5 нишон дод, 5 3 варака буд, рақами 4 буд. Рақами 4 ба 3 рақами 3 ба 3, рақами 4 5 нишон дод. Рақами 6 мер. Акай гафо плюс омада. Зарагира ошак ҷон шаши паланго рафтем. Ай бла ҳафта. Ҳамина ҳафта даки бутем. Акай деҳқомача ҳафта ҳисоб кунам. Бла ҳафта кашидем. 1800 бегиш меша. Ҳамин ҳафта кида мегира ҳафта. О, та акай деҳқомача 1800 рубл дига дон акай. ҳафта деҳқомача гирифт. Берем акай ҳикматло мад акай ҳикматло. Акай ҳикматло мад 1800 бегиш рақами 6 рафтем. Рақами 6 20 рақами 7 22 рақами 1 10 рақами 2 21 рақами 3 20 рақами 4 31 рақами 5 22 буд. Варай гай рақами 4 варай гай рақами 5 мерим. ош шава акай мегем мере далиши больш меша 1800 рубл. Ау мегем мере далиши ҳама каса хуш омадед. рақами 4 ба 31 зар акай матоҷон пахтои шена рақами 4 зар рақами 5 мер акой рақамги бошад марҳамат мекунем рақам мегем шена ҳамада бурд бориро ҳамада пеш рави 26 пахтор та мегем 26 пахтор бошад мерем далиши рақами 4 рақами 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 мерем акай зиёмидин 800 бу 600 мемон акай ватло 600 минуси 200 меша ракета мекака деҳқомача 3500 рубл мемака акай 0,3700 рубл мемака мерем далиши акай матло 800 партофтай ана акай матло 800 партоф 600 рубл гаш мемака мерем далиши рақами 5 10 рақами 6 10 рақами 7 20 рақами 1 11 рақами 2 акай матлои мо 11 рақами 3 21 рақами 4 22 4 ош шава акай мегем рақами 5 рафтем гилит реза каса мо ноз на хош меҷошон буреза ау мегем шерои да ау мегем 14 рақами 5 рафтем гилит автомат мепарад так о бол бошед шерои да ҳамада бур бориро ҳамада пешрави хоҳонем ош минда бошед ҳама ки рақами 14 рақами 5 рафтем 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 кадом шера гум накунам акай афара деҳқомача акай зиёмидин 600 дошти 400 рубл дигар акай ватоҷон 400 рубл дигар деҳқомача 4000 ой дигар 3600 рубл дигар акай нури мерем далиши рақами 5 21 рақами 6 20 рақами 7 22 рақами 1 21 рақами 2 11 рақами 3 20 рақами 4 11 рақами 7 ош рақами агафен акай кадом шера гум накун шер паланҷон ҳар пиморо ма хоб хесагим 1 соат хоб кадам
همین شامارده گوری اکی دهخماشه تو دا بوزا بده کی بود همین شرکت بوزکار های بود بچو هر تو ساعت سه بوزی کده سیونی با خریداجی و افیل رو خنوش محکمش کردم رفتم ایش خورد مدرسه شورنیم پنج رکم مرده گوری شورنیم پنج رکم همین 6 دفعه رفتم میشه پفک بینده 5 دفعه رفتم دا 5 دفعه رفتم همین 5 دفعه رفتم ساعت نبون نه دخستم ایست کردم 10 دقیقه فیل 8 دخستم 8 چند دخستم 10 دقیقه فیل کلی میگی کو اوخی همین خاله اوخی همین قزیکش همین خیلی کجام اکای نورو 3500 روبل دیگر اکای دهقماچا 400 و 3900 روبل دیگر اکای متوجون 200 روبل دیگر اکای زیولین جون 200 روبل دیگر این همین خیلی قزیکی شده من همین شایره نابرو در رقم 1 10 رقم 2 21 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 پارید میرم اکوی برادرو 3 ساعت 3 ساعت خواب کردم و همه به 10 ساعت خواب کردم یا نموزم خوابدون بخدو همین خواب خارزور شدم دو سه زوفی یکی میشاش دو رقم 3 رفتیم گلانی برادرو بوشا کور بوشا 6 درآمد 4 درآمد گام نیلا 4 گیت ما مالادیز خان مالادیز خان تادیز اکای زیومدین 35 درو گفتا اکای نوری یک کم دوری میریم دالشی در قسمی سوختو اکای زیومدین 400 رکت شیرنار اکای یک مطلو شیپالان جون 35 400 رکت میکنه اکای یک مطلو جون شیپالان 100 رکت میکنه دهقماچا شیپالان 3600 اکای نوری 3200 میریم زدگی آش جون شان شیپالانگو همه در مورد گوری و همه در پیش روی خوهونیم او بگیم میریم دالشی دو نشونه رقم 3 رفتیم همه در مورد گوری و همه در پیش روی جانانه بهار شده سوکای می آوی وقتی گلی نای شده سوکای می آوی وقتی گلی نای شده از وقت بهار برای رقم 3 میریم دالشی او میگیم شروع گل دا آو پای کدیم که خونه سار کدیم گل دا برامد از زمین عجب گلی نوزنی دید که از تو از بین باز درامد بر زمین او میگیم میریم شروع همه دا بود بوری و همه دا پیشنهایی خوهونیم ای دا تو میلانم او میگیم میریم دالشی بولشیم منشی گل دا آو پای کدیم که خونه سار کدیم میریم رقم 3 4 5 6 7 8 3 4 5 6 3 4 5 6 7 1 2 حالا اکا زیومدین جون رکت هم میکنیم اکا 7 خطی کی میره 500 روبلی اکا 7 خطی 500 روبلی کی میره شیرونه رقمی 7 خطی 500 روبلی باشه مرحمت اکا یک مطلب اوکی بویا کسی دیگه 7 خط یک کسی دیگه میره اکا زوجی جون چانس پافشه نه زبری من درمالی سای 7 خط کی 500 روبلی یک کسی دیگه میره شیرونه 7 خط یگان کس نیست دلی گرددور اول اکا زوجی از بی بانک درمال اکا زیادلو پول دوم اکا جون 2.5 رفتک اومد رقم 3 میکفونیم رقم 3 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 11 رقم 7 ات پیتو 10 رقم 1 20 رقم 2 11 رقم 4 اوشی 4 رقم 5 بریم دالشی اکا زیادلو پافتوری و اکا یک مساجو پافتوری شیرنار بریم دالشی بولش منش اونه ای هفت خوبه نزده بود بریم دالشی او میگیم اکا جون اوش کارگی اکا نمو بگونه نیستن پافتور کنم اکا زیادلو رکت هم میتونیم
акаи мато пас кард 2-6 пас кард 2-6 пас кард акаи мато ҷон шояд акаҷони ма ҳазор ама омади ака бозӣ кардем дар бармон акаҷон ака рақам ҷамъ кунем як дуромад 4 да бозӣ 3-5 да бозӣ 2-6-7 холи ман як то кунам акаи нурик 3100 акаи деҳқонбача шерпаран 3600 ҷамъи мешавад 5400 5300 рубл мемака акаи матоҷон оем акаҷон хушон дар акаунт садқа зинда боши шернар акаи зиёбидинҷон ракета мека акума дар қисми сиркапартоӣ мешавам ин вақт соат вақт ҳамин хела вақти беодамия мешава оли акаҷон мардум вараме ака не акаи тигиҷон бозӣ прасо шернар акаи тигиҷон 6 да дурова акаи зиёбидинҷон ракета мекунӣ 6 да акаи тигиҷон айхили шернар мерем далиши я ҳафтагон касам ё мемурдим ай рақам гирифт хидм мерем далиши акаи тигр 4 дор акаҷон ҳоли мебинем акаҷон чанд сум парс акаи зиёбидин акаи зиёдулло ҳамнунам акимам да зиёдулло яма кидорум акаи шодӣ бозӣ прасои да 7 холи ай 400 тамом да бозӣ прасои рақами 7 холи ай рақамгиро боша марҳамат мекунем рақами 7 та акаи тамом акаҷон чикор кунам акаҷон ту сухан акаи тигирҷон мерем рақами 7 дукони тамом гап ракета мекунем рақами 14 рақами 5 мерем давара ама бозия давомша просто на рақамо холи тамом мешавад мерем далиши болиш ако мерем далиши ободу сарбаланду хонобод бошем ҳамада бур волиба ҳамада пешравӣ хоҳонем гила даво тар кардем кафон аз сар кардем рақам 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 5 шукади акаи зиёбидинҷон мегам пул парс оз мебинем акаи зиёдулло шерпаран 400 парси 200 дигар дона шернар мерем далиши акаи деҳқонбача 5300 донака шернар акаи нури 3100 донака ан акаи тигр акаи тигирҷон 2-6 айхта акаҷон 200 мепартоем шернар акаи шодӣ рақами 7 та номи хида оформил мекунем мерем акаи шодӣ рақами 7 та номи хида оформил мекунем мерем далиши ҳамин кадом вай чӣ буд ки калям заказ мекардем овардам ҳамҷа худо гап акаи тигир акаи шодӣ ракета мерем рақами 5 21 рақами 6 ганда фурӯш рақами 7 20 хатор кида гирифтум гузашт рақами 1 21 рақами 2 10 рақами 3 21 рақами 4 22 рақами 4 шай рақами 5 мерем мегем шерпаланго гила да об тар кардем кафон аз сар кардем мерем далиши болиши меши мегем мерем рақами 14 рақами 5 рафтем ҳама касат шон дай намехида фақат курпае мерем рақами 5 рафтем ҳамада бур борива ҳамада пешаи фақат бо накане шабаҳони дил фай кардем серьёзно митасам фақат чи аз шои ну ту ай вақта бешам я фикр будакӣ дори бо одам қарз мекунам ҳама дар кун додам ки агари ҳамҷа гирифта овардам шама мера барои кун додан ашав акаи шодиҷон 200 мепартоем акаи тигр 400 мепартоем акаи зиёдулло шудем акаи деҳқонбача 5800 рубл гадона акаи нурик 3000 дигар донака мерем далиши рақами 5 22 рақами 6 21 рақами 7 20 рақами 1 22 рақами 2
10 رقمی 3 10 رقمی 4 21 22 22 برادران مرحمت به من چی کلگی که قبول شدید یگان یا نه بعد دگوی نمایی خی نه یا دادگاه کجا شان خرج جاش مالی نه بگو ما نکنی مالی اخدو ندارم اونسی اوخی دادگاه دیگه ندارم شو شاش دو 7 میریم 6 2 7 4 تو اکای زیومدین سه هم میگیری اکای زیومدین سه هم میگیری اول اکای تیگوزون ببین شینا سه داورا پاس شدن میری انا اکای خیستمو سوکتو کنم اما اکای شدی اکای 500 بپرتویم اکای شدی 500 اکای تاکجون اکای 7 اکای تیگوزون اکای مطلب سه اکای تیگوزون 400 بود 1000 بپرتوم اکای ما میریم درشی رقمی شد کمباچه 5500 اکای مطلب رقمی 300 پرتویم میریم اکای شدی رکتا رقمی 5 شد رقمی 6 رفتیم خوب پولو اکومه بوشا نیومده اکا جونو میریم ای جان شگرد میده بچین توتی دل اوتی توتی من دلشی او مگه شروع اکای شدی خیلی رکتا چا اول اکای تیگوجو نیومده همون کی سیار سیستر برام اکا اکای تیگروز نیومده اکا جون اکای شدی پول شما 500 شد اکای شدی پول شما دیگه میریم دلشی بولشی منشی اکای حکیما پول شما اکای حکمتولا پول شما اکای حکمتولا پول شما دا کجا میمارا میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 من اکیما هم اکای تیگری خیلی مونه که کجا بودنش بگم میبینم فقط پافته باشه که میریم دلش اکای شدی خمو او شدیم اکجا اکای حکمتولا او شدیم میریم کدو میذاریم هیلالا میگیم میریم دلشی اکای شدی و اکای حکمتولا مد نکجانو او میگن شیرین گل بارم از زمین اوکی تو اکای شدی یک مطلب کو اکای شدی همینجا ها بگو بکفرمش در رقم صدقه ویگرش 1800 درو بود رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 12 ای رقم 4 اوش 4 رقم 5 میریم اکای تیگجو پول دایم بوده که جونی من 14 رقم 5 برد بولی اکرا میگیم اوش شوا اکرا اوش شوا گل بارمان از زمین رقم 14 عجب گل نوزنی یک که وزد ما از این بودن ما بر زمین اکای شدی جون پافتور شینا 14 رقم 5 میره شینا همه کسا خشار کنیم ما دوست آن باشد گیره در دوست و هر روز با خود گیره دیگری بر دوست میریم درش شدی اکای شدی جون پافتور که رقم 4 5 6 اکای زیومدین پافتور که جون تا پافتور باشه اکای میکنیم اکای زیودلو پافتور اکای شدی جون پافتور باشه اکای میکنیم اکای تیگریمو میریم اکای انانوریک 2900 اکای دهقانبچه 5500 دوشی جایی 1500 ای 500 موزمه 5500 انا 6500 7500 7200 روبل دیگر اومد نرین دالشی اکای زیومدین اکای تیگر 1400 بشه اکای شدی وقتی جونا شد 20 نمیاد چی با چوم اکای بختوجان از خوری شکا
7200 правильно мерем. Акай Шодиҷон пафтора каҷони ма. Мерем. Акай пулуш омадаи. Охи акаҷонам як охи. Акай тигр шейпаран 100 рубл дона 1500 пафта шейнар. Акай зиёдуло ракета мекунем. Акай зиёдуло ракета мекунем. Акай зиёдуло. Акай бахтиёрҷон аз бир рақам холиша рақамат мека. Акай зиёдуло ки ҷошака. Тамом гавнес акай тигрҷон хоб. Гавнес. Ҳозир акай тигрҷон ходид мерава 100 рубл дигар намона шенак. Акаҷоно дихе бохи ма ҳайронам дар мохи. Ако ними шумо бо дохи фикр кидед. Шумо комментарий нависед, телефонтон зайди нест, чӣ қадar пул партои зайди нест акаҷоно. Ба худо ҳайрон мешавам. Охи агар дигар бинен ки одам бовар кунад, охи дар комментарий нависед, ако телефоно зайди нест гӯшеринад. Кафонданги зайди татир. Охи чӣ қадar комментарий нависед ки акай зиёдуло. Ако набоша хай пас бигем бутем бирава да бочона боша силка партам одамома ҷамъ кунам ако. Ду рақам як се рақам да бози пул нест охи. Рақами 5 20 рақами 6 10 рақами 7 акай шуди 21 рақами 1 21 рақами 2 20 рақами 3 22 рақами 4 22 бо вараши 300 рубли. Бо вараши 300 рубли. Варадуроҳо марҳама 300. Варадуроҳо марҳама 300 рубли. Мере далши. Ау мегам акай шуди 700 гутай пас. Тамом акай шуди ҷон 7 акай шуди 7 давара пас ака. Мерем ако варадуроҳо марҳама 300. Оли ку пас кна уз давара ку акай шуди давара пас мекунӣ. Рақами 4 мерем. Мерем. Як ду медуроя 7 акай матода метем. Тамом акай шуди ҷон тамом. Оим акай шуди ҷон туғри ака. 100% пас гуфта бошӣ тамом ака. Ман надида будам тамом туғри. Тамом акай шуди ҷон. Не акай шуди пас гуфта бошӣ туғри о ака 100%. Мерем ако 265 265 шерона 265 ку акаҷоно 265 акай шуди пас гуфта бошӣ туғри о акаҷон ма ягон переживан дар хасатка. Мерем акай тигр нест ки будуроимша. Пам. Набоша хамеи кашибай нама ако бадиҷа як силкашапа креки рақамам махоли монисад. Тамом акай матоҷо ракета мекунем 26 холия бадии рақами 7 холия бадии рақами 35 хол меша агар парташ назанани мерем далши 1000 рубл виҷа акай матоҷо ракета мекунем шейна мерем се рақами 4 гил баромад аз замин аҷаб гули нозанин ит ки баҷатҳо аз бинай боз даромад бар замин аҳу мегем мерем далши ҳама дар бор бориба ҳамада пешрави шоҳонем анак мобинем зинда бошем шоёна ту дар ин хона бураш рақета шуд тамом акаҷон туғри 7 1 3 7 1 3 ҳоп 1 2 3 4 5 6 7 8 9 ана кунем шерона акай матоҷо 350 шуд туғри о мешед рақами 4 10 рақами 7 21 1 12 3 11 рақами 7 оши чавакаҷони ман мерем дарш ана ка кори рақамои холӣ 2 6 7 3 5
Akay Ziyodullah ku telefon azayet bro mashina. Akay Ziyodullah telefon azayet bro mat. Tamam akay bak bu ha farkı şeyler. Verin. Au megin rakam hafza rakam ya graften gila da ota kadın. Akay baktör sev hafta uzun gitara kadın. Sev şaşı sev panç kola. Du sev şaş panç. Mer akora jobajo şenki kapo kola. Çam bud. 1000 rubl akay gatacağım. Haf akay gatlo khdu diyak chor merim. Akay Ziyodullah paftora kadın tu buna takacağım. Paftor boşu bozda buradan mı gireyim? Akay Ziyodullah paftora kadın. Akay Ziyodullah Akay Baxtiyor du şaş kola bütün taşıyna. Akay Baxtiyor du şaşı sev panç. Akay tikir o oşlarıma çayı soğuk adam. Verim. Sev şaş. Kozam Akay Ziyodullah başı cevap sev fakacım. Akay anasız yargı sabır mekanka. Akay Ziyodullah paftor eknestay. Sev şaş Akay Baxtiyor. Akay anas du panç kola bitimud. Akay anas du panç adanamud bınarsın şeyler. Akay anazyon du panç bınarsın şeyler. Merin dalış okey tamam. Akay ananurik. Rakam yak. Akay nurik rakam yak 2900 ona. Merin dalış. Akay matlo rakam yak 900 rubl digar ona. Merin dalış. Akay Baxtiyor rakami ana sev rakami 600 rubl digar ona. Merin akay de kombaça şepalar rakami çol. 7100 rubl digar ona. Merin dalışi. Akay anas akay tamekine. Akay anazyon rakami 2 rakami 5. Merin dalışi. Akay anas akay tamekine rakami 7000 rakami yak merin dalışi bolşi bur bori u peş nevi. Hava kasak şande şeyler. Gila da o ta kader ke telefona sağ kader. Rafte dalışi. Hama da bur bori ve hama da peş nevi fonu. Au megin şeyler gıl barma azamin azam gulun nozamin. Did ki vazata tebay boz barma bazmin. Zinde u taqalandı xonobod bişin. Merin dalışi. Ama kaka dönüme ki boşa rakami 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 Aka anazon ki joshi aka anazon. Ku aka anazon parça merin bozira daun çametin şeyler. Hey hilala. Oh hilala. Hilala. Megiram plenden konum kharmina. Akay anas joshi shena. Akay anas 400 parça 200 rubl digar shona. Mere dalshi rakami yak. Rakami yak da. Akay anas 25 akhtar rakami 2 22 rakami 3 10 rakami 4 20 rakami 5 11 rakami 6 22 rakami 7 20 ako marhamat bara medurim 300 rubli rakami 2 rakami chand 2 6 bara duro marhamat bara kar 2 6 300 ku kare ku kane ku bara duro marhamat ku mere makajule ma bara medurim 7 duro Merim 7 duromad. 1 medroya 4 medroya kus aka 3 medroya aka anas 5 medroya aka anas merin dalshi. Akay Baxtiyorjon akami 3 durovardi 300 rubl digar dona şernar. Akay de kombaça 6800 rubl digar dona. 4. Akay Hikmatullo 600 rubl digar dona. Akay anas şer ana akay nurik 2500 rubl digar dona. Ne? Rakam 5 xoliyay marhamat. Rakami 5 xoli ya dün nişonlu da rakami se yapın. Ku 5 kime gel davarayı ana 300 rubl. Zinde boşun şeyler.
Gila da ota kade kafon az sağ kade. Dehqonbachcha 5 аги табиги 1800 рубл. Ҳама касак шодем ки дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст ободу сарбаланду обод бошен шавад. ҳар ки моро ёд кард аз омӯз ба судоду то тавонем дӯстону гумашем. Ҳе ҳилала оҳо анаҳо ҳилала арохил алала арохил илала. مگه تو خود گفته بودی آخی دوستم می‌داری برای با تو بودن گفتم بود شب انتظاری بیا کنارم بیا کنارم رکه میره شده نه اکه دهقانبچه اختمال 6500 بود کس نمیزن شد پلنگو آشی جان شوا رقمی 3 رقمی 3 آش شوا 23 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 بختیار اوشا رقمی 4 رفتیم دلشی بالشی میش آباد باشه اکوی ما همه کسک شما اکجانو زینده باشه شوینا همه در بود بولی ما همه در پیشتایی گل در او تا کردیم کفون از سا کردیم گل بارمت از زمین عجب گلی نوزنین دید که بعد اکو بین باز بارمت بر زمین از زینده باشه شوینا هر که ما رو یاد کرد از همون برخدار بود تا تاونه دوستان رو گونه کرد دوستان مهربان رو گونه کرد در جهان به دوست بودن مشکلات اکای بختیار آششان رقمی 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 بریم اکای اناس جان او میشه دهقانبچه 6400 روبل دیگه دونا اکای بختیار 1800 زدی 3000 داشتی 300 داشتی 1900 روبل دیگه دونا اکای متوجان 400 روبل تو 500 روبل دیگه دونا اکای دوری 2400 روبل دیگه دونا بریم در چه رقمی 4 رقمی 4 21 رقمی 5 31 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 شرنا 30 رقمی 3 فوکی خنده اکا بود رقمی 5 با 31 رقمی 3 12 20 رقمی 5 میره و رقمی 6 او مگه شرنا گلا دا او تا کده کفون از تا کده همه دا برد بوری و همه دا پیشتایی ای نرس کاملو زینده باشه شد فلانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروف بر خود گیره دیگری بر دوست گرد خاص کلیج باشه لیچ بکشه شیرنم لیچ باشه لیچ بکشه 5 رقمی 6 میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 به دارچ اکی نوری چرپالا اختیان 2300 روبل دیگر اکی مطمئن تا 400 ای بلا گلی بودن 400 روبل بخشه کجان اکی به بنا بختیار 1700 روبل دیگر اکی دهقانبچه 6300 روبل دیگر اکی انگلیسی جان اکی انس جان تا 400 روبل دیگر ایداف گلش میکنه کدر ما رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 20 برادرها مرحمت انا که 300 برا کو اکوی برادر یک برادر بلا اردانی چیگه میشه برا 300 روبل رقمی 4 میره شیرینا میریم 7 رومات یک اکای نوریک میریم 6 انی 2 5 خورمون چی اکای اناس 2 5 جاگوش بگیری لیچنه تمام گاب نیده دباره لیچنه که جنوب اکای اناس 2 5 وقتی نمیگیریم اکای اناس جواب میتیم اکجون اکای بختیار رقم اکای انا نوریک 2000 نمونه اکای مطلوس 100 روبل نمونه اکای بختیار شیرپالا 1400 روبل نمونه که بریم دالشی اکا 2 5 خوله
دو پنج شیرینه دو پنج میریم سه نشون رقم چهار میریم دو پنج خواهیم و رقمش کنه میگیرم میریم دلشی هی لالا او میگه میریم سه رقم چهار میریم دلشی دو پنج خواهیم و شیرینه درو بگی تمام درو اومد پنج کی میگیرم اکل سوی بشتی خیز درا گیری درا سوی بشگیری اکل ده خماشا پنج بگیر تا اکل بختو پنج گیری همه پرسه بره دولش درگیر اون شاه 1800 بود گلو ترزا همه پرسه اکل ده خماشا درا سوی بشگیری پنج اکل بختو گیری 4 5 6 7 8 3 4 5 6 7 4 5 6 7 8 3 اکای بختیار 5 درواده 1100 منا شیرینه اکای اناس ختمونه 100 روبل دیگه شیرینه زراگیره آش جان شاشیر پلنگو 1800 روبل رقم 4 11 رقم 5 10 6 10 رقم 7 او 21 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 رقم 3 آشا رقم 4 میریم دلشی باز گرفتیم آشا که بختیار 13 رقم 4 میریم دلشی همه را بوری با همه را پیشروی گلا دا او تا کدیم که خونه سر کردیم میریم دلشی بولشی میشه همه کسا شان شده دوست آن باشه که گیر دست دوست یک عروس بارتر گیر دیگری بار دوست زنده و سربلند و خانواده‌اش میریم 13 رقم 4 رفتیم گل افتبار تک او میگیم شیرینه رفتیم آباد باشه شیرپلنگو سه رقم 4 میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 اکه اناس هر رقم پاسو باشه 100 پارتیم دهقان باشه 6200 رو دیگه دونم اکه بخش اکه بختیار 1100 داشت 2900 میشه 2700 روبل دیگه دونم اکه متوجون او میشین اکه نوری 1900 روبل دیگه دونم میرین درس رقم 4 4 3 карол ошака 5 22 3 туз бураян рақами 6 11 рақами 7 20 рақами 1 21 рақами 2 10 рақами 3 22 рақами 3 ош ака аз пафтора кадом акаи дехқонбача ошада акаи ко пафтора дехқонбача оши шашена дарси اکه اناس پافتور اکه اناس پاس اکه اناس شما اکه هزار ما آمد بودی کدیر را باید آمدی شده زنده باشه آباد باشه شیپا اکه 2 5 خولش مرحمه آدمو بیرد های میدان 2 5 خولش کو اکه رقم گیرو کجاشه اکه رقم گیرو 2 5 2 5 آباد باشه شده نه آباد باشه ای زنده باشه کجونه ما رقمی 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 بریم رقمی اکه دهقان باشه 6700 مناکه اکه انا بختیار جون 2500 مناکه اکه مطلوب جون اکه مطلوب انا پارت تا 400 300 رو دیگه شون اکه اونا اکه نوری 1800 رو دیگه اونا میره رقم 2 5 خدمت میگم رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 ورادر ای رقم 4 ورادر رقم 4 10 اکو ورادر اکو ورا میدونی 300 روبلی رفتم اکجونه ما ورا میدونی 300 دی رفتم کو رقم 6 بریم او میگیم 7 1 بریم 4 اکای بختیار ویزیز براد موی
Акай бедин сози куба каҷон. Акай Бахтиёр 2500 доше 1900. Акай матло ОО. Акай Нурик 1500. Акай Деҳқонбаша 6700 дошака. Ана мемонад 6400 рубли дигар. Берем дарш. Акаҷон рақами 5 хат рақами 5 хат ки 500 рубли мерашавад. Рақами 5 шон до ашаш мери. Хел соди куба ка бединҷо 5 хат 500 рубли ки 5 хати. 5 хати 500 рубли ягон хат аст марҳамат. 5 хати 500 рубли. О акай бедин хе ягон 20 паунд дес 20 паунд фи сауд агар я дӯст табим аз ин кор бор зиндагӣ дакар. Оно шудо баска ба хайра бо кор дем. Шашин шаҳаф мушу бо да кор мака. Берим. Аун дагин акай 5 хати ягон хат намера. Чандум акай Нуриҷон 1500 ката навара кай 10000 да ката дагид. Акай Нуриҷон да ката 10000 истадаги. О акай супидик шоид ки рақам биту. Ана дайҷа 1000 до акай Нурик. Задагира ош ҷон шашена. Ау шаш шаш 1 2 3 4 5. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5. Акай Ҳикматуллоҷон намери қатъи рақамои ма 500. О 25 бади бара холиай. 25 бади бара холиай. Окей. Акай Ҳикматулло қатъи 2 мери 5 хат ака. Акай Ҳикматулло 2 хат мери 5 хати шеридар. Хоб буку бикафем рақами 6. 500 рубли. Бефонида. Ай. Рақами 6. 32 рақами 7. 11 рақами 1. 11 рақами 2. 22 рақами 3. 3 дама рақами 4. 10 рақами 5. 10 бо ҳамун 3 дама гирифт. 6 3 шикан ош шава. Ош шава, ош шава, ош шава. Ау нагин шер паланго рақами 3 миллион шикан. Акай супидин 25 мегир акаҷон. Акай супидин 25 мегир шер акай музингар ништия акай. Акай гатоҷон ба ҷанги 3000 рақами шо мерем. Ау мегир шерона гул бармад аз замин аҷаб гули нозанин. Дид ки алҳо амин боз даромад бар замин. Мерем далиши болиши менши. Ау мегир мерем шерона ош шава рақами 3 рақами шо мерем. 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3. Вале акай Бахтиёр ку ҳар шайхил хил шикасти. Тамом акай супидин 5 айхил ракета мекашена. Ду рақим мегир акай Ҳикматуллоҷон пафтори акай Нурик 1400 рубли дигар донад. Акай Ҳикматуллоҷон ра пафторш ракета мекашена. Акай Бахтиёр 1900 3700 мешавад 3500 рубли мемонад ка. Акай Деҳқонбача хита мемонад ка ҷони ма 6300 рубли дигар. Акай Анас Нестайн акай Субҳиддин рақами 5 ракета мекунем мерем дар арши. Акой рақамгиро марҳамат. Акай Ҳикматуллоҷон пафтора ка ма силка партом. Акой рақами 2. Тамом акай Нурик яка пафтор када мегем вена переживай гуфт дигар по. Оз акай Тигр гуфт коз миём. Вай кунам гуфт намодам ки вай буд. Эфир дарак бозӣ кардам ба 1000 шагон дар метро медбиём гуфт. Акай Субҳиддин ракета мекунем шеринар. Акай Ҳикматуллоҷон пафтор ака ҷони ма. Мер акой рақами 2 холия марҳамат. Мегем медорем ако. Ако мепартум аз силка партан гирем да бача ку будроям. Чанд рубл бозӣ? Бозӣ 100 рубли ака ҷоноб. Ако бозӣ тринка я хелж медорам. Ака мегам билет чанде меги 100 рубли меги хо мекам мошин мезан. Мега акай бозӣ чӣ бозӣ ки рӯда метова? Тамом гарм нест. Охири ма чикор мекунед шумо? Этая. Тамом оз ма как силка партам як минутак шеринар. Як минутак. Рақами 2 холия ака Абдуҷаббор рақами 2 холия. Рақами 2 холия. Ако рақами 2 мон холия марҳамат.
Oz 2-5 khoли dira aka Abdujabor dira metin aka matlo hamja aka matlo tamam aka Abdujabor raketa aka Abdujabor jun raketa mekine aka Subidin raketa mekine bozma sar mekine ama haftada boşa vakit megir boz mekine بریم دارشی سواد نه هفت سینزده هینی مردم ایکور بروی از میشه آشه پلنگو کام تاگه صبر کردن که مایدم و رفتن که مردم ایکور بروی اکای عبدالجبور راکت هم کنشیر نره هلالا هلالا میریم اکور راکت کنه بزرگ نچنه گوتی یا بو همه که باز بازیگارا میآیند کم ترک صبر وقت اکور برمدن شونای او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین هیچ وسط ها وزید باز آمد بر زمین او میگیم شیرون همه دا برد بوری minima gazavud tibe kar zavud aka Abdujabor me partim ako me partim boza sakin سه odam dayfi سه odam çoy kişidir خدا شکر میریم سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادت نمیاد حاجی میرم کتا akay Abdujabor ma tarafan setuz o akay setuz خوش اومدی علیکم السلام نبوشین زنده باش akay setuz سوزی خوبه که خوش شینا akay Abdujabor raket هم میکنه شیر نرو که جوش ده اکو میگیریم بازی میکنیم این akay setuz هم اومدک میریم tamam akacım hemen mikrofonu şeyler deriz bedroom bakşiş ana akım vereyim rakam seza rakam çor vereyim akay süpürücü şansı partisi bir bakon akay say deriz çıkarken teşekkür durmada akay süpürücü şansı partisi aka ha durmadı besto 3000 akay süpürücü 3000 partisi 10905 akay süpürücü акай Subidin 2-5 аметму 2700-800 میلیون акай نمیاد پولش بره دالش 7 دقیقه акай 3000 акай نمیگه شنار акай 4 11 پشت باق چخیاکار акай 5 20 акай 6 21 акай 7 20 акай 1 12 акай 2 10 акай 3 سیویا رقمی سه شاید رقمی چهارمیم شکل من پارتو سومت چه پشت بانک من زبیر بانک نمیشه می پارتو شکلی اصلا کنم که نمیدونم وقتی رو آکای ستوز رقمی سه داره رقمی چهارمیم دارش او شاید رقم بگیم آکای رقمی باشم مرحبا رقمی هفت خوده گل او آکای آدم شما شده او بود باشه چی شد این شاکای مثلا خود رفت نیستیم هفت پاس کنیم هفته بودنش گم اکجون акай матло 7 пафто бо набра хуб бур набуд ака бутун набоша ки пас мекунем рақами 13 мадамети мадамети аста ро рақам шуд ака ҷонима набудум то акай матло зукут бе ами ака пас неш мега акай матло ҳоз акай супиди рақами 2-5 аста шуда акай матло пафто ака ҷонима акай нури 1300 акай матло ҷон пафто шуда акай бана бехана 3200 که بخته 3900 ده خاموشه 6200 акай سوپیری 2600 акай پس акай Abdujabor 7 بتم با جوید акай Abdujabor 7 با جوید بتم تا دو پاس دو دقیقه акай Abdujabor 2 دقیقه акай سوپیدین 7 5 دقیقه акай Abdujabor نه اون درا بگه که ما درا پاس акай Abdujabor هم 2 تا بگه که جو 100 400 دیگه دارم акай Abdujabor هم 2 دقیقه داد رقمی 4 20 акай متوجه خوشحال که جون ما رقم 5 21 رقم 6 تمام 27 5 دقیقه که سپیدین رقم 7 20
رقم 1 11 رقم 10 که عبدالجبار 10 رقم 3 11 بور رقم 5 با 21 اوشا رقم 6 رفتیم او میگه مکدونو لایک با شتا زر میکنیم شما یکجانه ما اکه عبدالجبار 2 اختار کردیم میره دالشی زنده باشه کدوم گل برام از زمین عجب گل نازنین دید که باید تو باز بینه باز دارم با زمین باز دوشش شروع میریم دالشی همه دا بور بوریم و همه دا پیشروی خمونیم حالا که میریم دالشی بولشیم شاش هم یک دل سه چور پانش شاش هم سه چور پانش شاش هم یک دل سه چور پانش اکه همینجا خولیش هم رقم تو شنال چی باید اکه سپیدین 2400 روبل دیگر اکه دهخومچه 6100 روبل دیگر اکه بختیو اکه سپیدین 3000 آدوخی بخشیش اکه بختیو 3700 روبل دیگر اکه عبدالجبار 300 روبل دیگر 1200 روبل اکه نوری اکه سپیدین 3000 دیگر بخشیش رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 شدن رقم 4 21 رقم 5 22 با 5 اوشا میگه او میگه گپ تمام رقم 5 رقم 6 میریم گپ تمام شدن ای آباد باشه شدن دوست اون باشه تو گیره دست روز یک عروض بر خود گیره دیگر بر دوست همه دا بور بوری و همه دا پیش روی شدن همه کسک شما کردن هر کی ما رو یاد کرد از اون رفتدار بود 5 رقمی 6 رفتیم آباد باشه شلپرنگو میریم دولشیم جنگیم شروع ند آن اکه سپیدین 3400 روبل دیگر اکه دهخومچه 6000 آی دیگر اکه بختیار 3500 روبل دیگر اکه عبدالجبار 200 روبل دیگر اکه نوریک 1100 روبل دیگر میریم دولش رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 با 5 22 رقم 5 با 22 سه بار پدرد او شاکر سپیدی میشیده او شاکر میرین دولش او میگه میرین اکر سپیدی درگیر هر درگیر او هم لکه همین او میگه کارتو درسته اکر تیگر اکر اومد اکر تیگر خشان شینا اکر تیگر خشان اکجون بیاز یا رقم خود تبریک اکر تیگر تبریک اکر تیگر بیاز رقم خوری میشن باز میکنیم او میگه میرین دولشش می جنگیم شیر پالانگو اکر سپیدین 3800 روبل دیگر اکر دهخومچه 5900 روبل دیگر اکر بختیار 3300 روبل دیگر اکر عبدالجبار 100 روبل دیگر اکر نوریک 1000 روبل دیگر میرین دولشی رقم 6 شرینار 10 رقم 7 30 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 23 رقم 5 10 رقم 7 بسی او شای رقم 1 میری او میگه شیرونه گل برام از زمین عجب گلی نازنین دید که باز خاطر پای باز دارم بر زمین او بود سر بالا و شکر ما ها زد رفتم رقم 1 ها کساش او اکل جلال سلام علیکم اکل جلال شما رکجون اول به اکل جلال تیگی دست ما رقم میکنیم میری دالشی ها رقم اکل جلال جون شما رکجون ما سوزی خوبه رکجون سلامتی و سوزی همه ناز میری ای بو شما رکجون اکل سپیدین 4200 اکای دهخومچه 5800 اکای بختیار 3100 اکای عبدالجبار او اکای نوریک 100 روبل دیگر دونا میرین دالشی رقم 1 31 رقم 2 21 رقم 3 20 رقم 4 اونش خوب را رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 باشه که جان ما 20 رقم 1 اوشا رقم 2 رفتیم زنده و سربلند و خانواباد باشه شیرپلنگ و
گلاد او تا کردیم که فون از سر کردیم همه دا برد ولی و همه دا پیشروی آش جان شار کم نکنه اکن پستوی نومش پستوی این آزمایش هم دو پاس اکای جلو داره بزرگ تشینار اکای محسوس شارید اکای جلو داره اخید شیدار اکای اوزنی سعید و جهانجه بازی صدربلی اکای عبدالجبارجان خوشم اکجانی من هزار اما آمدی بازی کردی شیدار بریم داروش اکای جلو داره اخید بردن میگیم زدی پلوس میکنیم نزدی مینوس میکنیم رقم میدیم چی روز اکای جلو جان ها اکای جلو جان تیز فقط سخنون تیز دلار خیلی با خدا باشکر اکای محسوس جان خیلی صادق خوبه کجان اکای سوپیدی 4000 او اود میمونه اکای دهقان بچه 5700 روبل دیگر میمونه اکای بخت 3100 روبل دیگر میمونه اکای جبور خوشم اکجان اکای جلال رقم 2 راکت هم میکنه اکای نوری 901400 روبل دیگر بره رقم 2 پول پارتی میشه رقم 2 دهو دکور رقم شابه بگیرم پارتی رقم 3 20 رقم 4 22 خودش کاکو رقم 5 10 رقم 6 33 رقم 7 10 رقم 1 21 اکای بختیارجان اوشا رقم 7 6 رقم 7 من دارشی او میگه شیرون از گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزن ها از مین باز درآمد بر زمین شش اوشا میگه بریم و رقم 7 او میگه شیرون از توی در این خانه مبارک شد لبگردی جبگردی لبگردی لو لبگردی جبگردی لبگردی جبگردی لبگردی جبگردی لبگردی لو اکای جلال چند سه تفصیل بریم ندارماده ساز اکجان تو گاز نمیخوام بودنش بگی شینا او میگه شیپالانگو گلاد او تا کردن که فون از سر کرد برین دالشی اکای سوپیدی 3800 روبل دیگر اکای دهقان بچه 5600 روبل دیگر اکای بختیار 3300 روبل دیگر اکای جلال جان 5300 روبل دیگر اکای نوری 1300 روبل دیگر تمام اکای جلال جان 300 دیگر رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 33 رقم 6 21 رقم 5 اوشا رقم 6 رفتیم او میگه شیرین از گل برآمد از زمین عجب گلی نازنین دید که مدد ها از بین باز درآمد بر زمین ای آباد باشین شیرین خوشحال اکجانو او میگه میره درس توفان دوستان رو گم نکن شیرین همه دا برد بوری و همه دا پشتوی او میگه میره رقم 5 زد رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 من اکیمون اکای سوپیدین 4200 روبل دیگر اکای دهقان 5600 داشتی 5500 روبل دیگر اکای بختیار 3200 روبل دیگر اکای جلاجان 200 روبل دیگر اکای نوری 1200 روبل دیگر بریم رقمی 6 رقم 6 12 رقم 7 11 رقم 1 10 رقم 2 لایک باشتا 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 اما که کجانوی ما با فکر 20 زد دک 11 10 یا 12 11 رقم 2 با 20 او شاکه جلو میره درشی 2 زد رقم 3 اون میگه میره درشی گل افتمال میره پرمت پاک 2 زد میره من رقم 3 شوینا ای دوست بیا که همدار شما میگه میره درشی اکای تیگر شما همینجا باشه نه میره 2 زد رقم 3 رقم 3 پلانگو اکای تیگر بکی خونه داره کن با رقم بگیریم 2 زد رقم 3 رفتیم 3 4 5 6 7 8 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای جواجو او شاکجون اکای سوپیدین 4000 او دیگر اونا اکای دهقان بچه 5400 اکای بختیار شپران 3000 او انا اتوی 3000 او میگو 3300 3100 شد 2900 که بخمود و رقم تمیز کردم 2900 که بختیار جان اکای جلال شپران 700 روبل دیگر اونا
Акай 9100 рубли дигар мунад. Берем далши. Рақами 3 10, рақами 4 21, рақами 5 10. Акай ҷалоҷон ҳамҷа шумо рақами 6 22, рақами 7 31, рақами 1 11, рақами 2 21, рақами 7 ошама рақами 1 мерем. О, акай ҷало дига полни русский. Зад мерем рақами 1 обод боша шерпаланго. Шодако ҳама каса шода ширина. Зиндаҳои сарбаланд хона обод бошен. Люди полни русский. Акай ҷало дига тоҷики ганоза. Ана зад мерем рақами 1 зинда боша шерпаланго. ободӣ мегӯяд 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ай бала ана ки мерем акай субҳидин 3800 рубли дигар акай деҳқомача 5300 ана акай субҳидин рақами хел задам акай субҳидин 4400 рубли дигар акай деҳқомача 5300 рубли дигар акай бахтиёр 2700 рубли дигар акай ҷалол 600 рубли дигар акай нурик 1000 рубли дигар мерем рақами 1 11 то соатҳои 3 сарака рақами 2 20 рақами 3 22 рақами 4 30 рақами 5 31 рақами 6 21 рақами 7 10 бур рақами 5 рақами 6 мерем акай субҳидин то 5 буди та тамин саат то 3 будем то 3 дурим 240 буд 2 3 буда кабуда 5 зара 6 мерем акай субҳидин охирон одам ҳамёда бозиби бас кардам и буда акай ҷавана тигр буду бу акай дига 5 рақами 6 акай пес ау маге мере дарша ҳама да бурд борӣ ҳама да пешави ҳама каса шоне шекаранго гила да ол кар кардем кахона сар кардем ана ки мере рақами 5 рақами 6 рафт ош шава обод бошен шекаранго акай субҳидин шерпаран 4800 акай деҳқомача 5200 акай бахтиёрҷон шерпаран 2500 акай ҷалод 500 акай нурик 900 мерем далшай рақами 6 рақами 6 21 оам қабуда рақами 17 рақами 1 21 барами ходурум рақами 2 10 рақами 3 22 рақами 4 10 рақами 5 22 ана акай каҷона ма 22 и парид бара 300 рафтем бара 300 рубли шерпаланго барама 300 то каҷона ма рақами 4 мерем далши бара дуроз 300 рафтем акай ҷало дура ҷошда дуровар мерем акай ҷало дура дуровар 4 дуромад мерем 2 4 як акай нурикай 7 6 акай не акай муҷоҳида ма чанд қада канал надам акай ҷалоҷон намадум дакиҷо боша акай бахтиёр акай субҳидин ҷавоб метешида акай бахтиёр дуромад мерем ана ки мерем далш акай нурик 900 доши шерпаран 600 рубли мемонад акай ҷалол 500 доши 200 мемонад акай деҳқонбача шерпаран 5200 доши 4900 рубли мемонад мерем акай бахтиёр 2500 доши акаҷон 2200 рубли дигар мемонад акай субҳидин 4800 доши 4500 рубли дигар мемонад мерем ҳама дуромад акаҷон ҳама дуромад виигриш 1800 исоуфтоса када додум то ана ки варай аким чанд нишон дод варай удо рақами 2 зада будам не удо рақами чанд зада будам ҳол бесен рақами акай субҳидин 5 зада будам сачам 5 се нишона ай 4 мерем ай 4 мерем се нишона ай 4 мерем задагира ош шава шерпаланго 1800 рубли ау маге мерем ободу сарбаланд боша шерпаланго шода кадунема ҳама каса шодем ту дари хона муборак шавӣ мен дарчи лабгади ло ош шава мерем далши болши меша 1800 ошу ҷон шава ана ка кадунема кошумана мана кадуно мана 4 5 6 7 1
4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دالشی آن کمی کفاییم که کجای ما بیل 1800 رو بود رقمی 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 22 رقم 3 11 وارم بدون شوی پالانگو 900 روبلی رقم 1 نشون رقم 2 رفتیم وارا درو 900 کو کتو тут کتو وارا کتو گانگستر کتو لегенده میره دالشی وارا درو 900 روبلی او شده 4 درآمد 4 درآمد میره دالشی 4 درآمد شوی پالانگو 4 درآمد میریم کتو لегенده کتو گانگستر میریم افیرو پیش میکنیم شویدار Akadonu efira peş mekinim. Merim. Akay baktıyor, akay kiye decan. Akay supidin, akay baktıyor efirotuna peş mekinim akadonu. Akay baktıyor şaşısı. Akay supidin hafta pan. Hama duruma. Ana kimerim. Ayyalav. Sev şaş akay baktıyor. 2200 akadon. 400 rubli diga duna. Akay de kombaça. Rakami 4 درآوردی 4000 دیگه دونا سه رقم رقم 5 7 اکجان 4500 داشت اکای سوپیدین انا کمریم میمونه تا 3000 2700 میشه چند میشه بریم 4500 مینوس 1800 2700 رو دیگه اکای سوپیدین 2700 اکای ده کمچه 4000 اکای بختیارجان 400 دیگر ویگش 5400 همه رو ایسوکتو کردیم میریم فقط کارتکفونی اون مگه میریم گل برامد از زمین عجب گلی نوزنی دید که وزدتو پاسمین باز درمد بر زمین آن اکا کجانوی ما رقمی 1 نشان داد رقمی 2 میریم 1 2 برکرد 1 2 با بسیلتای برکرد اون شازگیره 5400 اون میریم دارشی گلشیم میشی شیر پرانگو زینده باشین یلا در او پار کردیم تا کفونه سر کردیم شیر اینا میریم دارشی هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود تا توانیم دوستان رو گمراه کرد من اکا کجانوی ما یک نشون دار 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکا کجانو میریم اکا کی خطی کی اگه میرم شیر پرانگو کو خطی کی رفت شیر نه جواب میتین کی خطی کی چانس میرم شیر نه مرحمت کی خطی کی چانس میرم میکروفون شیر نه هیچ kanal تو باشه میکروفون اکا هیچ kanal در کفون که خیلی تموس خطابی اکا یک کفون میکنه میکروفون شیر نه ترک کن رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 12 رقم 1 اوشا 1 توز 2 توز دیگه توز نیست رقم 1 در جمع برای 22 اوشا چاکر میرین درش رقم 1 رقم 2 رفتیم او مگه میرین او قربان جان بچه او چاس چخش سوز پینک همون اشتک
чокай браҷон, как ҷиз, как настроение. Е бачаҳои занг задум, телефон то мебараш Қурбонҷон. Тинҷӣ буд. Як зар мерем ба рақами 2. Алайкум салом акай Қурбонҷон. Рақами 1 дар рақами 2 мерем. 5400 акай ош шавад. Мерем далиши болиши менши. Акай нури ош шавад акай мерем далиши. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 мерем далиши. Акай супидин 2700 дошти 2500. Акай деҳқонбача 4000 дошти акаҷон 3900. Акай бахтиёр 400 дошти ака 200. Акай ҷалол 200 дошти 100. Акай нурӣ 5900 онака 600 дошти. Мерем далиши. Қурбонҷон чақади бачаҳо ҷавоб додед? Рақами 2 20. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 12 туман аз занзи ман хоб будам. Рақами 7 20. Рақами 1 бо 22. Як ош чавака. Мегам бар худодод баҳс накун ки ӯро худодод аст боз ҳама дияд. Рақами 1 зад мерем ай рақами 2. Ау мегем мерем гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки ваҷатҳо аз мин боз баромад бар замин. Як зад ош чавака ай рақами 2 рафтем. Мерем далиш. Ту занг Қурбонҷон бачаҳо ман хоб будум. Худо ай хоб хесун ро эфир кора кардум бачаҳо дигар. Мо гуфтум я гом хатмишна. Гуфтум бародарак дар инҷо хатмон кора гуфтум ӯ бишна ки ӯ хатмак берун бомад чикор дошта дар документош. Мерафта. Ана акай супидин шерпалан 2300 рубли дигар меонад. Акай деҳқонбача 3800 рубли дигар меонад. Акай бахтиёр шерпалан оод меонад. Акай ҷалод оо. Акай нурӣ 6400 рубли дигар меонад. Мерем рақами 2 11. Рақами 3 20. Рақами 4 11. Рақами 5 20. Рақами 6 22. Рақами 7 10. Рақами 1 12. Рақами 6 дар ай рақами 7 мерем далиши болиши менши. Ау мегем шерона. Гули реза. Акай ҷалоҷон ду пафтора ки аз ду пафт. Ако ду холиши марҳамат одамои берун ай майдон. Акай ҷалоҷони ман шердар хишон акаҷон. Ҳазор рамат омади бозӣ кардиу дар бармуду шердар. Дина номер бозӣ мекунӣ. Дина номер бозӣ мекунӣ. Дигар номер бозӣ мекунӣ. Гамез дигар номер кати. Гамез код дигар номер холиша. Ако дура ки мегӯяд дура. Марҳамат ако. Акай бахтиёрҷон рақами 6 дар рақами 7 мерем. Тамом акай ҷалоҷон фикр кардам ҳазир ман гап мез. Хоб акаҷон хоб. Ако дура ки мегӯяд дура. Мерем акай супидин шерпалан 2100 рубли дигар меонад. Акай деҳқонбача 3700 рубли дигар меонад. Акай бахтиёрҷон 400 рубли дигар оби картад зад. Акай ҷалол шерпаланҷон нестем. Акай нурӣ 6300 рубли дигар меонад. ҳар ду рақами мегем мерем. Рақами 7 22. Рақами 1 22. Рақами 2 20. Рақами 3 ау 10. Рақами 4 обод бошед. 3 10. Рақами 5 варак гайд 20. Рақами 6 20. Рақами 14. Рақами 5 мерем далиш. Рақами 14. Рақами 5 мерем варак ҷазир карда рақами 4. ош шава мегем гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки ваҷатҳо аз ин боз баромад бар замин. ау мегем мерем далиш шерпаланго. ҳама каса хишони шерена. Дӯст он бошад ки гирад дасти дӯст. Як арӯз бар худ гирад дигаре бар дӯст. зиндаву сарбаланду ана обод бошен шерена. 4 ай рақами 5 мерем далиш. ҳама каса хишони акаҷоно. ҳар ки моро ёд кард аз умрш бархудор бурд то тавонем дӯстону гунакӣ дӯстони меҳрибону гунакӣ дар ҷаҳон бедӯст будан мушкил мушкилотон худи касону гунакӣ. мерем далиши болиши менши. ай рақами 5 6 7 1 2 3 4 5 6 7 1. ако рақами 2 марҳамат холи бод берем. акай супидин шерпалан 2100 дошти акаҷон хата мемонад. 1900 рубли дигар.
Акай Дehqonбача 4200 рубли дигар. Акай Бахтиёрҷон 200 рубли дигар. Акай Ананурик 6200 рубли дигар. Берем далиша рақами 4 задан рақами 5. Рақами 5 21. Рақами 6 11. Рақами 7 20. Рақами 1 31. Рақами 2 20. Рақами 3 12. Рақами 4 20. رقم یک ای رقم دو رفتیم کو اکو رقم دو خوله و دمو بیرون ای مردم مرحمت او بگین شیطانگو رقم دو خوله قربان جان بچه ها چه همجا شیدن رقم یک زن رقم دو میرین اکای تیک تاک گفته دو ایمات تا اکای تیک تاک ده اکی باشه رکت ها میکن شیدن میرین در اشی باش یک زن رقم دو رفتیم آباد باشه شیطانگو همه کسا خشان شیدن اکای تیک تاک ده اکی رکت ها میکنیم میرین دالشی بولشون میشی اوش شارخ میگیم میرین گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وقت تو بینه باز برام بر زمین آن کی میریم از بدرم میرین اکای سوپیدین شیرپاران اخته اونا 1900 داشته 1700 روبل دیگر اکای Dehqonбача 4100 روبل دیگر نماکا اکای بختیار او نماکا اکای نوری 6700 روبل دیگر نماکا آن کی میریم دالش شوکی پول پافتای اکای بختیار 1500 تکجان 1900 200 با اومشی اکای تیکای رقم 200 پارس 100 روبل دیگر دونا او میگه میریم رقم 2 11 شدنا رقم 3 رقم 3 31 شدنا رقم 4 22 شدنا رقم 5 11 شدنا رقم 6 باشه 11 اکوی ما رقم 7 10 رقم 1 20 انا کا کجونا بول رقمی 3 رقم 4 رفتیم گل برامد از زمین عجب گلی نوزنین دید که بعد ها از بینای باز دارم بر زمین و باد سربلند باشه رقم 3 زمین مکه رقم 4 ای اعوم بگین شروع نکن دوستان رو گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان شده کسان رو گونه کنید بره رقم 2 3 رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای بختیار آش شاگین اکای تیک تاک او اکای سوپیدین 1700 شکر 1500 روبل دیگر مکان اکای Dehqonбача 4000 او دوناکا میره اکای بختیار شیرپران انا 3 و 6 رخته که جای ما میموتا 1400 روبل دیگر اکا اکای جواد است اکای نوری شیرپران 6600 روبل دیگر اکا میره دالش رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 آن اکا کجونوی ما که باشین گلا دا او تا کنیم کفون از کنیم 21 پاریدی ای پارید ای 22 رقم 5 با 22 اوشا رقم 6 کنیم 5 22 بده 5 با 22 دا اوشا اکای تیک تاک پافتر اکای تیک تاک میره رقم 5 رفتم رقم 6 همه دا بور گوری و همه دا پیشروی او میگه میرین گل رزار کس همون نوز کنه خوش میگوز بیده همه اکای تیک تاک پافتر باشی رکت همه پیشروی میره همه کسا شن شد پرانگو همه دا بور گوری و همه دا پیشروی خوهونیم او میگه میرین دارش رقم 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 انا کمی اکای نوری 6500 روبل اونا اکای جلود مثل اکای بختیار 1200 روبل دیگر اونا اکای Dehqonбача 3900 روبل دیگر اونا اکای سوپیدین 1900 روبل دیگر اونا اکای تیک تاک رکتا انا اکای تیک تاک فرق ها اکای تیک تاک رکتا اکای تیک تاک 300 روبل 200 روبل دیگر اونا شده
рақами 6 11 рақами 7 20 рақами 1 10 рақами 2 20 рақами 3 22 рақами 4 11 рақами 5 خاکی خنک 10 رقمی 3 اوشای رقمی 4 بریم اکو کمی اخیره شده شده نه اکو کمی اخیره اکو خیلی رو میدونم یوتیوب سول اکا جنو اکا تو رقمی 3 تا رقمی 4 بریم بابا شکر اکو سول اکو خیلی مفید داشته یو تماشا درو سول شدی اکا علی شما اکا جون 3 تا رقمی 4 بریم همه دا بود بولی با همه دا بش روی او میگه من گلت گلی ترزا کس همون نوست کنه خوش میجور بودم 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 او میگم اکای تیگر شیر کنم اکای تیک تاک اکای صدر بود گل نکم اکای سوپیدین 1700 بود گل نکم اکای ده خومچه 3800 بود گل نکم اکای بختیار شیرپانا 1200 و 1600 بود گل نکم اکای نوری 6400 بود گل نکم 3 4 5 6 7 بریم دارشیم رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 و 22 21 همون میوشش کنم همه اکای تیکت همون دست خیلی عموما هم با خودم نیستن 3 زد رقمی 4 بریم دارشیم این ayda akaba müstahil sakatlıkta. Sezar akşam şovi. Hava kapak şu arkadaşım az zindan sarbalandı. Xonobol şöyle hat moru yok az olmuş bakıyor şöyle. Zindan sarbalandı xonobol için tuy dayı xonam bu akşam au megemey. Valla kesin tacımız da sıkıp bakışınız. Bu rakam deşan. Merim dalışı. Ama akay tik tak olmuşum akay süpidin hazır 500 رو دیگه اونا اکی ده کوماچه 3700 رو دیگه اونا 1600 جا که بختیار 2000 نماشیدن اکی نوری 6300 6300 نماش 6300 20 نماد رو روز میمونه ما رقم 5 11 رقم 6 20 گفت که باید بکنی کو خونه درست رقم 7 20 رقم 1 گفت 20 رقم 2 21 رقم 3 بو 22 اوشا رقم 3 رقم شما روز مگه که تی ترجمه همین ای ده هزار گیرتسی نه که نوریگو 10000 اون خیلی سالگه دایسون 6300 رو میدون رقم اکای نوریگو 10000 تا یگا اون جوش رستگی نیست همون خیلی سودا اکای تیکا که کو رو دیگه شکم میگه اگر همین خبر مونده که خلاص بسیار کار تا که کافی نزد همین دوستی همین تایوخی چه اکای تیکاک پافورا کجا 5 plus 1000 ساعت موزیک کنیم 5 plus 1000 ساعت موزیک کنیم جواب نیست 4 5 6 7 1 2 3 4 5 6 خوب اکای تیکاک پافورا کجا رختا میکنیم اکای نوری 1200 میمونه 15000 بابان کرد میرین دارشی اکای بختیار شیپانان 2200 رو دیگه رکن اکای دهقومچه 3600 رو دیگه رکن اکای سوپیدین 1300 رو دیگه رکن میرین اکای تیک ترجم پافتور رو باشه رکتا میکنیم میریم ای با پیش اکای تیک تاک پافتور اکای تیک تاک میرین دارشی
Akay tik tak pafsoy akay tik tak. رقم 4 11 رقم 5 21 رقم 6 رقم ما 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 اما رقم 20 21 مرحمت نه 100 روبل شدن نه 100 روبل برام داشت اس 100 روبل برام داشت بخشش 300 روبل رفت شدن акай титак охи ҳаму дофаам ака мегима пас менесум охира 200 мез бешиян амун мебур акай титак менакиш ки дарак намеова 3 و 6 4 мере 2 7 акай титак медорой акай бахтиёр хитамона шепаран 2400 дошака 1800 рубл дигар акай деҳқонбача хитамона шерпаран 3300 рубл дигар акай супидин хитамона 1000 рубл дигар акай тиктак медорой дура акай тиктак дура медорой акай тиктак 4 5 нишона рақами 6 меремон охи акай тиктаи халид га меза каҷони ма вақт ҳамин буромадан акадон хатия бугум ма рафтам акча мени далши охи вақт буромадан 200 дига парто 200 та бигирам акай боз карта бозда барон кар ҳама акай тиктак 400 ракета мерем далши рақами 5 рақами 6 мерем акай тиктак 400 ракета мекунем мерем далши бош меши ҳама да бур борива ҳама да пештави мерем далши ҳама каса хушона кадони ма ау мегем акай шодиҷон дора соли бишгирӣ шена дора соли бишгирӣ мегиш 1800 мешад ана ака кадони ман акара ҷонои ман ашаридам мерем 6 7 1 2 3 мерем далшам ака тиктак партаку акай тиктак охина хоб акай тиктак 400 партои мерем далши گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها تربای باز درآمد بر زمین هیلالا هو هیلالا در آخر ایلالا در آخر اولالا تخدوف بودی دوست می‌دارم акай тиктак 400 партои шеда کم حوز است کنیست اکا جا حافظ برای چی میگن مرا همه طرفه اکا جا رو همه طرفه شیدن اکا تیکتا جا خیلیم که جوشی شیدن یپ نرسی کم حافظ هستی چون اما آخه 400 او خیلی 500 میپرد باید یک خوبی که 34 کارت نزنم بریم 1800 اگر اوشا رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 کو دمای خول هست دمای خول برمده دمای خول با دمای خولم برمده رقمی 5 12 اکا بود رقمی 2 اوش شواکر میگیم این اکای تیکای رقمی زن کارتت زدی دو در رقمی 3 میگیم همه دا بود بوری و همه دا پیشتوی اون میگیم میرین گراده او تا کردن کپون از سر کردن میرین دالشی بولشی میشی همه کسا خشای شدن از زینده و سربالند خانواباد بشین اوش شما میگه گرا بو میگه رقمی 2 میزنه میزنه
اون میگن همه اکای تیک تاک نمیزن اوش اکای تیک تاک بزن ای رقم 3 رفتیم همه کسا خوشایند لایک باشه تا بزن شده لایک باشه تا بالاخره با مشت و بوج زدن شده انا کمی اکای انا تیک تاک 1700 میلیون اکای با سوپرینجو شپاران 800 میلیون اکای دهخومچا شپاران 3200 میلیون اکای بختیار 1600 میلیون اکای نوری 1100 میلیون میره داشت رقمی 3 20 رقمی 4 3 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 33 رقمی 1 3 رقمی 2 22 رقمی 1 با 3 رقمی 4 میون قرب شکست میده درشی او نگه شیران گل بارم از زمین اگر گلی نودنی دید که بعد تو واقعا گل بارم از زمین آش شما رقم کنید چه دی فیلم ولادن شما است های بیست این فیلم چه کنم شما او سوزه که فیلم نریم یک زن رقمی درافتیم مردم کارتو همه پر دی فیلم ولادن شما افت کورا بی افت کورا بله دارش آش شما کارم میگیم یک زن رقمی دمیدیم زنده باشن شپرانگو زنده باش ای وطن توجی کیستان یاد رقم 11 رقم دمیدیم او میگیم میریم اکای تیک تاک 1600 رو دیگه دونا اکای سوپرین 600 رو دیگه دونا اکای انا دهخومچا 3100 دیگه دونا اکای بختیار جون 1400 رو دیگه دونا اکای نوری انا 1600 رو دیگه دونا بریم دالشی او رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 3 والد رقمی 1 20 رقمی 7 با 3 والد میون 23 بود چند کرد یک 7 آشا رقمی 1 گرفتیم گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که بعد ها بازبینای باز بارمان با زمین آشا اکای کی بود اکای سپیدینو اکای سپیدین رقمی 7 آشا شاکا برین دارشی گولشی منشی انشی پنشی آباد و سربالا همون شدن هر کی ما رو یا کن از همون در خدا و کارتوان دوست بکنید 5 پاس میدن اکای جلود همینجا اکای جلود همینجا شینا او میگه میرین گلی تیزا اکای تیک تاک شیپاران 1500 روبل دیگه دونا اکای سوپرین 600 داشتی 1100 روبل دیگه دونا 50 پاس کرده که هفتی خوری اکای ده کوماچا شیپاران 3000 اون نمونا اکای بختیار 1400 اکای بختیار کیشد 1400 داشتی 1200 دیگه دونا اکای نوری شیپاران 1500 روبل دیگه دونا 5 خوری ما خودمون میگه میره اکای رقم 5 میگم ما حواله کنم رقم 1 11 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 بوشا بده رقمی 7 اوش چواکم میدیم داشت رقمی 1 بود بوری بود پیش داری فونیم اکو مرحمت رقمی 5 ما خوله شده که اکو رقمی بوشا مرحمت که رقمی 5 خوله را بگید وزیر برای اونه میگه میره رقمی 5 ما خول یای شد فرانگو آباد سربالان میشه شده گلا دعا کنیم و خونه سال کردیم توی در این خانه مبارک شاهی لبو درجه میده لبو گلو هفت های رقم 1 میرین دالشی بولشی میشه شده 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 اما که میرم اکای تیک تاک شیپاران منطقه 1400 روبل دیگر اکای سوپیدین شیپاران 1100 دوشی 1600 روبل دیگر اکای دهخومچا 2900 روبل دیگر اکای بختیار 1000 اوی دیگر اکای نوری 1400 روبل دیگر برین دارشی رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7
22. 22 барашди. 22. Варадуро марҳамат сасади. Акай тигра чун надурмаде сауз миёмад агизда айсемери. Варадуро марҳамат ҳоз миён акай тигра. Мерема койма ау меген шерана ҳамада бурд бори ва ҳамада пешрави. Акай бахтиёр 3 дуроварда. Берем 3 6 4 1 акау 5 холя марҳамат. Акай бахтиёр 400 рубл дига дона шерна. Акай бахтиёр 400. Акай дехонбача шерпаран ахтама 2900 2600. Акай нурик 1100. Акай дехонбача 2300 дона шерна. Акай дехонбача 2300. Мерен давлеси зарага ошаки ҷон шава. Гила давол сар кардем кафона сар кардем. Ана ки ду нишона рақами се рафтем. 1800 рубл оши ҷон шава. Ау меге мерим. Сари герми ту. Панҷ акай дехонбача гирун акай фаранги дозирато. Берем давши болши меш. Ау меге шерва гили реза. Кас аймон носка хош меҷош буреза. Гир канушо факай супириҷон. Абра пуруш дама. Акай супириҷон гир канушо. Задага оши ҷон шашера 1800 рубл. 3 4 5 6 7 8 5 6 7 8 Мерам акол картана мекунам рақами 3 задага оша рақами 3. 11 рақами 4 11 рақами 5 10 рақами 6 эфира пеш мекунем 22 рақами 7 10 рақами 1 10 варадуроҳо марҳамат рақами 2 22 варан 100 рублиҷон вараҷон боле вараҷон 100 рубли мерем ако варан 100 рубли ку варан 100 рубли биги чора мерем 4 дуромад як акай нурик медуруя мерем ау туман чоша 7 дуромад акай бахтиёр чокай туман 3 акай чандор акай бахтиёр 400 рубл шернад бигирун сер акай бахтиёр 400 рубл дори акаҷон акай бахтиёр 400 рубл дори сера бигирун акаёне мерем гул баромад аз замин аҷаб гули нозарин бигир 3 дуромад мерем паймо холиян ака 5 аки мегирам мерем акай нурик 200 рубли номака акай бахтиёр 3 ака 500 мепартояка акай бахтиёр 500 мепартоя аками 3 акай дехонбача 2300 дош акаҷон хита мемона шерна ана 1400 рубли дига ака мерем далши акай супидин 1600 дош ака 700 рубли дига дона ака аками 5 агон хаз жилани шинеса аками 5 аки мегира ай аками 6 шон ай 7 берем бигир 4500 шага агар 5 будура шерпаранго 5400 беша ау мегин шерена гилит реза кас аймон ноз куна хош меҷош буреза мер рақами 5 холимон неса шерена рақами 5 ҳе ау мегин мерем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки базато тирбай боз баромад ба замин зинда бошен шерена ҳар киморо ёд кард аз омӯ бар худо ро тотавари гули ҷонон акай бахтиёр 500 парта акай супиди 5 аки будура 200 дига акака тамом акай супиди 5 дуроварда вигӯ 5400 акай супиди 5 дуроварда вигӯ 5400 мешавад акай супиди мафтун 700 200 дига акака тамом ордер мекафоне варагад барафресте мерем далши бошим мешакома ҳамада бур бори ва ҳамада пешрави хоҳонем ау мегем берем мана кадир мана
акаи ма ки бошем 6 нишон дод 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم. акаи супидин шерплан хеле 4700 хеле сар гар патен акаи бахтиёр ошидем. акаи бахтиёр ошидем. мерем далши. акаи бахтиёр омад мекафем. акаиш ка ягонсми хатиш кана бригиш 5400 назад пас гамаз ка бахтиёр. мерем ҳич ка хатиш ка ягонсми на шелна мекафем агани дарагира оши ҷон шава 5400 рубл. гила дао та кардем кафона сар кардем. рафтем. рақами 7 22 рақами 1 20 рақами 2 11 рақами 3 оши чавака тринка рақами 4 11 рақами 5 21 рақами 6 22 барои гайд рақами 3 оши чавака мегем. мерем дар акаи субҳидиҷон пахтои шена акаи субҳидин пахтои шена рақами 3 рақами 4 рафтем дарши ман 1 то навис кану сера ошанге 5400 акаи бахтиёр ау мегем шена гил дада о та кадем кафона сар кадем тамом. акаи субҳидин мегам пахтор тамом. акаи субҳидин 7 файсали ракета мекунем. акои рақамгӣ бошам марҳамат абузи пасли 5 холи ҳам мегириша 4 5 6 7 1 2 3 4 5 6 ана ки як тозанавис мекунем мерем далиши шероида ро акаи буро 5 ахил кушон акаҷон акаи нури шерпан рақами 1 акаҷони ман айҷа акил 1000 тама гирем 1000 тама гирем 1400 бемон эй даҷа 14000 бемон акаҷон. мерем акаи нури даҷа 200 доши 1100 рубл бемон ака. мерем далиши акаи бахтиёр рақами 36 5200 рубли дигар бемон ака. мерем далши акаи тиктак рақами 2 1300 рубли дигар бемон ака. мерем далши акаи деҳқонбача рақами 4 акаи деҳқонбача 1400 доши 1300 дигар бемон ака. мерем далши акаи ке будаҷа акаи субҳидин рақами 7 ака ракета мекунем. мерем далши акаи буро рақами 5 ракета мекунем. ай мерем ако ракета мекунем бози аз сар мекунем шерина рафтем далши 1 2 3 4 5 6 7 ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ обод бошад шерпаланго. лайка ба лағат ба мушт ба поча ҷон шагардем майда миши ку ако акаи буроҷон акаи мустафо салом алейкум кай омадӣ акаи мустафоҷон хеле ши ку ака 6 рӯз 7 рӯз акаи мустафоҷон я акаи мустафо ники пешина тамом ка бошад дигар ка бошад акаи мустафо ба англиси ва фикрнасаги буд акаи буро 500 партоти 400 рубли дигар дона акаи супидиҷон ракета мекунем. акаи супидин 2000 партота 200 миллион 1700 рубли дигар шуна. мерем алекс акаи мустафоҷон рақами 4 11 шон акаҷон рақами 5 22 рақами 6 21 рақами 7 спасибо брат мой 11 рақами 1 10 рақами 2 3 дама каро рақами 3 да ако рақами 2 зармед ва рақами 3 кети таро шава ба 3 абоси гарми ау мегем шерона зиндау сарбаланду хонобод боше ҳамада бур борибу ҳамада пешрави рақами 2 зармед ва рақами 3 шома дар кой ма ҳама шома зиндау сарбаланду
خاناباد باشین او میگه اکای تیگر باشه در کجای یا اکای سوپیدی میگه تو تیگر نبی میگه بازی نمیکنه انا اکی موتی چی بگم یا اکای رقم بدیزه رقم سه oş şavakay dinamik. O madakay tigir omad. Berin dalış tigir da o ta kadar kapon sakay. Akay bro şey falan 300 ruble digar. Akay supilin 1600 ruble. Akay supilin 200 minus bir dayo dasa 1600 galdın. Akay dana de komaça 1200 ruble digar. Akay tiktak 1800 ruble digar. Akay Baxtiyor 5000 o odmon. Akay nurik şey falan 1000 o odmon aka. Berin dalış rakam ise 20 rakam çok. 21 شو اکتی رقم 5 21 رقم 6 توغرا اکای رقم 6 دا اکای برو توغرا رقم 7 12 رقم 1 10 رقم 2 11 21 وارد سالی رفتیم صاحبای رقمو تو اکادمی ما وارد می‌داریم 200 روبلی مرن دالشی دو اکای نوری کم درونیم مرن او 7 می‌داره 6 می‌داره پلوبی هفت درامات، شش درامات. اکای تیک تاک درام داره اکای تیک تاک. بریم. اکای نوری شیپان 800 روبل نمونه. اکای باختیار 4800 روبل نمونه. اکای انا سوپیدین شیپان 1400 نمونه. اکای تیک تاک شیپان 1600 نمونه. اکونا زرای پلوس مینوس اونم کدوم رفتیم. اکای دالشی کمی چور همه دا برد بولی و همه دا پیشروی. او میگن گل بالامد از زمین. هی عجب گلی نازنین دید که بعد ها بازمین باز دارمد بر زمین زینده و سربلند خاناباد حسین همه کسک شاید اکای بروجان همه پرسید شیده درگیر آش شاه 1200 بچه چوخه دیگه هیچ اکای مصطفی جون در اکران ساد خیلی جا بخلو کور باز اکای مصطفی خیلی دست تالیسان اصلا دیگه اکا یو نه اکای مصطفی مرین دالشی اینجا کور بور اکا جون ایدونی کور بور ایرکمی چور مرین 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 اما اکا دیگه اکا مصطفی دیگه بریم حاضر دوست دیگه کروس لا اکا مصطفی جون رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 آباد باشه اکا جون رقم 1 22 رقم 2 سه باچا رقم 3 20 این ترینکه چه مودا شده رقم 2 رقم 3 بریم او میگه من درا آش شامگیم فقط دیگه ترینکه قد 22 راش کم فسی هم 2 رقم 3 بریم برای گای با پاک با خوب بکنیم اکایی رقم 4 اکایی به کماچا شهر شریکم 1200 رکتا کنشینا اکای تیگر انجا اکای تیگر اکالو رکتا کنشینا رقم 4 1200 دلار کدوری ما 2000 رقم 3 رفتیم او شاه اکای تیک تاک کنید گیر اکا تمام چورا دسته میگیره اکا خدا تمام اکای تیگر چورا مترشا اکای رقم بوزکه اکای ده کماچا شهر پلنجو دعوتسا بیام سلام برسونم بولو برام سیرکا پافیل بومش دیگه پارتو اکای تیگر چورا اخیر اکای تیگر جو متد اونجا خطای سوخان تو دعوت ما 100 روبل دیگه داره شیدا چورا خاطر اون میشه مخشا کم جو متد بود راجع خطا کلام سو 1500 پاپ هم دیگه تو 100 مونده بود رقم چورا میبرم اکای نوری 700 روبل دیگه اکای باختیار 4600 روبل دیگه اکای تیک تاک 2700 روبل دیگه و 6600 دوشی اکای ده کماچا جون 1200 دواسا مثلا کجا رکت بکنم اکای تیگر رقم 4 او میشه شیدن اکای سوپیدین 1300 اون شیدن اکای برو 200 روبل دیگه اون شیدن میره رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 31 رقم 7 30 رقم 1 11 رقم 2 باشه که ما 21 رقم 6 او شما رقم 7 بریم اکاجون دعوتسا بیا سلام مناز شیر نه دعوتسا بیا سلام مناز پول تپارت اکاجون اون اکنه ایسته که بینو مشکنی رقمی 6 رقمی 7 بریم همه دا بور دوری و همه دا پیشتایی آباد سربالا باشه شیر پلنگو گلا دا آب تا کدیم که خونه سا کدیم
میریم دلشی بولشی میشه همه کسا شما کجانو دوست آن باشه که گیره دست دوست یک عروس برای خود گیره دیگری برای دوست آباد باشه شریره میریم دلشی بولشی میشه یاش کتی همه که میریم دلشی زنده باشین رقمی 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اینم وقتی پارتم ایست بوده دارم که ما کجانو اما اکو بو برای پول میپارتم من پوشنا پارتیم اکای جون 1200 پارت شیدن خدونی گابون 1000 عمل توانی بودیکای دبارون شیدن اکای نوری 600 اکای 36 اکای جون 5000 گرک بختیار جون اکای تیک تاک 2600 شیدن اکای تیگر شیر پرانجو اکای تمکنا اکای سوپیدین 1200 شیدن اکای بروز 100 روبل گا شیدن میریم دالشی رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 با 22 او شما رقمی 6 اکجون ما میریم دارشی ای او میگه دارشی گلت رزا کس همون نوت کنه خوش میجوشون برزا رقمی 6 زد میریم اکو رقمی 7 هوا دا بوری و هوا دا پشمی زنده باشه شده دل دا او تا کردیم کفون سا کردیم رقمی 6 زد میریم رقمی 7 حالا چه رفتیم دارشی آباد باشم که خدا باریم کارترا حالش میکنیم کارترا حالش چه میکنیم بریم دارشی بریم همه دا بوری و همه دا پشروی زنده باشین شده نه هر سمو رو یاد کرد از همون خدا رو حالا اکه میریم اکه برو شد پلا او ممنا اکه سوپیدین 1100 ممنا اکه تیگر جون مینوسی 200 میشه که جنما اکه تیک تاک 2500 ممنا که اکه بختیار 5400 نشینا اکه نوری 500 روبل دیگه دونه که بریم دالشی بولشی میشید تا اکه تیک تاک 12 سلام علیکم رقمی 7 biz اکه تیک تاک بنویس که جنما 12 رقمی 1 biz من نگو شما پافتی رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 اول مبلغ رقم 21 رقمی 6 خب که کنید اکادیون ما او اکادیون رقمی 1500 1300 مگه که 200 مینوس بی خود رفت ولی درو مرحمت 300 اکاد دیگه 1300 دیگه بشه میره کل 300 یک مدرو 4 مدرو او یکی 4 درآمد خوب 5 درآمد خوب کو 6 7 سراز مدرو میره دارشی اما اکای تیگر شیر پلنگ 1000 درآمد دوباره درو وارد که انا اکای برو 300 اکای تمکنی اکای نور 500 و 400 میمونه که جای ما بری اکای بختیار اکای سوپیدین کو جواب تشه پلنگو اکای برو اکای بختیار 6 درو اکای بختیار خطا شه پلنگ میمونه 5100 روبل دیگر اکای سوپیدین میدورش هم 800 روبل دیگر بری اینا ای سوپ توتون ضرری کردون درو وارد باربر رقمش سوپ کردون بریم رقمی سه اکای تیک تاک در واتساپ نه پلتا روی کن شیدا 2000 رقم سه میدیم او میگن شیر پلنگو گل دا او تا کردیم کفون تا کردیم ویگش شیر پلنگو 1800 بود تا اکا نه سوزین روز پول میره بریم دالشی اکای تیک تاک 2500 داری اکای برو 500 پاف شینا اکای برو با 500 پاف 200 دیگه اون چون 500 پاف داره میرین دالشی دو رقم سه میره ها دا برو و همه دا پیشروی میرین گلا دا او تا کردیم که فوق سا کردیم ها کسا شما شده ها کسا شما میرین دال کردیم همین 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم اکادیونو میریم دالشی اکای برو اختمون 200 روبل دیگر правильно зарагира ош جون شما شنو зарагира ош جون شما گلا دا او تار میکنیم کفون سار میکنیم رفتیم دالشی رقمی 3 20
رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 12 21 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 3 10 اوشی چواکای تیک تاک بو همون 3 10 22 را شکست 22 فقط 3 10 4 خودش رو چند تا برای رقمی 10 3 10 هیچ کسی سر اکای تیک تاک اوش آمگی من دیگه رقمی 3 رفتیم میره دالشی اکای نوری شیر پلان خیلی کجانی ما 14000 دا کسا داریم انا 400 رو دیگه داره کنیم اوجا 1000 تگیر تو اکای نوری 14000 کسا شده 1000 تا دیگه ولی شینا میره دالشی دوزا اوش اکای رقمی 3 3 4 5 6 7 یا 3 4 5 6 7 یا او میگیم سوز میشه هماس اکای برو 100 روبل دیگه دونا اکای سوپیدین 700 روبل دیگه دونا اکای تیگر جون همه 100 روبل دیگه دونا اکای تیک تاک 2300 روبل نه 2300 میشه رقم دبوزی 2200 دونا اکای بختیار 4900 روبل دونا اکای نوری 300 روبل دیگه دونا ای بلا نه داش اکای برو جون بختو اکای نوری 1300 ای 13000 دو جون اگرین اکای برو بخنو ندام комментатор تمام دو فلوس شو که خاطر پرابلم نشه که ما نه переживай که 1300 درجه اون رقمی 3 20 13 رکتا تا رکتا واتساپ نه رقمی 4 10 رقمی 5 22 دا واتساپ نه رقمی جون رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 3 10 22 بود 10 کس رقمی 2 20 22 10 فقط شکسته رقم 11 رقم 2 او شوا او چی گپ فقط 10 22 میزنه چند خودش 22 فقط 10 رسید 10 او شوا کارو میگیم یک زل رقم درفتیم اکای نوری جون دا واتساپ رس 10 13 هزار نفر ویل برام از زمین عجب گلی نوزنین دید که واجد از بینه باز برام بر زمین او شوا کارو میگیم او جون شوا میریم دارشی همه دا برد برو همه دا پیشنهایی کنیم او میگه میریم 2 3 4 5 6 7 8 بعد همین خود کارتر علیش میره کارتر چسبک شده شده های خود کارتر علیش اکای برو شیر پارا هم نمانتا او اکای سوپیدین شیر 600 روبل دیگر اکای تیگر 800 روبل دیگر اکای تیک تاک 2100 روبل دیگر بختور اکای 4700 روبل دیگر اکای نوری 1800 روبل دیگر بره درش رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 33 رقمی 1 گوشه کویما فکر رقمی 7 دستوما شما که کارتر که دستوما چسبا کنه رقمی 7 زمین و رقمی 1 یک دونه تو دستوما شما چسباش دستوما شما دکتر جون نه گامل 5 گلی لیج 5 گلی لیج 5 گلی لیج 5 گلی لیج
Gavriz. Akay Baxtiyorjon, pas bu Akay Baxtiyor ya xudiga baro tashayna. Ya xudiga baro agar nazar chorim hazor baشه akajon. Raket hada ki chi بود Akay Baxtiyorjon agar nazar zad 5000 sar baشه raket hada tashayna akajon. Ne rakami 7000 rakam yak mere. Tu ya xudiga baro Gavriz Akay bro. Akay ichtai بود. Akay zikriyole bozi tinike akajon. Bozi nakada uchi bozi nakaka. Ya 2 3 4 5 gole mere. Hamada boru و hamada peşleri bozi trinker şerina. Bozi kimor bugün görülüçi. Nakine akıl bozi nakaragı bozi ki akay nuri 1700 rubl demla. Akay Baxtiyor 4500 ona. Akay tiktak 1000 ona. Akay tigr şepa 700 rubl digar ona. Akay supidin 1100 rubl digar ona. Akay bro şepa olmuş. Odamı ki bozi nakar hay bozi nakar. Akay 5 22. Akay 6 21 رقمی 7 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 22 oşamı daşi tu akao ana ki pas akadura bresin akay ana سه و هفت چوریم هزار راکت هم که سه و شش اکای بختیارجان در واتساپ بنویس اکای تیک تاک پاس کده اکای تیک تاک 10,000 دوری بنویس اکای پارتومود رقم 5 پاس کده گری 4 رقم خورش مرحمه یک زد میریم اکای رقم گیر اکیمی اکاجانو دوازی 7 تای یک کای 4 تمام اول اکای جوباجوشن شد پرانگو و پول بچه پارتومود یک میده اکای در واتساپ بنویسه شده نه در واتساپ بنویسیم پولو автоматик зашта мегирад 1 минут акой ҷони ман акой рақамгир бошам марҳамат 2 3 6 5 2 3 6 5 о акай боймо 4 хиш 12 шена акай боймоҷон акай боймоҷон 4 12 2 3 6 5 шена билла акай чӣ бошад карташ акай нури ка пулаш намонист хато байзак 5 3 6 یک minut جونی ما акай нурло 13000 бурафт акай мунис да ахидака 13000 бурафт акай Baxtiyor нурождак чугуд ракета кадам гешерина папара акоҷоно як так акама пулошна партемон киштоби наганки дер партотан боза баба ҳазор бурда мегирем инака 10,000 дигатан бурафт бигиша ана кимери пулои ҳаммара роӣ кардем шоён айсарон тоқӣ кардем бозира айсар начинаем ана ки акай нури акаҷонема ҳама каса хушон бахшиш 1 минути тишинагӣ да акай нури 1700 дошти 2200 рубл карто да бозӣ мерем далши болши менши акай кедаҷа акай тигр аками 4 акам чанд акаҷон 4 6 акаҷонема 500 рубл дига дона мерем далш ҳозир акай муниҷо мебинем акай субҳиддин акаҷон рақами 7 рақами 3 гирифтим
نه 100 روبل دیگر دونم. بریم دلشی بوکی دجا اکای بویمرو رقمی 5 اکای بویمرو رقم 5 راکت میکنیم. بریم دلشی اکای مونیز رقمی 2 راکت کارگاه میگم. ببینید میدونی که دریز بیل کوک کی پارت اف تای اکای مونیز 400 پاوند 300 دونم. اکای بویمرو 600 پاوند 500 دونم. بریم اکادون ما اون میگه من همه اکادون ما اکادون همه دا بود بولی و همه دا پیش روی خواهیم. اون میگه رقمی 10 رقمی دمی تیگر آواز بروری اکای تیگر همیشه اکای تیگر میره دارش همه دا بود بولی و همه دا پیش روی گلا دا او تا کدیم کفون از سر کنیم همه کسا خوشای شده ای آباد گوشه شد پلنگو آباد گوشه تو در این خونه مبارک شما. اون میگه میره من اکادون ما رقمی یک دوشون 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 حالا که میکنم رقمی 2 رقمی 2 شرینا 22 میرم دارش رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 12 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 با 22 برادرها مرحمت 300 روبلی کوه برادرها دیگه روز داز دا گام دا تا بروزو ما دا دیگه که ما خوب گام نسکم برادرها مرحمت شروع کو وارا میدونن شیر پلنگو 6 4 درآمد مریم 6 4 درآمد گاب نیست اکای سوپیدین همینجا اکای بویمرو 5 درآمد مریم اکای تیگر خطا میمونه شیر پلنگ 100 رکت اکای بویمرو خطا میمونه 205 دلار درآوردیم اکای سوپیدین 37 اکای سوپیدین همینجا که اکای سوپیدین 7 3 درآورده 300 روبل دیگه دون اکا جون برین دالش زاگر اوش جون شاشه پلنگو رقمی دو نشون رقمی سه رفتیم اوش شما 1800 روبل گلا ده ها تا همه درو همه درو شیرنا همه درو مدن او میگه من گل بارو از زمین عجب گل نوزنی دید که بعد ها از این گل زمان با زمین همه کسا شده دوست اون باشه که گیر از دست دوست زنگ عروض بالفور گیره دیگری باردوش دوست هر بلند و خونه و بودشه شده همه دا برد بوری دیگه پاکوله اکای لجون رقمی پولین تا که میشه شده اولی صبر میکنیم و دیوارم معلومه شده پلنگو رقمگی باشه و همه دا فولی میکنیم آدمو دا رقمی داره مجبوری 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 میکفونیم 3 و 4 اوکیش دیگه 3 و 4 اوکیش داره 6 7 500 اوکی 6 7 اوکی درفتیم رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 اوشا رقمی 4 گلا دا او تا کردیم کپون از تا کردیم برین دالشی بولشی میشه همه دا بود بوری و همه دا پیش روی خواهونیم اون میگیم برین دالشی ترزاد میریم رقمی 4 کردیم و گل دا بوله ترزاد کس همون نوش کنه خوش میزوشون برزا اون میگیم شیرین هر کی مورو یو کرد از اون باخدار بود توتاونی دوستان رو گناه شیرین دوستانی مهربان بود در جهان به دوست بودن مشکلات ها شده اصلا رو گناه کنیم 500 رقمی 4 گاب نیست 500 4 او میگه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 حالا که میگم اکای مونیش 200 روبل دیگه دونا اکای بویمرو 100 روبل دیگه دونا اکای سوپیدین انا 300 جمعی 300 1600 1400 روبل دیگه دونا اکای تیگر 100 روبل دیگه دونا 100 مونیش بدی اکای نور 2100 روبل دیگه دونا اکا او میگه میره انا اکای تیگر گفت رقم 4 30 رقم 5 22
رقمی 6 22 گل رقمی 7 20 رقمی 1 49 20 رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 49 22 رقمی 4 شاه رقمی پرستیم هر کی ما رو یاد کرد از اون بختدار بود سلطان دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه در جهان به دوست بودن مشکلات کنه کسان رو نکنه اون میگه مکوی ما هر کی ما رو یاد کرد از اون بختدار بود رفتیم دانشی بولشمش شدن زنده و سربلند خانواده‌اش شدن رفتیم آباد باشه آباد 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم دارش اکای رقمی 2 اکجان نمرتا اکای موینجان 100 روبل دیگر اکای بویمروجان او میشه اکای سوپیدین 1200 روبل دیگر اکای تیگر 600 روبل دیگر شن اکای نور 2000 او دیگر اکا بریم دارش اکای 5 اکای 5 20 رقمی 6 11 رقمی 7 اکجان ما 20 رقمی 1 شرنا 20 رقمی 2 شرنا 21 رقمی 3 شیرپلنگو 22 رقمی 4 شرنا 12 رقمی 3 و 4 رقمی 4 رفتیم او مگه شرنا هر کی ما رو یا اکای اجاز پولی میشه شرنا رو صبر میکنه میشه حالا اکای بروی اکجان ما 3 رقمی 4 میریم شش شور گل گام نیست اکای بویموجا پاکلا کن زنده باشین شده هر کی ما رو یاد کرد از اون بختدار بود سلطان دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان رو نکنه 4 6 گلی بریم 4 6 گلی بدیم انا میدیم دلشی انا اکای نور 1900 رو اکای تیگر 400 اکای سوپیدین 1600 رو اکای بویمرود 70 شکر اکای تمکن اکای مونیس او میمونه بریم دالش همه دا بود بولی و همه دا پیشروی اکای بویموجا پافتوی رقم 1 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 31 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 انا اکای کدونا بول رقم کشید بول رقم 1 اوش رقم 2 رفتیم همه دا بود بولی و همه دا پیشروی زنده و سربلند خانواده‌اش شده هر کی ما رو یاد کرد از اونش بختدار بود اکای مونیس شش پاس اکای بویمرود هر پاپوری هفت کشید رقم 1 زد بود کویم تک بود هفت چی بود هفت بیشتر بود بلاد هفت 31 اخی هفت زد رقم 1 میریم بلاد هفت کموش هفت ماشی بله اکای بویمرود اکای 5 پافتور اکای بویمرود زاچی پاسای رقم 6 اکای بویمرود پافتور اما رقم 6 پاس اکای مونیجو خوشان اکجای ما مشکل اکای موز رقم 2 توز پاس کا اکای برو هم اکای برو 1 2 3 4 5 6 7 8 اکای برو پاس رفتا اکای برو اوجا اکای برو بریم اکای نور 1800 روبل دیگر اکای تیگر شیرپلنگ 200 روبل دیگر اکای 2000 دیگر اکای سوپرین اکای بویمرود 400 دیگر 600 پوند دیم خوم اکای مونیس خوشان اکجای ما اکای برو نیست اکای برو نموز اکای علی متم اکای علی رقم درام میگی شینا اکای علی رقم درام میگی اکجون او هم کسا خوشان شدن هم دا برد بوری و پیشروی اکای علی رقم ده اخیر رکت میکنیم میرین دانشی تمام پارتو میکروفون شده همه پارتو میکروفونه
میریم اکه علی رکت همه کنیم میریم دارشی گل برامد از زمین میگم عجب گل نوزین بخلون هستن نمیگی دید که وزد ها از بین هر چدنو هستن نمیگیرید نخونه باش او سر برای میکنده باش اکه علی رکت همه کنیم شید هم اکه علی جون رکت همه کنیم شید پالان میریم دارشی همه دا برد بوری و همه دا پیش روی او میگن شیرون گل تریزا اکه علی جون کجوشه که بوجم اکه پارتو میریم رقم 7 رقم 1 او میگیم رقم 1 شیرون رقم 1 11 رقم 2 کجونم رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 کو رقم 4 شیر پالانگو 10 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 ای پارید وارد 200 روبل شیرون وارد 200 روبل اکادونو میدونه شیرون اکادونو وارد میدونه رقم 6 میریم وارد 200 روبلی کو اکوی وارد درو میریم شیر پالانگو وارد درو میریم دالشی چور اکای تیگر جون درو وارد گپ تمام اکای تیگر جون گپ تمام اکای علی درو وارد گپ تمام رقم 1 اکای مستقیم درو اکای سوبیلی 3 درو میریم دالشی اکای نور شیر پالان 1600 میمونه اکای تیگر شیر پالان اول میمونه اکای سوپیدین 1800 میمونه اکای علی اول میمونه ولی دالشی دایر اوشا شیر پالانگو 1800 رو بود میریم دالشی همه دا بود بولیم پیش روی 1200 رو توی زرگیر اوشا 1200 شیرون گلا دا اول تا بولیم همه دا پیش روی بخونیم او میگیم گلا دا اول تا کردیم که خوشبان سا کردیم او بولیم سربلند باشن شیرون هر کیمون رو روز کرد از عمرش وقت دول بود 7 6 3 و 4 پاپ میریم دوتر آنا اکای تیگرگاس پاپ 6 3 و 4 پاپ میریم مثلا پاپ کشی 6 سالی میگفتم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 بله کو اکا جواب شده میکنه اوکی گفتن رفتیم دالشی رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 10 bu رقمی 3 oşa رقمی شما 600 رو تو قربیده نرمال دا تو بودی اتامی oşa bakar میگیم گلا دا او تا کرده کفون سر کرده بر اکل علی پاپرا که علی جون رقمی 3 رقمی 4 دارشی همه کسا چا کرده ما گل تریزا کس همون نوست نخوش میگوشم بریزا oşa bakar میگیم بریم دارش اکل علی جون پاپرا شما روز جواب میتونه اکل رقمی 3 رقمی 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 تو اکای جون جواب میتونه اکای نور شیرپان 1500 اکای تیگر جون شیرپان 400 اکای سوپری 1800 و 2200 کارت دوزی اکای بویمو جون 300 روبل دیگر اکای علی پافتور شیدا میریم رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 30 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 6 اشوا رقمی 7 بریم دارشی اکا علی پاپری و پاک اکا رقمی 2 با خوری شد مرحمت ای گل دبوله تریزا کس ایمون نوز کنه خوش میگوشون برزا زینده و سربلند خانوباد و شین رقمی 2 با خوری شد میریم دارشی ای با پافتور دار رقمی 2 پافتور بده رقمی 6 رقمی 7 بریم oşa şey parango zinde boşun
Glada o takadın ki fotoğrafı sakadın. Benim dalışi boluşi menşi şöyle. Oşu domş hakkı benim dalışi. Rakami hav yagdı se çorpan şaş hav yagdı se çorpan şaş hav çorpan şaş. Rakami akay o akay 1200 akay 1400 akay nur akay tigr 400 şakacım 800 bilgazon akay supidin 2000 o odmon akay boymurojon 200 ruble digardon akay aljon 200 ruble digardon akay dalış rakami hav 20 rakami yak 20 rakami 2 20 yak rakami 3 20 rakami 4 20 rakami 5 20 rakami 6 22 bu. 6 o şu çakam. Dalış rakami hav. Glada o takadın ki fotoğrafı sakadın. Gül barman azamin, acam gülün ozanin, dil kivarı, kovaz, minay bozlarıma bazamin. El naatımı şöyle, glada o, gülüz, reza. Kaç sayma nofta, hoşum, görkem buleza. Zindalı sarbalandı konu, boluşu şöyle. Ar kim oru, yol, sarma, masaları, yol, kemre dalsı. Aum megeme şöyle, dostani, mehribon, odun akayım. Cahon ve dost, buradan müşkilattan sonra asal bunlar. Ey dost, diyor ki handar çayım. Akay rakami 2 akajom mata akay alijon 100 ruble digar akay boymurojon sheparan 100 ruble digar akay supiri 1800 ruble digar yu akay tigr 1200 ruble digar akay nur 1300 ruble digar ve dalış şeruna rakami hav 22 rakami yak 20 yak rakami 2 20 rakami 3 23 rakami 4 10 rakami 5 30 rakami 6 20 rakami 5 o şakay boymucu me rakami 6 au megeme dalış gül treza kas aymo nosuna hoş mu coşon breza merin dalışı bolşi meş au megeme gıla da o takadın ki fotoğrafına sakadın دوست olmuş ki gene nasıl dostlar maruz var kudret digere var zindavus hazırlandı onu o bodu şakay boymucu o şa merin dalışı لایک رو با شتاب و بلاغت باموش بذاره شده نه لایک رو با شتاب و بلاغت باموش رقم شش هفت 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 برم اکالیون ما اکای علیجان او اکای بویموجان 600 بیلگردون اکای سوپیدیجان 1600 بیلگردون اکای تیگوجان 1000 او آدمون اکای نور 1200 بیلگردون برم درش اکو رقمی 6 30 رقمی 7 21 رقمی 1 21 rakami 2 20 rakami 3 10 rakami 4 22 rakami 5 20 rakami 6 o şa rakami 7 rakami Gıla da o takadın ki fotoğrafına sakadın au megem şöyle dünya Gami değil gami can megem şaş rakami 7 rakami hava kasak şaş benim dost olmuş ki diye dast dost یک عروب برخورد گرد دیگری بردوز با بود باشن شلپاورگو همه خوش آمدین هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تا تاونین دوستان بودن که علکم 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای علیجان پختای شینر اکای بویموجان 500 روبل دیگر اکای سوپیدین 1400 روبل دیگر اکای تیگر انا اکادیما 1400 روبل دیگر اکای نور 1100 روبل دیگر کو تا اکای علیجان پخته باشه اکای boş زنده باشه اکای نوجان رقمی 7 21 رقمی 1 شرینا 21 رقمی 2 شرینا 10 رقمی 3 شرینا 20 رقمی 4 شرینا 22 رقمی 5 شرینا 10 رقمی 6 شرپلانگو 12 رقمی 4 o şaker علیجان رقمی کلام دیگه درسی رقمی 14 رقمی 5 کرافتینگ گلا دا او کار کردیم که فوتبال ساکن همه دا بود گوری و همه دا پشتری ای او میگه شیران زنده و سرمالاد ona o boluşun 14 رقمی رقمی 5 زنده و شین گلا دا او کار کردیم که فوتبال ساکن گلا دا او کار کردیم که فوتبال ساکن
چهار آیتهای پنج بریم دالشی بالشی میشی او میگیم 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالش اکا علی جان کجاشی شینا اکا علی جان 400 پاوند 100 روگان شینا اکا بویمو جان 400 روگان شینا اکا سوپیدی 1200 شینا اکا تیگه جان 1400 1800 شینا اکا نوری 1000 او شینا بریم دالشی رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 23 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 1 اشتباه رقمی درافتی ای جانشا گرده مایده بشین توتی دراوتی میگیم درشی گل برام از زمین عجب گل نازنین دید که بعد هوا گل گل برام از زمین یک اشتباه رقمی دو زنده و سربلند میکنم برش شکارگو دوست عمرش که گیره دست دو یک عروس برکت گیره دیگری بردود عبود دوشن شرین از هر جا که سفر داری قربان سرر گردم قربان سرر گردم ای عو میگه شرین از اوش رقم نکنگیم رقمی دو رفتیم درشی 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 بریم رقم 2 تا 20 آنش برم بر اومد اکل جون شر اومد اکل جون 100 روبل دیگه اومد اکل بویمو جون 300 روبل دیگه اومد اکل سوپیدین 1000 او دلار اکل تیگه جون 1600 اکل نوری 1500 اومد جون بر درش رقمی 2 رقمی 2 12 اومد رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقم همساد داره رقم 1 رقم 2 اکل علی جان فکر همساد بود پسر رقم همساد داره اوش شاکر میگه من راضی گل داو تا که کفوفا ساکره عبود سربلند باشین اوش شاگرد رقم زنده باشه شاید زنده و سربلند خانه باشه تو یاری خانه مبارک شاید لوگرجا بگی لوگرجا ای خدای اعظم ازم نور لطفم ازم اما کت ای برام برش کنم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 انا کمی اکای نور شیرپرنجان 2000 آقا بمونا اکای تیگر 1400 آقا بمونا اکای سوپیدین شیرپرن 800 رو بمونا اکای بویمو 200 رو بمونا اکای علیجان شیرپرن آقا بمونا ولی دارش رقمی 2 رقمی 2 20 شیرون رقمی 3 رقمی 3 21 شیرون رقمی 4 رقمی 4 11 شیرون رقمی 5 رقمی 5 10 شیرون رقمی 6 رقمی 6 23 شیرون رقمی 7 7 20 رقمی 1 رقمی 1 20 اکادونا بول رقمی کی شد آن کمی اکادونا بول رقمی 6 او شا رقمی 7 بری دارچی او میگه میشه پرنگو همودا بول بوری و همودا پسری آن اکادونا ما کی باشین 6 رقمی 7 بری دارچی از زنده و سربلند خانواده باشن توی دادین خانه مبارک ها اکای علی رقمی درا پاس کرد اکا رقمی دو پاس کرد مرحمت بدونه رقمی دو زنده باشه شویان دوست اون باشه که گیر دست دوست یک عروض برخود گیرد دیگری بردوست او بگیم شویان همه دا بود بوری و همه دا پیشنوی او بگیم 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دالشی او اکا یک تا از او که دادن گروه سرکن بخشیده در اوچا
Ана ки мерем. Акай нур 2000 дошти 1900 рубл дига дона. Акай тигр шерпана 1400 дошти 1200 рубл дига дона. Ана бахшиш акай тигр 1800 дона карта зад. Акай супери 600 дона. Акай боймоҷон 100 рубл дига дона. Ду холи мо хад дам дурезама. Рақам мерем рақами 7. 21 рақами 1. 10 рақами 2. 12 کیریت بزن رقمی 3 21 ما بخ می دوشم اوناشو کنیشان روش رقمی 4 30 رقمی 5 10 رقمی 6 21 اکادونا بو رقمی 4 اوشا رقمی 5 او میگه شروع گلا دا او تا کردیم که فون از تا کردیم زنده و سربلند و خانواده باشه شروع تو در این خانه مبارک شد 4000 رقمی 5 داشتی آباد باشه شروع آباد باشه شیطانگو بریم داشتی بولتون روشید زنده و سربالا موشید جز من کارتاس نیمت کرده بودیم تو کی 14 رقم پاکن داشتی همه دا بود بریم همه دا پیش روی خواهونیم او اکای کارت کلاس علیک سلام شو اکای کارت کلاس رقم 2 خولی مرحمت رقم 2 خولی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 акай нури мега дарабико класс нага дахил метрака акай класс нага ку акай нур 1900 доша каҷо 1200 1800 класс дара намагина кабутем брава шена нагина акай нур рақам як да ахидил 1700 рубли дига дона берем бигира оша додум акай нур дахил додум акай тигр ана 1800 доши 2200 рубли дига дона акай супидин шепаран 600 ба 400 рубли дига дона акай боймурод о дона بریم دالشی رقمی 5 22 رقمی 6 21 دک تا کنیگو رقمی 7 10 حضورش رقمی 1 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 شلونا سیویاگو رقمی 4 بو میونه مشکسه او شوارن گای دا رقمی 4 او شوارن رقمی 5 همه دا بو بوری و همه دا پشتای شده زنده و سربلند و خانواباد تو در این خانه مبارک ها 4 رقمی 5 برید دلشی بولشی میشی زنده و سربلند و خانواباد تو در این خانه مبارک ها برید دلشی او میگه گلا دا او تا کردیم کفون از سر کردیم باشید رقمی 4 دا بریم رقمی 5 زنده باشید ها ها میلالا میگیم 4 5 6 7 акай боймуроҷон пафтора кадома акай боймуроҷон пафтори шена акай боймурод пафтор нака ахло маснуна намудесаки акай нур 1500 рубли дига дона акай тигр шепаранҷон 2600 рубли дига дона акай супидиҷон 200 рубли дига дона акай боймуроҷон пафтора ракета мекунем мерем далши акай боймурод рақами 5 ракета мекунем акай боймурод 5 амигира рақами 5 се да наре рақами 6 11 биги акай ахтар пасеса рақами 7 10 рақами 1 10 рақами 2 10 рақами 3 22 акай боймуро яна сабшин шудан ки ман хонов рақами 4 22 акай боймуро о шумо дахил гирифтад ман я 15 рақами 6 мерим ау мегин асегла да о та каде кафон аз сар каде ҳама да бул бори ва ҳама да пешаи 5 ро пас кар дод мак 5 ақадам гирифтадум масалан холи буд ама акабет меш буд ама калам гира масалан холи ама шахид меш ту то да ама акадам 5 ё шо акадам дар сафаи 6 ай мегин мере дарши 15 6 میگم که همین کارت کور میکنم همین کارت روی کدوم دشمن استیدا بریم دالشی
Акай нури шерпалан 1500 дошт акаҷони ман 1300 рубли дигар меонад. Акай тигр 2600 дошти 2400 рубли дигар меонад. Акай супиди шерпалан 1800 рубли дигар меонад. Акай боимурод акай супиди охир акай супиди од меонад. Акай боимурод шерпалан 400 рубли дигар меонад. Мерем дарлаши рақами 6. Рақами 6 21. Рақами 7 12. Мерем дарлаши. Рақами 1 11. Рақами 2 11. Рақами 3 10. Рақами 4 10. Рақами 5 21. Акадёнова бу рақами кишид 21 21 ипарид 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 ипарид. Барадурҳо 300 вара медони шерпаланго. Барадурҳо марҳамат 300 медони шанс нишода рақами 7 рафтем. Ку акои барадуро рафтем шерина зиндаву сарбаланду хонаобод бешон шерпаланго. Як ду дуромад рафтем. Акай супуди 7 дуромад. Ха акай тигр 4 дуром акай тигр. Мере дарши. O akay ali siz ya savukma dahzı bir bana durum. Ho khamiz bir bana. Merin. Ana akay kajonoma ki boshin. Akay nur şerparakta 700 ona. Akay supidin şerparanjo 600 akata mekne. Akay bu tigirjo şerparakta 2100 rubli digar ona. Merin. Akay supidinjo 400 akata mekne. Gül bana azamin acab guli nozani dit ki var vadin boz darmaz azamin. Ana kajonoma ki boshin çan çavar. Raqami 7 میلیون 50. Au akay kateklas şu an klas sözü şeyler savunatıyor zindagio. Tor boro kagit kag nasreni. Au mege men jula da o takare ko ko takare. Hamada bul boru hamada peştavi. Ha ne zinde boşun şeyler. Dus on boşun ya das du. Kag aruz ba khud gira digar bardu. Hamada bul boru ve hamada peştavi. O akay supidi bo 2000 diga omada. Akay supidi 2000 joy kadayme dindalshi. Ana ki şerpalango haf yak de se çor pan şaş haf yak de se çor yak de se çor pan şaş haf mere dalshi. Akay supidi 1400 rubli digar dona okey şege haft se çor şaş. Am khali karochi. Akami haft. Da. Rakami yak. Ana habis yak no. Bachcha megum hamon roz girtu pas abed aba chama tura dabo hamon du roz berban khabin mere raqami 2 raqami 2 12 raqami 3 21 raqami 4 20 raqami 5 24 raqami 6 20 raqami 5 osh chakay borma raqami 6 Au megen şerpalango hamada bur boriva hamada peşnavi. Obod boshin şerer gula da o tarkaden ka fona tarkaden. Batay panzar bere var kan şan şerer totalını doğuşuna guna ki doğuşunu mehbur guna. Batay panzar bere var kan şan hamada bur boriva hamada peşnavi. Batay panzar bere var kan o şakayı boymu ana bu megen nezra. Mezara ka boymu. Obod boshin şerpalango. Hamid dara dakil dagim. Akod dara dakil akay nur 500 rubli digar dona akay tigr şerpalan 1900 rubli digar dona. Akay supidi şerpalan 1200 rubli digar akay boymunu 2100 rubli digar dona ka. Mere dalshi raqami 6 22 raqami 7 si ana ha raqami 1 22 nosh shkast 20 raqami 2 si vara raqami 3 11 raqami 4 varadro marhamat 10 raqami 5 21 varajon shidas bo 300 rubli raqami 7 du vara ka marhamat berma 300 rubli mere dalsh hamada bur boriva hamada peshdavi sherna gula da o tarkaden kafona sarkaden ku akol 300 vara medon sherna Akay supidin 3 dur varday.
Акай Боимурод 5 дуровардай. Акай Тигр 6 дуровардай. Акай Нур 1 табудор. Акай Нур. Акай Нур 1 табудорму? Хо. Ана Акай Нур хтамро 200 рубл ака. Ана Акай Нур хтамро ака ҷонима 200 рубл. Дуровар Акай 7 сеян Акай Супидин. Акай Супидин 3 холя дуровар. Хо 3 холя Акай Супидин аё. Акай Супидин 3 дуровар ака ҷонима ата ана 100 рубл ака. Акай Тигр 64 дуровар. Акай Тигр ҷон 64 дуровар буд 1300 рубл гадон ака. Акай па Акай Боимурод 1800 рубл гадон. Берен далиш дараги ошо ака ҷонима гила да ото академи кафон кафона ста академ. Бур бору пешрави и ау меге мене далши. Дараги ошо 1800 рубл шер паранго. Тут чига пемешава. Ана ха. Бо амо Акай гуфта ки 7 6 окей. Ҳамо окей боша окей. Акай Нуриҷон эфтия пеш мекешеда. Акай Нуриҷон 200 дор эфтия пеш мекешед. Фаран мере далши голши мешешеда. Ҳар шуморо ёд кард аз он бархудор буд. Ягон чӣ немешавад. Замин дастини не такади замте. Ҳақ айрак ҳам як мерем. Дила дао тар кардем кафона стартем. Зиндау сарбаланду хонобод бошем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 e au mege meni dalshi wala ka kajono be kafonem 1800 ru kas mezan o shako rakami 1 ana ha 12 xoki xini kam bege mesha ne 12 normal rakami 2 21 неплохо да кто это Акай Нурик номер 3 да номер 4 11 3 туз парида Акай 5 да Акай 6 она табу тур хомоша каза ибад кар Акай 6 ау 21 Акай 7 академия ма анака бигидага 21 вара 900 рубли вара 900 рубли шерена мен анака се ку акой вара дура бу ҷанге давара 900 рубла кто легенда кто гангстер кто чемпион кто порядочный пацан берем вара 900 рубла ҷон шагарде майда бичин тоте дила тоте берем о Акай Нурик чи гангстер кто гангстер берем Акай Нурик 700 гай партоем. Бале Акай Нуриҷон 700 партоем. Акай Боимурод ви тожи гангстер. Номер 5 дуромад. Акай Супидин ти тожи гангстер. 3 و 4 дакон хасаса 3 و 4. 3 و 4 дакон хас боша марҳамат набоша мекашем байн ҳама ко. Ана ки соуктор рафта. О Акай ти ви тожи гангстер. Ви хароши гангстер. Ви парадиш пацан. Рақами 3. Мен Акай соуктор. Акай Нурик 700 Акай ташернар. Рақами 2 рақами Акай Супидин о шернар. Акай Боимурод шерпаран 1800 дошти. Акай Тигр шерпаран 400 шернар. Ана ки тамом. Я Акай Супид Акай Нур мепарта тамом акаё. Рақами 3 мо холим одамои берен ес кто не буд. Мен 4000 бигиш меша. Рақами 3 та ҳич канеса шерпаранго. Ҳама пур мешид 5400 ҳоли 4000 шернар. Мен далши больше меши. Панҷ фати ясми кай. Брен агонсу меши хубаш шоштойна. Ау меген гил да буле треза. Мега худ дхарак ҷумбон дуниё ғанимат таҷуму пеши барта масри саната буҷуму ки сомона са оушам бача кома уна дига оуша е машон не ма шахбоз каши наушуни важа батра дус бедро ау анаҳа реп дагдасе шоида нашид дақиса реп дашем батрита пулдонаш мераку баре песи пулдонаш се фула 4 рафтем 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 ана ка кор рафтем далши гила да о тар кадем кафона сар кадем 7 6 паб мерем та ку Акай я боргай соуктор то ака пулш омадана ана Акай Нур киҷо шуда каҷон Акай Нур
700 ракета. Рақами 7 درو акай супидин ошнем. Акай боймо 5 درو 1800 дош 900 шумон. Акай тигр 4 درو акай тигр димон 1300 дош 400 шумон. Берим. Акай дуни мо 1500 пафта 800 рубли дига шумон. Кто гангстер, кто легенда. Ҳамира кадом мизад у гангстер легенда мешаки. Гангстер легенда акай биом самусо 3000 бихрем хона шобра. Акай бакшай. Садрбули хола хадом. Кто гангстер, кто легенда. Берем. 7 6 пап да ҳеч 5 қат ясми кимера 5 қати. Акай тигр 4 5 бро хшена. Акай тигр 4 5 ясми бро шена. 4500 вигша. Акай анвар мод акай анвар қати ҳеч канамера мо ай сахар бузург қати одам нарафта. 5 4 ка акай бо имроҷон. 5 4500. Ол ду пас бите, дора пас бите. Тамом баъди кон дора пас. Акай абак рақамгир боши баъди кон ду хола. Ко акай бо имроҷон ҷавоб те. Баъди вара гамез акай нурик. Акай бо имроҷ ҷавоб мете. 5 4 окей ша рақами 4 афте. Рақами 4. Кто гангстер, кто легенда. Сета моҳи қапак. Рақами 5 21. Рақами 6 10. Рақами 7 22. Рақами 1 21. Аки бефойда рақами 2 12. Кто легенда, кто гангстер. Басе баре астани кантон рақами 4 ме ош шавакай тигр. 3400 хел зада ака ош шавака. Акай супидиҷон этави пафтод радой. Ош рақами 4 рақами 5 тигра да о танкаде ко ҳазор акай бойно. Ако рақами 2 12 пласой фоля марҳамат. Ҳама акай супидиҷон ва буган меҷа чакаги. Рақами 4 ай рақами 2 12 пласой фоля 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3. Ду рақами мегира марҳамат ако рақамгир. Акай тигр рақс кунед бо ҳамаga. Акай нур шерпаран дара пас каде 700 рубли дига дона шена. Акай тигр 400 доши 3600 рубли дига дона шена. Акай супиди акай абубак мадаги тамом да ахир ракета мекешена. Акай супиди ракета мекна. Акай боймор 1800 дона шена 900 дошти. Акай абубакр. Акай абубакр даном мусалқа ракета мекна. Оз ракета гам нест. Ҳаме акай абубакр парт паяма мери даршид. Hamza bıkına koyma. Aka Abubakar Asıda. Ku aka bakajo kijoshi aka bakajo me parke boza me down şerena. Oşa. O aka baka boyma tukşoma akajo. Oşa. Aka boyma naudi di çaka. Salam aleykum gonjoy xolas. Hozi xoli mesh akajo mas sabr mekemesh akan xolas. Akon miyam tak sabr meke hozi badami xoli meshwa. Akay baxa boyma tuk akay abakr kijoshi akay bakr. Akay Abubakr kijoshi aka. بیام یک خود بریم رقم 5 20 رقم 6 23 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 خیلی نبود تنج بود نامدون 11 خیلی نبود تنج بودون
20 мерем ако чӣ нафаҳмем гапакаи бахаҷон 6000 рақами 7 мерем акай бака нафаҳмем 3 пас карда акай сугани мерем ако рақами 3 холӣ шуд рақами 2 акай абубакр киҷоши акай абубакр заш акай абубакр чанд суд бизаронд ака оҳо акай гузашт бехуд мебарам марҳамат ако акай бака 5 бозӣ карда 5 пас накарда бигӣ масира 5 бозӣ дора акай бо ана бака акай бо акай али гуфта сера бигӣ акай али сера яхи даки карде акай али ракета мекунем ҳозир акайҷон баъд я ракета хӯли мешамо шон акай алиҷон акайҷон интибоҳи тест ракета кекан бозӣ бирава гап нест мепартем менем дарши акай абубакр оғ мешавем акай боимӯ шепаран 1700 рубл акай субидин 600 рубл акай тигр 4000 од акаи нур 600 рубл гадуна акай абубакр оғ шудем мерем ако партен 700 партен хатам 300 партен 300 брава тамом ошна акай абубакр конта бомечон абеси и канал ма будум и канал ма будум мерем охир 100 парту 200 парту як худ дадем дини худ акай абубакр рақами 7 20 рақами 1 20 рақами 2 20 рақами 3 21 рақами 4 21 рақами 5 20 рақами 6 12 ва дуро марҳамат 300 мафар бузидаи акай сафар бузида мерем вараво 300 рубли ако ҳама каса хушон акаҷонои ман илтимос амин акай али киҷо шуда акай али тигр 6 дуроварда акай нур яка дуровард акай али 300 дора акаҷон карта 12 ака давара истадагай карта давара истадагай акаҷон 7 дуромад 6 7 1 дуромад акай боимо 5 дуромад дира ки мегирад дира давара дира ки мегирад менави согито акай тигр 6 дуровардӣ 3700 акай нур 1 дуровардӣ 300 акай супирин 7 дуровардӣ 300 акай боимрод 5 дуровардӣ 1400 дира акай тигр гирифтай дира акай тигр гирифта акай абубакр худш мегирифтай акай абубакр 300 мепартони шерина соҳибиш худш мегирифта шерпаланго акай абубакр 300 мепартони илтимос акай абубакр парто будим нагия баъд акай тигр метем акай абубакр вара 300 рубли ракета метем шерина рақами 2 ау меге мерем ез зинда бошен дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст обод бошен шерина 3 و 4 пап мерем 3 و 4 3 و 4 шаш 7 бенохи 3 و 4 шаш 7 брен ез зинда бошен шерпаланго рақами 3 рафтам рақами 4 обод бошен 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 3 و 4 пап окей акай абубакр пулаш омада 3 و 4 пап шудагия тамом гап нест акай абубакр омад мекафонем вини гӯш 1800 рубл шерина акай абубакр оғ шуде шерпаланг меге мерем ҳамада бурд борӣ ҳамада пешравӣ шерина гирада ов так кардем кафон сар кардем рафтем рақами 4 да қариб ду фасл бале меомад рақами 5 10 рақами 6 20 рақами 7 11 рақами 1 наре 23 2
21 رقمی 3 20 اکاجون بو رقم 1 او شای رقم 2 اکای ابوبکر پاسور شدا اکای ابوبکر پاسور اکاجون او شاه ها کساش اکای مطلوب شما اکای صفا شما شدا یک زن رقم 2 رفتن دارش دیگه باشه شدا بلا دا او پاک کدو که خود پاکی ها اکای ابوبکر پاسور شدا که تو شدا اکای ابوبکر پاسور شدا که تو رقم اکای بخاطر چه گروه خودت شدا اکای بخاطر خوری بشه سال که شدا خوری بشه رقم تقریبا من دارشی او میگه شی پرانو یک رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 میره دارشی اکای علی جون 200 روبل دیگه دونه اکای ابوبکر راکت میکنه اکای ابوبکر 100% آقا میشه اکای بومرو 1300 روبل دیگه دونه اکای سوپیدی شی پران 100 روبل دیگه دونه اکای تیگر شی پران 3500 روبل دیگه دونه اکای 2000 او نمونه اکای نور بریم اکای قربان خوشم کردم رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 7 او شما ای رقمی 7 او شما رقمی 1 میریم 7 کی بود اکای سوپیدی جون او شاشینا 7 او میگه میره دارش رقمی هم اکای سوپیدی نه خفو کردم اکای سوپیدی تو 200 دو شینا 200 دوشه کارتا از بخشی var bu dokuz hayatını falan. Meri. 200 au میگه زنده باشین شیطانا رو بلیت رضا کسی نه اون اصلا خوش میجوشن رضا au میگه میره دل داو کار کنه که خونه ساکت حالا کی میره مکجوری ما 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 میره داش اکای خود انا bu parça انا اکای علی شیپانجون 100 روبل دیگه رقم 3 اکای ابوبکر بو اوشن اکای بو 1200 دیگه دون اکای سوپیدین 200 دوشه 700 روبل دیگه دون اکای تیگر شیپان 3300 روبل دیگه دون اکای نور 1900 روبل دیگه دون بله دارش رقم میاد همه کسا شان او 11 او میگیم رقم 2 20 زنده باشن شیپانگو رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 ana kimin rakam 21 ipari vara 200 روبل soygu rakam marhamat rakam 3 4 7 vara karda 3 4 7 vara karda marhamat 200 روبلی 6 درم rakay 2 درم ve de 1 درم ku vara 200 روبلی şerinar 5 درم mere darshi akay tigr şerparan 3100 درم خود درم اکای نور 1700 مون اکای بویمرو 1000 او مون اکای ابوبکر درا میگیره اکای ابوبکر داوارا درا میگیره داواره 200 روبلا درا کی میگیره کو دو رقمی 2 3 نشون اشو بریم ای او میگه شی فلانگو درا کی میگیره اکادون ما اکای ابوبکر درا خودش بیوت پلا پافه زنده باشین اکای ابوبکر میگیره خود درا دم کوه برشه نه سه رقم چون چنده برای چنده 200 روبل ویو 200 روبل اکای ابوبکر میگیره اکادون کوه برشه کبارا بنویس درا اوخه اکای ابوبکر پاک تو میگیره بنویس که میگیره اکادون ما من نگفتم پول نمادم وارا بدرا وارا رقم تا میگه اوخه اکادون من اکای ابوبکر اوش نیم همه دا برد بوری و همه دا پیشنهایی 1200 روبل اوش جان شما بریم دارچی 4 22 5 12 6 10 7 11 1 10 رقم 2 11 رقم 3
10. Акай тигрҷо ош шавад мерем далши 6 7 5 рафтагимо 4 худ стоқан ош шава мегем акая ау мегем 14 акай 5 акай баки павтобош акай зиндаву сарбаланду хонобод боше шедпаранго ҳамада бурбури акай перс шумо накаду мере далши ош шава аками 4 акай тигра мегем زنده باشه شیپالانگو گلت رزا جوی خوردو رکن اکای پیجاز صبر میکنه میشه حکدون ما های بچه نکود او شد اکای بخه اکای گماتا بزده اکای سختار بخت اکا فافکر هم اکای بخه بزده دیگرش بستن چی اکای علی جون او میشیم اکای ابوبکر پافتا باشید اکای تا بکنیم اکای بویمرو جون 100 روبل دیگر دونه اکای سپیدین شیپالانش 500 روبل اتوی 600 روبل دیگر دونه акай тигр 4100 рубли дигар дуна 3100 дошти акай нур шерпана 1600 рубли дигар дуна мерем далши рақами ҳам акай абубакр ҷоши рақами 5 11 рақами 6 шерина 10 рақами 7 акаҷонема 21 рақами 1 шерпаранго 22 рақами 2 шерина 10 рақами 3 шерпаранго 20 рақами 4 боша кадома 12 рақами 1 ош акай бак месе рақами 2 акай баха буйма рақами 2 мегира кадом як зад мена ва рақами 2 ҳамада бур бори ва ҳамада пешрави 2 зад кадом 2 сад кадом омада кадома омада акай ҷо омада гай як зад акай баха рақами 2 мегири ҳо 2 ахир рақами акай баха ҷо акай бахаҷо рақами 2 шеридан акай рақами ки шеридан мерем далши гула дао та кадем кафон сар кадем зинда бошем 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 арам тариш кади акай алиҷон 100 рубли дона акай бахар акай тамаки рақами 2 мерем акай боимро шепара 800 рубли дона акай супидинҷон 500 рубли дона акай тигр 3900 рубли дона акай нур 2100 рубли дона акай میره اکر بخواه پارتوی اقل او فتوه بخواه تامتوه الحمدلله میرم دالسی بولچی میش زنده باشین ای وطن تاجیکستانی آزادی ما تو مادری یگانه ای که اکر بخجام جوشی شینا اکر بخجام رقمی 2 آنها 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 شرینا 23 رقمی 7 میلیون 23 شکست 10 رقمی 1 10 اکادون و بو رقمی 6 اکای تیگر آرام رقمی 6 رقمی 7 می کو اکای بخا که جوشید اکای بخا میره دار تیگر و داو تا کدن کفون سر کنیم همه دا بور بوری و همه دا پشتوی شو اکادون ما اون مگه میشه پرانگو زنده و سربلند خانوبا بشین تو در این خونه مبارک شود لبگردی دو شانس رقم یا 7 بریم اکادمی ما آباد باشین شیطرانگو اکای بخا که جوشی اکادمی افتی رقم اگه کم پولش هم پرد داره کم رقم ان تایوش کت اکادمی ما یو صف چکش کتی انا او مگه میره شیرون اگلا دا او تا کنیم اکای اباک سرده کنم اکادمی اکای اباک ما تر داونو پاس کنم اکادمی تو بعد جواب باید سربره خود برد مکان جواب پاس کرد مکان اکای علی شیپاران میمونه تا کجا ما که باشه او اکای بخیر ما 200 میگه دی خود است اکای بودن 800 شیپاران جو تا 700 روبل دیگر اکای سوپیدی 500 400 روبل دیگر اکای تیگر 4300 روبل دیگر اکای نور شیپاران 2100 شکایون 2000 او دیگر رقمی 7 11 رقمی 1
20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 12 انا که چی گپ شد که او 20 این خبره به تاب شده مثلا این پای برای بنوسی پای خبره به شده بله مکا رقمی 2 برای درو رفتن دسادی سویبو رقمو کو خو اكو بدره کو مجبوری 6 درومد مجبوری 7 متر رقم مجبوری رقمی 3 برای 3 برای بله اکای تیگجو شیرپانا اختمالا 4100 اکای علی 200 میپرتون شده اکای علی 200 میپرتون اکای سوپیدی شیرپانا جو 500 روبل دیگه دونه شده بریم دالشی اکای سوپیدی 500 شده اکای علی 200 رکتا میره شیرپانا جو اوشا 1000 این نار تومینون گلا دا او پای کردیم تفاوت‌ها سر کردیم گلا بولای تریزا کس اون دوست نه خوش جوشو برید Kime diyor? Kto kanser? Kto legenda kto zresztą? نه اکه ابوک بود و رقمو پلا نمیگم اکه بگم اکه ابوک وقت ریا خود بود اگه من خیلی خیلی دوستای اکه ما یا تاگه بود دوستای چون فکر میره تو جواب ما خیلی داخل پارتی ما یا خود تابلو دیگه نداده با کارتا پاس واسه باشه میره داوشیم هم ولا بوری با هم ولا پیشنهادی کومونی او میگیم داوش رفتیم ها اکه علی جون اومد اکه پولت اکه علی جون پولت اومد شیدن درگیر 1000 آش جون شوا اکه علی جون شیرپانا جون ختمیمونا 200 روبل آش شوا درگیر 1000 بود یو رقمی 2 20 انا هاش پاپا بعد کفونا رو خیلی اخراجان آدم میرفتگی میرم خیلیش بگیش 500 روبلش 1000 روبلش شیرپانا گو رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 23 یک اوش چواکا یک زد رقمی دویم 1000 روبل ای او مگین گلا دا او تا کدین کفونا ساکن زنده و سربلند خدا بولوش هوا کسا شده او مگین من گلا بوده تریزا جو هستا هردیم شد خیلی بولی خرام تو دیبرک گلا راما اکا با کجا گام زنده بشه راما بوزی حرام باشه نکشنه اکای کاتکان روز رقم خورده صبر که میشه واقعا اومد یک آدم ساکن 2 3 4 5 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 بله دارچی اکای علی جون شیرپانا 100 روبل دیگه دونه اکای باخا شیرپانا 100 روبل دیگه دونه اکای بو انا بس اکای بویمرو خود 700 داشت کن 700 داشتی 600 اون اکای سوپیدین بخشیش خیلی 200 داشتی 100 روبل دیگه اونا ما او دکتر اکای بویمرو مینوس کنم 400 داشت اکای مینوس میکنیم برای در اومدیم 200 میمون 100 روبل دیگه اونا که بخشیش ما ترا باج اکای بویمرو پیمتا کردم اکای تیگر 4000 او میمونا اکای نور 2000 داشتی 2900 روبل دیگه اونا برین دارشی رقمی 2 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 ای او 20 اکو کیا برای سری دیگه داست 5 سومون 5 سومون اکای بویمو شو 5 سومون اکای بویمو خود 400 پاوند چه 5 سومون ما خطر فهمه اکای 5 سومون آخه 5 سومون اکای بویمو 600 سومون نه اکای بویمو جون درجه مخه 600 هست اگه ای به طوره این دارشی والا 300 روبل رفتیم
6 1 2 pas بریم 600 اکای بولمو 600 واسه 600 ازگیم بریم اکای بولمو 5 پلو بمدورا 2 3 2 3 2 3 2 3 اکای تیگر شیپران 3700 اکای نو شیپران 2900 دو شکایم 2600 اکای بولمو 5 میگه اکای بولمو 2 3 کی میگه شیپران گو دوای 300 روبلا کونا گیرن گاب نیست 3 گوش 3 گیر تگم اکای سوی بیشتر گیر اکای تیگر میگیرم اکای بولمو افیتا پیش 5 میگه اکای بو نوشید نه اکای بولمو 5 درو 300 روبل دیگه شونا برا 300 روبل اکای علی مدروری دو خولی اکای کارت کلاس درا بتون شینا دو اخیر کلاس 300 پارتویم بریم اکای علی سه بتون اکای علی سوی bir akşam نگه اکای تیگر میتموش نشوره پیش میکنیم چون نشونه اکای 5 هفته اکای کلاس اکای تام شینا او میگه شی پلنگو گلا دا او تا کردین که خونه تا کردین بریم دالشی بولشی میشی زنده و سربلند فنوموس میشه اکای تیگر اکای سه اخیر شد من بریم دالش چون نشونه اکای 5 بریم او میگه 1800 روبل زاگیر اوش اکای تیگر جون سه اخیر او سه گیر تا سه گیر اکای کلاس دو اخیر شدن اکای کلاس جون دو اخیر شد کنه زاگیر اوش جون شو شدن 1800 روبل اکای تیگر جون سه ما اخیر شدن چون نشونه 5 5 6 7 1 2 3 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم دارش اکای تیگر سه ما اخیر منوش بکنیم میمونه 3400 روبل اکای کالای سه جوید می پارتون بیست جدات دورم گاوید تا اکای کارت کلاس تو پلو دونه ما پلو بینه میکنم شینا ها حضور اکلو بریم دالشی اکای کلاسون کجاش اکا جون بریم اکای کلاس کجاشی اکا اکای کلاس کجاشی می کارت کلاس شاشتا پارتا بریم اکای کلاس مود اکای کلاس این بخدم تست هتم دوننده فلفل بکتونه اکای دیگر اکای کلاس مود اکای کلاس تمام اکای 5 600 پارتی 300 مونه اکای 5 10 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 اوش 23 تو 23 میونش کمش کنه 1 20 2 11 3 21 6 7 پاپای رقمی 4 10 6 7 پاپای رقمی 17 رقمی 6 میرینده او میگه انا اکای بخا پاستور اکای بخا 100 دوران اکای بخا 100 دوران اکای جون 100 دوران ملن دارش رقمی 17 رقمی 1 obodi peşleri obodi او میگه میرم گلا او تا کاری که کنه ساعت زنده و همه خسته شده زنده و سربلند
خانواباد باشین اون میگه میره هر شما رو یاد کرد از اون بخدا بود تا توانه دوستان رو بناسید این نرتون شده نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 هانگرمز اکای علی او بشیم اکای بخا او بشیم اکای با امروز 200 روبل دیگه دونا اکای سپیدی شه پرانجون 900 میشه انا 900 اون کجون 100 دوش کجون ما انا کمریم دالشی اکای تیگر 3400 جمعی 900 4100 روبل نشه نده کتا دا بازی اکای نور 2500 روبل دیگه دونا کا نه دالشی دخیل خب نه کجون خالی میشه رقم 1 12 رقم 2 22 کوز کدومش خالی شد رقم فکر رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 اکو رقم 2 زد رقم 3 میره اکو علی پافتور کجون رقم 2 زد میره اکو رقم 3 همه در بود بوری و همه پیشروی اکو علی پافتور شیر فلان گلا دا او تا کدین کفون از تا کدین زنده و سربلند و خانواباد شده نه دوست آن باشه دیگه دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست یک مورد دیگه میره دانشی بولشی میشی آباد باشه شده نه گلا دا او تا کدین کفون از تا کدین میره دانشی همه کسخ شان کدین ما دوست آن باشه دیگه دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست اکای بخش پران 500 روبل دونشیدن اکای با امروز 100 روبل دونشیدن اکای سپیدی 800 روبل گل نکرد اکای تیگر 3900 روبل دونشیدن اکای نور 2400 روبل دونشیدن ولی اکای بخش 3 پاس هست که رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 اکای کلاس رقم 2 12 رقم 6 او شای رقم 7 اکای کلاس همینجا کجون 16 رقم 7 رفتیم همه در بود گوری و همه ما در پیشور شیرنا زنده باشه اکای علی چون شده توره اکای علی دیگر اکای کلاس همینجا اکای کلاس هست باشه من دیگه اکای کلاس رقم 3 اکای کجون میره 16 رقم 7 رفتیم زنده و سربلند و خانواباد و اکای کلاس اکای پیشتر او میگه میره گل برام از زمین عجب گلی و زمین تا کل اکای کلاس اختر شانس رقم 7 رفتی ها 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا کمی اکای کلاس اکا رقمی 3 اختر 200 روبل گرد اکای بخیر 400 روبل گرد اکای با امروز او اکای سپیدی شیپران 800 و شکدین ما 700 روبل گرد اکای تیگر 4300 روبل گرد اکای نور شیپان 10300 روبل گرد برین در شکل ما رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 22 ولادرو مرحمت 300 روبلی تو اکوی ولادرو باشه مرحمت یک نشان رقمی 2 میره برای 120 تا چی ده 23 بود
12 بریم. برا درست ستادی رفتیم. ورا شیر پلنگو ورا کوکی دومد. ورا 300 روبلی بریم. کی درومد؟ 7 درومد، 6 4 درومد بریم. 3 درومد بریم. 5 اکای بولمود 5 بریم. اکادونی ما اکی بریم. اکای تیگر شیر پلنگ ختم 4000 3700 روبلی دیگه دونکا در رقم درآمد 64 اکای بولمود شیر پلنگ خداش اکادون 300 اکت میکنیم. اکای بولمود 300 اکت میکنیم. سه رقم 7 اکای تیگر اکای انا سوپیدین اکای سوپیدین شیر پلنگ ختم اون 700 به 400 روبلی دیگه شیناد بریم دارشی. اکای کلاس شیر پلنگ 100 روبلی دیگه اکت میکنیم. بریم زدگیر اوش جون شیر پلنگو همه دا بود بولی و همه دا پیشنوی. اکای جلوت 5 درم شیناد. اکای جلوت 5 درم خشون اکای جلوت جون همه درم اکا اون میگیم گلا دا او تا کده کافو کافو سال کنیم. ها تا شو شده دوست اون باشه دیگه دست دوست یک نروز واسط گیره دیگری با دوست اینجا و شکای جلو که جو شده کردیم ما بریم یکم یک نشون یکم ده بریم دالشی این زدگیر اوش جون شا شده زدگیر اوشکی جون شا بریم دالشی یکم یک نشون یکم 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای بولمو 500 پاس بوده اکای 200 روبلی دیگه دونم بریم دالشی بریم. اکو رفتیم. اوش بعد رفتیم. رقمی 2 11 انا هم رقمی 3 او اکای بولمو خود 200 اکا جون 20 رقمی 4 انا ها 11 دو توز پارید کو رقمی 5 10 رقمی 6 حوز 6 خاطر دو توز مونده رقمی 6 عدد شکم کنم 5 رقمی 7 20 رقمی 1 اوش هم 21 او میگیم دالشی میریم دالشی رقم 1 اوش هم گیم از بزرگی اکای انا اوش هم اکای عزیز که اوشا انا همه دالشی رقمی 11 رقمی 2 شیر پلنگو برد بوری بود پیش روی خواهونیم او میگیم بریم گلا دا او تا کردیم که خواهون سال کردیم لایک با شما بشورید لایک با شما داریم میریم دالشی بولشی میشی گلا دا او تا کردیم که خواهون سال کردیم بریم همه کسا خشا کردیم دوست اون باشه بگیره دست دوست یک عروب با خود گیره دیگری با دوست این دوست هر بالا موشین میریم دالش رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 عزیز که اکا وقت شمالی اکای کلاس پافتور اکا جون اکای کلاس پافتور اکای کورس شیر اکای نور شیر 15300 داشتی 4100 4000 او دونکا میره دالشی اکای تیگر جون شیر پلان 3500 اکای سوپیری جون شیر پلان 300 اکای بولمون شیر پلان 100 اکای بخدون 300 اکای کلاس پافتور اکای کلاس اکای وقت شمالی اکای کلاس پافتور اکا رقمی 3 او مریم گلا دا او تا کردیم پافتور اکا 1000 پارتوتی 800 روبل گم اکا 100 روبل مینوس در برا رفتیم رقمی 2 22 رقمی 3 شیرینار 10 رقمی 4 شیر پلنگو 30 رقمی 5 شیرینار 20 رقمی 6 شیر پلنگو
11 رقمی 7 شده همه دا برد ولی ای او 22 رقم یک در اکانت رقم 20 اکای ما رقم اینمیز 14 رقم 5 برد ولی بود پیشنوی خونیم زنده و سربلند و خوناباد باشه همه کسا شما ده شده هر مدا برد ولی و همه دا پیشنوی ای او مگه شده شو رقم 5 برین دلشی بارشی میشه شده دوست آن باشه که گیر دست دوست از برخورد گیر دیگری بردوش آباد بشه شده آباد بشه شاید همه کسک شاید شده پرنگو میریم دلشی بارشی میشه که بینیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میریم دلشی اکای کلاس شده پرن 700 روبل دیگه دونه اکای بخش شده پرن 200 روبل دیگه دونه اکای بویمو او میمونه اکای سوپیدیجو شده پرن 200 روبل دیگه دونه اکای تیگر شده پرنجو 3500 داشت 3100 روبل دیگه دونه اکای نور شده پرن 3900 روبل دیگه دونه بریم دلش اکای ما رقم 5 11 رقم 6 شده پرنگو 21 رقم 7 شده نه 3 کرول داره رقم 1 شده پرنگو 11 رقم 2 20 رقم 3 شده نه 21 رقم 4 شده پرنگو 20 رقم 7 او شامل داشت رقم 1 واسه کرول واسه ابوس قوی همین چه قدر میاد نایده یک نمونه شما میگه 7 زاد رقم رقم 1 همه دا برد ولی و همه دا پیشنوی آباد و سربلند و خانواباد شده پرنگو دل دا او کار کرده که کنه کار کرده او مگه میشه پرنگو میریم درش همه که سب شانید توتاونه دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان شده کفا رو گونه کنید نه تومی شده نه او مگه میشه پرنگو 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 aha اکای بویمرود هفتره کجون اکای کلاس شیپران 600 روبل اکای انا واخا 100 روبل دیگه دونه اکای بویمرود شیپران 100 پارتیم اکای سوبیدی شیپران 700 روبل دیگه دونه خاطر اکای تیگر شیپران 3700 روبل دیگه دونه اکای نور شیپران 3700 روبل دیگه دونه برین دالش رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 3 توز رقم 6 12 رقم 7 خب که خیلی 20 رقم 15 رقم 6 با 3 توز او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد خاطر باید باز برآمد بر زمین اکای بولو همینجا میشم او شاکر نور میگه باشه زینه باشه که اکای پار بین داشت رقم 6 آباد باشه شده پرنگو همه که شده یا لایکی لاگ رو زیر میکنه شده نه من داشت اکای بولو او شایگان سپارفرین سر که میشه سر بخیر کارت زد من داشت اکای کلاس شده پرن 500 میلیون اکای بخش شده پرن او میلیون اکای بولو شده پرن 600 میلیون سال بوده که اکای سوبیدی شده پرن 600 میلیون اکای تیگر شده پرن 3500 میلیون اکای نور شده پرن 3600 میلیون نه اکای نور فتا 3700 بخشی رو دومات دو رقم یوز کنم اکای نور جون 3700 میلیون توی 3800 میلیون اکا او 3900 بود جه 3800 3700 رقم بخشیش رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 آنها 20 والا دروم مرحمت جون 320 کوش شده نه رقم 2 میره شده نه همه دا برد بوری و همه دا پیشروی گلا دا او تا کردیم کفون از سر کردیم اکای سوپیدین 7 درومات میرین دلشی 6 و 4 اکای تیگر درومات اکای بویمو 5 دور رقم 2 کو اکای سوپیدین خطاش پلان میمونه او توی 300 روبل دخی اکای تیگر شه پلان احتمال 2100 روبل دیگه اکا اکای بویمو احتمال کجون 300 روبل دیگه اکا دو رقم میگیرم مرحمت دو دوباره کی میگیرم اکو دو رقم میگیرم
جک نشون دادن. او میگیم تو جک نشون داد رقم دیگه درا هیچ کنه میگه کنه ما پاس دادم رقم می داوره خلا که بخدا بازی پراتو پافتو باشه اوی رقم کدام میگیره درا کی میگه شیطانانگو درا اکای سوخفروت رقم درا نمیکنه همون دا اکای سوخفروتی اکای جلوجو همینجا ده اکای جلو تا بازی پراتو رقم که بازی میکنه اگه کسی رقم بگیره شیدا درا رقم سیم رقم میدم اکای سوخفروت 300 پراتو شیدا اکای سوخفروتی 300 اکای جلوجو رقم خوریز دعوت تا شیدا نمیگویم هم جمع خاطر نمیتونه گیرتام بگیریم تمام پارتی اکای سوخفروت می پارتی می دارشی الحمدلله و او میگیم گل برامات از زمین میگیم دارشی میریم اکای سوخفروت کجاش که جان ما کاس همزا 1800 اوشا گل دا او تا کردیم کپون سان کردیم گل دا بوله تریزا اکای سوخفروت پولو جان ساعتان داجا داش دارم من اکای پولو دوما دا شیر پلان پولو دوما دا بکفونید اکا اومده اکای سوخفروت تیز دست براد موی کارت بانو که کارت اکا بانم لبوش پارت بانم کس برانو سر 29 سه تا 60 بانم جویدون براخه جون اکای بخا 300 پارت تی 300 میستا اکا میگم دم نمبر چیزی برو اکا پافتان روی توغری 9 سر 29 سه تا 60 پارت تاگی که خودم اکای سوخفروتی تو بازی کردی که شیدا دما اکای سوخفون مال پای اکا کم اکا پارت اختاج دادن در اکان سات خشه نار بگیم کجون کامنتر نویسه میسی در اکان سات پولا پارتو چاشا خیلی میسه اونجا بچه‌هاش داد کسی که بچه‌هاش اینا اکت استیوات ساتون اکا دورا دکی بود هم شرینار اکای جلود دورا بود شرینار اکای جلود همینجا اکای جلود تمام اکای جلود میکفو با پارتو رفت رقم میده او اکای نه ماشین وقت میگم موزیک کجا موزیک میده رقم میده 11 رقم 3 20 رقم 4 اکای سوخفروت خود هم کورت هم بعد نه ماشین وقت رقم 4 12 اکای رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 کو یاتوز دوتوز سه‌توز kirpiço kirpiço kama kudacak kirpiço kama ya kirpiç kirpiç eh bistiyak varan sad rubli şey parango şaşı rakam yak varaka rakam yak merin varan sad rubli merin varaka şaşı yak akadonuyma varaduro marhamat sad rubli kto ligenda kto ganset kto ligenda kto ganset şey parango merin varan sad rubli şerenar varan sad rubli کوهیش کنیسا شرینا هفت
Акай супиди 700 варда дана сарубла. Акай ҷалод намедур акай ҷалоҷон. Ау меге мерем. Акай ку се ҳоз надур аку дахил метем. Акай сухафрут шанс партакаҷон. Акай ҷалод аввалан 9 сарубла надур шена. Мерем акай секибу акай келас намедур акай келаҷон ҷавоб метон шерпаранго. Соҳибои рақамо. Соҳибои рақамо. Tamam Gabriel aká. Será akay sухафрути хеле чанд партаги шенадама? Мерим. Ако 2 3 ҳеҷ канадурад ку. Омад акай ҷалоҷон пул мага шенад. Tamam сесар га парта се ахир акай сухафрути мерим. Се ахир ака мерим. 2 4 5. Пур як касига ҳам бигар рақами 4 медурем. Я одам дига будора 4 медурем. Я одам дига боша 4 медурем ви 4500 вара 900 рубли. Вара 900 рубли. Я одам дига неса шерпаранго хатами будора 4 акай тигра медурем. Мерем то тавонед дӯстонро гум накунед, дӯстони меҳрубонро гум накунед. Дар ҷаҳон бедӯст будан мушкил аст, мушкил осон куноди касонро гум накунед. Амака мерем далши. Акай сухафрут сесарга партоем нестай байн ама ако мекашем. Ан ака акои чандишон дод? Якин. Шаш нишон ай 7 мерем. Мерем ако 3000 акай сухафрут ака тамтем 2700 ош ҷон шоаз зага мегашоена. 3200 бошмаши. 3200 зага ош шавеге. Акай супидинҷон шерпаранҷон худ 300 ака тамтем. 300 ака тамтем. Намина. Это 200 ака. Акай супидинҷон ош 300 ака 600 партоем. Акай супидин 2000 парта. Мерем акай сухафрути 300 га партоем шена. 2 4 5 ҳолимон 2 4 5. Завагира ош ҷон шашена. Гила да ота кадем кафона сар кадем. Ҳама да бур бори, ҳама да пешрави. Аввалан несарва рақамо ҳолимон куидо. Мерем 6 ҷондо 7 1 3 чанд боварака? 6 6 1 2 3 4 Акай боимро картра кашидем. Як соя ждал кардем надур омада акай боимроҷон картра кашидем. 1 4 5 6 7 8 9 вақта як чанд кашиш дадош акай боимроҷон. Акай супидин шерпаран хита мемонад дар акаунт садқа 1400 рубли дигар. Акай сухафрути хита 700 дигар меонад. 3200 рубли ош кас мезана. Мерем 2 5 5 dabozӣ несан 6 айку 5 dabozӣ нест шерпаранго 6 dabozӣ ай 5 dabozӣ нест. Акай супидин омад акай супидин. Акай супидин акай сухафрут омад акаҷон мекафону шеринад. Ако омада боша мекафонем 3200 ош ако буҷмеш дар акаунт садқа. Ау соҳибои рақамо кафон рафтем. Акай сухафрути кафон гуфта акай супидин гуфта кафон рақами 7 20 1 ҳамон 21-ш 3 20 6 11
رقم یک اوشا 3200 از سر کارتو میرم رقم یک بخا پافتوی رقم تمکین رقم میده پافتگر میده داوش پافتوی هاکین یک خدانایی تمکین میده دفتر سیب سیاه رقم یک اوشا رقم میده رقم رقم یک اوشا رقم میده میده اکایی نور اکای نور 3200 اوشا 3200 اوشا رقم او رفته هم کسخ شما کن لایک شتاختی لایک شتاختی و بود باشن شروع نرگل دا او تا کدیم که فوق کنم سر کدیم میرن دارش اکو یک تو نمیش بکن میرن دارش شروع نر آن که میریم اکای نور رقم یک اختا کجان چند داشتی 3700 و شکر آن کی سوش کنی یا 3700 جمعی 3200 آن ها 6900 6800 اونکا میرن دارشی اکای تیگر 64 اکاجان تیگر 64 اکاجان ما که باشی انا 2900 داشتی 2700 رو دیگه اونکا правильно اکای سوپیدین رقمی 7400 داشتی 1300 اونکا правильно میرن دارشی اکای بویمرو رقمی 5 اکای بویمرو رقمی 5 300 داشتی 200 دیگه اونکا правильно میرن دارشی اکای کلاس رقمی 3 اکای خود 500 داشتی 400 دیگه اونا میره دالشی اکای بخر رقمی 2 خود 300 پافی 200 دیگه اونا правильно میره دالشی میره دالشی بوزا دوام میتیم همه دا برد بوری و همه دا پیشتری رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 اکای محمد علیک سلام خوشا که 22 بریم رقمی 6 11 رقمی 7 21 رقم 1 21 رقم 5 اکای بویمرو اوشا رقم 6 رفتیم اکای محمد علیک سلام شما اکجون اکای محمود شما اکای محمود اکای محمود اکای 5000 بریم رقم 6 بیاد بویمرو خوب اکای محمود فقط افیرا کم پیش بکنیم 5000 رقم 6 میشه پاگو همه دا بود بود همه دا پیشروی با بود باشه شده نه 5000 رقم 6 1 2 3 4 5 6 1 4 5 6 1 2 3 4 5 6 برین دارش اکای بخش شیرپنان 100 روبل دیگه دون اکای کلاس شیرپنان 300 روبل دیگه دون اکای بویمرود 700 روبل دیگه دون اکای سوپیدین 1200 روبل دیگه دون اکای تیگجون 2500 دون اکای نور 6700 روبل دیگه دون بریم رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 31 رقمی 2 12 اکای ما همونجا حوزی خوله بشه و رقمی 3 21 میرسیم خوله بشه رقمی 4 20 رقمی 5 11 آن اکای کجان رقمی 1 رقمی 2 حوزی اوچیت اکای جالو داره اکای سخا فروخت که شیر پرانگو اکای ما همونجا وقتی شیده میریم رقمی 1 رقمی 2 رفتیم همه دا بود بوری و همه دا پیشنوی ای اعو نگیم گل برام از زمین عجب گل رو زمین دید که بعد تو از بینه باز برام در زمین 6 بازی کرده کی پاس کرده 6 بازی داره کو میریم دالشی اعو نگیم گل دا او تا کرده که فونکسان تا کرده اعو رفته رقم 1 رقم 2 میریم دالشی جانونا باهاش دست تو تای می آوی وقتی گل زنش دست تو تای می آوی حوز اکو اوچی هست تا کجونه ما میرسه موزی خولی بشم به جنگ شیر پلنگو اکای نور شیر پلنگ 6700 داشته 7200 اکای تیگر شیر پلنگ میاد 2300 اکای سوپیدین شیر پلنگ 1100 اکای بنا بویمرو 600 اکای کلاس اکای میاد 200 اکای بخا کجور میاد تا او رقمی 2 اکای بخا 20 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 20 20 20 20 این خبره بتاب شد پریدی 200 روبلی آی برای بتابو شیر پلنگو سویبو رقم داد 200 روبلی رقمی 3 کو سویبو رقم رفتیم
دهمی برای به تابو 4 درم اکای تیگر اکای تیگر 4 همه درم 2100 روبل دیگر دونا اکای سوپیدین 7 درم وارد نکجون میمونه تا 100 روبل دیگر کلاس اکای سر همه گیری اکای کلاس سر درم وارد آش دی میری همه تا بود بوری همه پیشتری 1000 آش شا کسی میدونم او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین هیچ کی بعد ها از بینای بول برآمد بر زمین آباد و سربلند و خراباد چون همه قصد شده این دوست بیا که همدار کنیم درای کم سوی دلچی او شش هفت کد میریم اوکی بیگش 1000 روبل شده سه رقم داده 100 روبل درآمد هر جا که سفر داری قربان سرت گردم رقم 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 کوکی پول پارتا که تیک تاک یگم که تیک تاک اوزی رقم 3 20 رقم 4 روز خودش که تیک تاک 12 رقم 5 11 رقم 6 22 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 تمام اکل رقم 16 رقم 7 بریم با 22 تمام اکل تیتا 400 پافگا کجون حال خالش ها اکل جلوده اکل سوخافروتی هست اکل محمد اکل بافته برسنه یک اکل سوخافروتی بافته در اینجا 7 پاپ تمام 500 اکل 7 رفت اکل بخا پافته اکل بخا اکل بخا رقم 2 پافته شده میریم دالشی پافته اکل بخا پافته راکت هم بکنیم شده همه دا بود بوری و همه دا پیشایی گلت اکل در کلاس پافته باشه شده راکت هم بکنیم از نفع اکل همیش معارمه شما جوکتون از نفع پاس شکل فکر بخا جون شده نه یا پاس خجل من چند خیلی بزرگی که کدایی پست هر بزرگی شده نه پافته نظمه پاس اکل نوشه پران 7100 روبل دیگر دونا اکل تیگر 2100 دوشی 2400 روبل دیگر دونا خجل نه 500 دبایت در رقم دبوزی اکل سوبیدی 900 دوشی 1200 روبل دیگر دونا کرد 1400 نه 1400 روبل افتویست 1300 افتویست تمام به پارتا کمی کفونوشا اکل بویمرود 500 روبل دونا اکل کلاس راکت هم کنیم اکل بخار راکت هم کنیم اکل کلاس پافتوری اکل بخار اکل کلاس می پارتویم اکل بخار اکل کلاس می اکل کلاس پافتوری کجا رقم 3 میریم او اکل کلاس اش پاسای اکل سوخافروت همجا اکل سوخافروتی اکل سوخافروت همجا کجون اکل جلود همجا اکل جلود اکل سوخافروتی اکل سوخافروتی تیک تاک او اکل تیک تاک جون اکل سوخافروتی رقم 3 رمتم تا میریم اکل سوخافروتی رقم 3 رمتم 600 دوشی 500 روبل دیگر دونا کا правильно правильно میریم دالش 1500 اکل سوخافروتی 900 شدنا آخرون بار اکل سوخافروتی آخرون بار 1500 900 روبل اکل تیک تاک رقم درام میگیره اکل تیک تاک رقم درام میگیره 1000 باشه 700 رو 600 روبل بمونه اکل تیک تاک رقم درام اخر 400 پارسی 300 دیگه دونا میریم دالش رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2
20 رقمی 3 31 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 21 انا کجا بور رقمی 3 رقمی 4 رفتیم او میگن شیطانگو همه دا بور بوری و همه دا پیشوی گلا دا او تا کردیم کفان از سر کردیم او میگن دو رقمی 3 میرین توتامونه دوستان حکومتونه دوستان مهربان حکومتونه در جهان به دوست بودن مشکل است مشکلات بده کسان حکومتونه زنده باشه شده رقمی 3 آش شاکا رقمی 4 میرین دالچی آباد باشین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акай тик-так шепаран 200 рубл дона акай сухафрӯши 600 доша 1100 рубл дига дона акай боимуроҷон 400 рубл дига дона акай супидин шепаран 1200 дона акай тик-так акай тигр шепаран 2200 дига дона акай нур 7000 од дона рақами 4 22 рақами 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 акаҷонои ман 22 ана ҳар рақами 2 чӣ гап мешавад 10 рақами 3 22 варади сади рақами 4 рақами 3 вара кардам айё варади сади шерпананго гили автомат мепаравад так полисей ау мегӯянд шерпананго 6 дуромад 5 дуромад 7 медуроя хай ку акай тик-так медура акай тик-так мерин дарши акай тигрҷон 6 дуроварди акаҷон 2000 од мемуна акай боимуроҷон 200 рубли дига мемуна акай манас тик-так дика медури омешем акай супидин 7 медурум ака 1000 од мемуна мерем далши болши меши тамом акаҷон будед акада асос мепартумад 4 нишон дар 5 рафтем акай супидин киҷо шид акаҷон я акай супидин киҷо шид 4 акай 5 мерем гила да ол та кардем кафонтафона сар кардем гил да боле реза кас ҳаймон ноз кунад хош меҷошон буреза дуровард акай супидин 7 яка фақат мо мушаххата мепарта прикин мерем рақами аком прямо акай партум 1 минут рақи бозад овоте ку киме қати 300 рубли қати рақами 300 рубли кия марҳамат брен я намуд одам таки 4 окей акай сухафрӯши рақами 5 шерпаранго мерем далши 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 мекафонем акай хта мемуна акай нур 2000 рубли дига ака мерем далши پنج سه چو کشیده باشد اوجا 4 3 اوکی کشه 4 3 اوکی شد رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 روز رقم محمد میشه رقم 1 21 رقم 2 21 محمود صابر کاکا رقم 3 22 رقم 4 20 رقم 3 اوشا رقم 4 میریم 4 3 اوکی شد 300 روبلی سر اوشا 1200 روبلی اکای تیتا رقم 2 پاسور اکا من گلا دا او تا کده که فوکفون سر کردیم اون میگه من 3 میریم اکو رقم 4 دوست اون باشتگی دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست
او میگیم هر جا که سفر داری قربان سر گردم اکی تیک تک پفتور بودای تمام پفتور بوشه که رکت میکنیم 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 به دالشی اکی تیک تک رکت اکی سفر شیرپرنگ هزار اردنون اکی بویمون شیرپرنگ 100 روز گلم اکی سپیدین شیرپرنگ میتون 100 روز گل اکی اکی سوخا فروتو 1100 داشتی جمعی 800 میکنم 1800 وقت بخشیش اکی سپیدین حساب اکی تیک تک 10000 داشت 10100 میمونه اکی نور 1900 روبل گل مکا بسم خیلی بچا بسم خیلی اوخه اکی محمد نشه که بگیر اکی تیک تک انا چانس پرسه که 600 پاوسی 500 گش اوخه اکی محمود هم پورا چه بگم اوخه رقمی 4 11 رقمی 5 اکی ما 20 رقمی شه هولی خولش رقمی تو رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 2 شما رقمی 3 رقم که تیک تک بگیریم اون میگه گل برام از زمین عجب گلی نوزنی دید که ولی خود تربای بول زلمات بر زمین اوبول بشه شیپرانو دو زمین رقم 3 شما دکو هم تک شاری دوست آن باشه که گیره دست دو تک عروض باکوگه دیگری باردوست آباد و سربلند کنه اوبول بشین بریم دالشی بولشی میشی کل 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا کمر اکی تیک تاک شیپران 1000 روبل میمونه اکی سوخافروک 1700 اکی بویمرو شیپران او اکی سوپیدین شیپران 800 روبل اکی تیک تاک شیپران اکی تیگر 1900 روبل اکی تیگر 1900 اکی نور 1800 اکو یک تا بس میواسه بخش ناتو
Akay Muhammad Osman olmadan tercih şunu beri. Soğuktu sonra bak kadını bakışa hatırmadan. Amince başına. Selamünaleyküm. Arkadaşlar Alexander. رقم آدم گنده همیشه ایفره میکشیم که وقت رویان هموش چیشته نمیتونم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 23 رقمی 6 11 رقمی 7 رقمی از انجا شما 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 5 او شما رقمی 6 رقمی بویمودا Ako ama sen şu an ako baktığım adam grafikaya ya bu ne yapıyorsun bu kabilayma. Hala da ayakta şaşmıyor. Hala da bul boyu hala peşleri. Au megin geldi o takıdı fotoğrafına. Sağ kadim. Ve Akay Muhammed ne olmadı şeyler. Akay Mahmud ne olmadı şeyler. Ne bu da okuyacağız o takıcılma. Hala şaşmıyor. Akay Mahmud همه افیت تا پیش شینا نه وقت گفتی Akay Mahmud نه اومده انا Akay تیگر شف انا Akay تیک تاک 1400 روپیه دیگر Akay سوخافون که 1600 روپیه دیگر Akay بویمرو شیپانجا 500 روپیه دیگر Akay سوپیدین شیپانجا 600 روپیه دیگر Akay تیگر 1700 روپیه دیگر Akay نور Akay 1700 روپیه دیگر میره دالشی دالشی قبل رقمی 6 بیشتر خودش هم تکرار برون رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 22 رقمی 4 21 رقمی 5 22 انا که 22 وراست تدرولی میره مکوی ورادرو مرحله سه نشون رو رقمی 4 شپرانگو ورا میدونیم 3 صدی همه کساق شماده شپرانگو همه کساق شماده میریم دارشی بلا میگه 7 بلا بس خدا کمره یه نموش کما توز نکود باور کنید می 7 زار رقم یک می 7 زار رقم یک میریم دارش او شاکل تو پیجو گلد او تا کدوم کفون از سا کنیم ای عو مگه میریم همه دا بود بوری و همه دا پشتر شده دوست اون بود بگیر ازش دوست یک عروض مخصول گرد دیگری بردوز اکرون اشیو اکا بخدو مازه نیست مازه شکم یک نمود گرفته که اونجا برازو شگیر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 انا اکا تیک تاک شد پرانگرام 900 و 800 نمونه اکا سوخافرون که 1500 نمونه اکا بولموجو شیپان 400 نمونه اکا سوپیدی شیپان 500 نمونه 1100 رو دیگر مکجون اکا تیگر 1500 نمونه اکا نور 1600 نمونه بریم دالشه ای او مگه بریم رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 خوکی خنگ 21 ایپارید این هم بودو برای من ایدو که برای بتادم اخو شیپالانگو برای 300 روبلی 3 پاس بگم میدارم گابه تو برای که بودم شیپالانگو مثل سواشت نرماد رو اکای محمود جو اکای همه ده کلو خون رقم خونش خمه بودم تو خاطی خدم بوز میکنی که اکای تیگر شاش اکای محمودی اکای تیگر رقمی 6 میریم ورادرو یک اکای میدونه خای میریم 7 و 5 3 خولی شد اکای بویبول 5 7 میگم 3 خولی شد میریم اکای نو شیپالان 1300 میمونه اکای تیگر جو شیپالان 1200 میمونه اکای بویبول شیپالان 100 میمونه اکای سوپیدین شیپالان 7 میدونه در اکای ساتن 800 روبل دیگر میمونه رقمی 3 اکی میگه دواره 300 روبل اکای محمود 3 میگه شینا او میگیم 3
اکل سخافرو تو سر نمیگیره که جونی ما. اوکی. میریم. اکل نوری رقم سر گیریتای تمام. رقم سر اکل نوری دواره گیریتای. میریم دواش درگه آشا 1800 روبل. همه دا بول گوری و همه پیشوی. اکل محمود تو همه افیت پیش کردی که جونی ما. وکی اینجایی. اکل سخافرو دوات بنویس 1400 داری. 1500 داری رقم پیشینا. همه دا بول گوری و آشا شو بود. دو رقم سه رفتیم. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 مادر هوپ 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 تا اکای برو در بازی پرافیت داخل بنویس میشه. میرم اکای انا نوری که پارا 1000 او نمونه بیگش 1800 در بازی پرافیت اکای برو داخل بنویس میشه. رقم 1 رقم 3 21 خب اکای برو در بازی پرافیت بنویس اکای 6 7 پاپا اکای تیگر 6 7 پاپا رقم 4 30 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 1 11 که به فایده پاپتون 2 21 4 اوشا رقم 5 اکای برو سر در بازی پرافیت داخل بنویسیم. اکای برو افرا پیش که در بازی پرافیت رقم 3 اخیر 4 داد به رقم 5 اکای اوشا بگیم اکای کی اکای تیگرا بور بوری و پیش روی کوری اکای سخافرو در واتساپ رز اکای حاضر کنه بکن اکای برو شانس دو شکل نسما بریم درشی چون اکای 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اوشا اکای تیگرا بگن ها اکای نور رقم 1 100 روبل اونا اکای تیگر 3000 باشه 2800 اونا 1200 اکای سوپیدین 700 روبل دیگه اونا اکای بولمون اونا اکای تیگر تیک تاک اکای 700 روبل اونا اکای برو اکای برو رقم 3 رمتون اکاجون 900 روبل کردم 100 minus میده 800 700 روبل دیگه اونا پراوینا اکا پراوینا میره زارش رقم 5 رقم 5 10 رقم 6 21 700 دیگه در بازی رقم 7 20 رقم 1 21 رقم 2 اما 22 رقم 3 11 رقم 4 21 رقم 2 اوشا رقم 3 گلا دا او تا کده کفوفون تا کده دو اوشا که جونشا شیر پلان همه کسا شما شیر او میگه رفتیم اوخی هم نورتون عدین نمیشه شیر بخدومی او اکو یار تا پلی اکه پارتون بختون بیان اون روی من خودم دام رو گردم ای جون باونچ انا اکه پلاک زارون میریم او شاکه سخافور تازور پلانسا دارم رقم میده در رقم سه رفته آبودی اما بلا باخرین جو داشته میان اون مثل که آبودی منزل مکان او اکای آدم خوشان شده بره دار شد پلان رقم میده در رقم سه 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بره اکای تیک تاک شد پلان میاد 700 و 1200 روبل اکای برو شد پلان 600 روبل اکای بولبول پاسور اکای سوپیدین شیپران 600 روبل اکای تیگر شیپران 2600 روبل اکای نور 800 روبل دیگه اکای بولبول خیلی پاسور اکا کویا برام جواب توجه دادن رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 اکای محمد چیکار اگه قبل رقم 6 21 هم اگر دسته توقیم رقم 7 12 و بفرکو رقم 1 20 رقم 2 21 اکمو رسیدن در کار نداریم یکی را بابای کام در جواب سازه بریم اکوی ما مرحمت صدرولی
5 6 2 برای کدای مرحمت برای 200 روبلی ما مرده که لسیدم ما بچه تو برای چه دوست مو بلیسیم اونو شو برای او را لسیدم میشه در پایش میرسن که مراجعی که خروکه اکا هفته مراجعی که یخموس میرسن اکا تیگر 6 اکا نور 1 اکا برو 3 اکا برو شیرپالان میریم اکا برو اختمانا 400 روبلی دیگر اکا تیگر شیرپالان اختمانا 2400 روبلی دیگر اکا سوپیری شیرپالان 400 روبلی دیگر اکا نور شیرپالان 600 روبلی دیگر چی چیسا خزاندا ملس خزانات ملسی خوبونات نمولی عطفه جدو خزانات ملسی خزانات ملسی نمونات نمولی خوبی میگرزن رقم 6 بینید 19 رقم رقم نوی دو رو آدم شیرپالان همه در برد بوری و همه در پیشنوی اشتا شیرپالانگو 1800 روبل گرد 1200 روبل گرد او تا کردیم و کنکفان از سر کردیم بریم دارشی بولش همه کسک شما کردیم دوست اون موشتی گیره دست دوست هلو ترخیل گیره دکایی برای دوست آباد باشه شیرپالانگو آباد باشه شیرنا دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید اکای بایگاجا همینجا هستیم اکجا میریم 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 میریم رقمی 7 6 پیچت چگه پیچت گرم نیست رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 ولی آش شاکه برو رقمی 4 11 ورق گای دیده رقمی 5 10 رقمی 13 رقمی 4 1200 اکای بولمو دست رقمی 5 پاسپولیشی چی کو رقمی اکای محمود همجا اکای محمود 3000 و رقمی 4 گلا دا او تا کنه که فوتبال سال کنه اکای محمود همجا رقمی 5 میگه 3000 رقمی 4 رقمی 5 پاس گال اکای بولمو جو شما کردیم هزار آواز کوماده بودی کردیم در بار بودی 3000 رقمی 4 میرم ها کسا شده اکای محمود رقمی 5 خوله میگه که برو 5 بنویس تمام اکای برو 5 اکای هیچ کاری سر گیرم می دارش آباد باشه شیرپالانگو 3 رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دارشی اکای نور شیرپالان 600 داشتی 500 روبل دیگر دونم اکای تیگر شیرپالان 2400 داشتی 2200 روبل دیگر دونم اکای سوپیدی شیرپالان 400 داشتی 300 روبل دیگر دونم اکای بویمرو شیرپالان پاس کرده اکای برو 5 3 9 سمود 400 داشتی 1400 روبل دیگر دونم اکای تیک تاک 1100 روبل دیگر دونم بریم دارشی رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 شما همه کسا کنم 10 رقمی 7 10 رقمی 1 شیرنا 22 رقمی 2 شیرپالانگو 11 رقمی 3 شیرنا 20 ورادروها 300 او ورادروها 300 چون رقمی 5 رفتیم 300 برام 2 شیرنا مرحمت برام میدونیم 300 روبلی 5 ساعت برو تیگر اکای 6 اکای تیگر جون 6 اکای برو 5 3 میریم اکای برو اختم میمونه 800 روبل اکای تیگر شیرپالان میمونه تا 1900 روبل اکای سوپیرین 7 همه درون شیرپالان اختم میمونه 300 دوشی او اکای تیک تاک دارم میگیر اکا دو اکای تیک تاک 5 شد 4 شد افهم میمون گل ترزا کس همون نوستنا خوش میگه شون بریزا او میگه میره شیرپالانگو اکای تیک تاک گرام میگیره اکای تیک تاک بریم دالشی بولشی میشه گلا دا او تا کرده افته کفوکفون سا کرده رفتیم دالشی 5 6 7 1 2 4 گالو اکای تیگر اکای تیک تاک نگیرید چرا کدیم من نیسته داخل میکنم اکای تیگر من تو 1600 روبل دیگر اکا میریم رقم 5 10 رقم 6 10 رقم 7 20
5 7 6 بچه اگر متناظر رقم 1 12 رقم 2 با همون 20 کو چند توز برما یا توز یا در اگر کو 22 رقم بزنم یا 21 یا اکا 4 oş şava 4 22 رقم 4 oş şava 4 22 رقم 5 بریم او میگن گل برمات از زمین عجب گل نوزانی اکای تیگرجو oş şava 1000 چند oş şava 1600 کارتجو دو زاد oş şava اکا میگن 4 زد میریم رقم 5 زنده و شین او میگن انا ها اکای تیگر آرامشا اکای تیگرم آرامشا 4 رقم 5 زنده باشن şey falan Glada o takip tamam arkadaşlar video falan şarj yaktı se falan şarj yaktı se çok falan şarj yaktı ana kimi akademi akay tiktak hazır saat döşe hazır o dönem akay bro şarj sadır bir diğer dönem rakami 5 neyse akay 5 dakika döşü tik ana burada akay pidin şey falan akay tiktak hazır şarj cami hazır 80 3400 döşe 3200 rubli diğer dönem pravina ne oldu hazır ana o unutmuşum. Ana akay nur şey falan 500 doşe 400 rubli دیگه دارم اکا. میره رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 21 21 20 вара бо сесадӣ вара бо сесад рубли мерем вара дуро марҳамат бо сесадӣ ку ако вара медонем сесадӣ 4 6 дуромад 7 дуромад 1 дуромад 5 дуромад ана ки мерем акаи тигр 4 6 3200 2600 дуромад акаи супидӣ шепара 400 мепартоӣ акай буро рақами 5 дуро рақами 300 дуно акай ну шепаран хиди тамона 100 рубли дигар берен далши ош шамин зарагоя акай супиди хиди 400 акай тамаки рақами дине шода рақами серахи 1800 рубли ошаки ҷони зараги шава ау меге мерен гил треза та саяму ноз кана хош миҷотун буреза лала рахтем о лала Arofi ilala هفت شش پچتا تمام گابره هفت شش پچتا باشه هفت شش پچتا زنده باشه شیر فلانگو آن اخیر رقمی 2 رقمی 3 میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای سوپری اختیار 600 روبل دیگر اون اکای برونز کنیم ها بله اکای سوپری نماد زرگه اوشا 1800 روبل کسی مثلا اوشا اکای ما همونجا اخی نه همین اکای 5 خوری بود اکای نبودی که رقم بود تشیده همه افیت اپش جون تابو گرم اکای ما همونجا که رقم بود تشیده 5 خوری بود اکای افیت من گوش کرد گفت اکای محمود 5 میگیر اکای محمود 5 میگیر اکای نبودی چرا بود تا خاطر جوری ما بریم رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 12 رقم 1 10 رقم 2 10 اوش رقم 4 رقم 5 اکای تیک تاک اکای تیگیجو خویا رقص کنید با هم بیا رقص کنید با هم رقص کنید با هم بیا رقص کنید با هم میکنید برید دلشی اوش رقم 14 اکای تیگر رقم 5 برید گل برو از زمین عجب گلی نازنین دید که بعد ها از این باز درآمد از زمین آباد بشین شهر فرنگو هم از کسک شانه شهر او میگه میریم
میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 اول اکای نوری همین خود برم ها بود بشه اکادمی ما این اکای نوری او اشنیم اکای تیگر 2600 داشتی جمعی 1500 اگر 1400 1800 اگر 1400 علاوه کنیم میشه 4000 400 اگر 4400 4200 روبل دیگه اون اکای تیگر جون اکای سوپرینیو 500 اونا اکای انا بروجون شرپرخت 100 روبل دیگه اون اکا اکای تیک تاک 100 روبل دیگه اون اکا اکای 5 11 اکای ماهم افی تا پیش کو خاک همجایی اکای 6 20 او بو اکای ماهم کو اکای 7 دا افی چه خاک فویا دا اون تو یا برز اکای 20 اکای 2 20 اکای 3 11 اکای 4 او شاسیویا 14 اکای 5 گل بارمان از زمین عجب گل نازنین دید که وزنها و از بینای باز دارمد بر زمین و باز بشه شیطانگو 14 اکای 5 درشی ای او مگه شویدم هر کما رو یاد کن از عمرش برخدار بود تا دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه در جهان بدون بودن مشکل است مشکل آسان کنه کسان رو نکنه ای او مگه می درشی 5 سال لیچکش 5 6 7 1 2 3 4 hop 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 kvak ja tu diga nador kvak ja tu diga davete ja tu diga hop şunu dur akay tik tak 800 rulona akay bro sade parto akay supidin şey falan 400 rulona akay tigr 4600 rulona akay nur şey falan sana çıka poko o akay şu an şeyler akay hikmetli John акай 0 минути 100 шака мере дарши короче 10 аками 6 10 аками 7 3 аками 1 аками 1 10 аками 2 аками 2 20 аками 3 11 аками 4 21 7 اوش аками дарши аками 1 او акай محمود همینجا акай ما کجا аками گیر 3 و 5 акай محمود همینجا акай محمود میره دال شد اکم یک هفت اکم یک میره اکای محمود 3 و 5 میره اکای گفتم اکم نمیگی شده هفت اکم یک رفتیم آباد باشه شد پانگو شما ده اکای سپیدین گفتم 5 ما رفته اکای سپیدین 7 5 میگی شده اکای سپیدین 7 5 میگی شد پانگ سر اکای مطلب گیری تا تمام میریم دالشی اما حرکت نکنه اکای مطلب سر اکای سپیدین 7 5 حرکتن من درش اکای نور 1100 دونات دیم خود برا اکای تیگر 4400 روبل دیگه دونات ها تمام اکای سوپیدین رقمی 5 جواب اختر 400 داشته 800 دیگه دونات جون اکای بروجو خشون اکجون ما اکای مزوجو رقمی 3 اختر اکتا بکنین اکای تیک تاک 700 دیگه دونات رفتین دارشی رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 آنها رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 22 وارا 300 اکاجون وارا 300 روبل شروع وارا دروه مرحمت وارا 300 کو یک اکای نوریک بدونید 46 اکای تیگر 2 3 اکای مثلا 400 اکای 2 3 اکای نور شیپان اختا 800 روبل دیگه دون اکای تیگر شیپان 4400 داشت 3800 دون اکای محمود افیل قفا اکای پیش کیفی توقی دو خود رفتم اکای محمود جون اول نداره اکای ادناش که اول داخل متنگاه بنستای اکای مطلو اکای ادناش که اول ادرا سوی بشه داخل متنگاه 300 پارتو اکای مطلو سر دوباره میدونه اکای مطلو اکای محمود افیل قفا بک شایسته بود اکای دو خود رفتم تو نام میگم در رقم متنگاه اکای مطلو سر بود رو 100 روبل دیگه دونه اکای ادناش که اول رقم داری خولیا بیت متن تاکر میگی شینا
که شیپالنگو رقم 6 میریم. او میگیم 1800 روبل آش جان شود. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزتا و از بین باز برآمد بر زمین. آباد باشه شیپالنگو. او میگیم تا تمام دوستان رو گونه کنید، دوستانی مهربان رو گونه کنید. اکه ادناش که والدی خوله بتون جاکت همه کشه درگنی. اکه دی خوله بتون جاکت همه کنی. میره دلشی آش تازگه شده. کی میره باشه آش شب آش شب یک دو سه شب یک دو آزرگیر آش شب. خطی یک پانسالی کی میره. اکه ادناش که والد کجا شده اکه ادناش که والد. میریم اکه ادناش که والد کجا شده اکه جان. یک کسی اوکیشن. اکه ادناش که والد کجا شده اکه جانی ما. میریم مشکتی. استای. Neyse. Rakam bir de rakibi tem bilin kaç tane de kartıra. Puluş olmadan 5 sene mi yazıldı? Aka puluş olmadan. Aka adinoş ki olmadı be kafanın şeyine. Güzel. Zara gene o şah 1800. Aka adinoş ki o puluş olmadan rakam bir de rakam rakam şaş. Da. Rakam 7. 21 rakam 1. 11 rakam 2. 10 rakam 3. 21 rakam 4. 23 10 4 و 23 o şah. Akay tigercan o şaşına. Au akay tiger döştü. 4 o şaka megim maranda doğru. Ve akay mahmudum hamsam ne döşena. Akay mahmud ama tra akay Muhammed akay Mahmud yaka. Efiri diagon hiç kafana olsa 4 5 6 minut ziyad kafa yaka. Hamu efir pat bu kış poli aysar efir buduro. 4 5 tabudun 5 ki bud 5 بود اکای کی بود؟ حکمتلو تمام 4 5 اکای مثلا خیلی 5 ایده 5 کی بدلیم اکای سوپیدین 5 بود 900 اکای سوپیدین رفت 14 اکای پامه تمام 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اوکی سوسته اکای معمول نمیشه موزیک رقم کمی گمون نیست اکای رقم تو چه نه اکای تیک تاک شیپان 600 رو نمونه اکای مثلا او نمونه اکای سوپرین 800 جمع 900 1700 1500 رو نمونه اکای تیگر 3800 و جمع 900 میشه 3700 3500 نمونه جنبا اکای نور 700 رو دیگه نمونه تمام اکای مثلا 3 پافتون نه اوش نکرد اکای 5 خیلی میشه 3 دم رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 23 بوده رقم 3 20 بوده رقم 4 20 رقم 5 وسط از پیستای دنقل رقم 6 میریم بوری پیش روی خواهونیم او مگه میریم گل برام از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینه بود دارم در زمین همه جای رقم 6 میریم همه کسک شده او میشه گل ترزا کس هایمون نوسونا خوش شده خوش برزا او مگه میشه پرانگو کس مدر آش جان شا نار پومی شده نار روز آمو چگیر دست دوست
یک عروض با خود بیاد دیگه با عروض 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم در اکای تیک تاک شیپان 500 رو بودیم اکای متجر اکای تبکر اکای سوپیدین 1300 1500 1900 رو دیگه مکجون اکای تیگر انا 4500 شکجانی ما به 4300 روبل دیگر انا اکای نور شیپان کوشی 600 روبل دیگر اکای مثلا 400 روبل دیگر شما 5000 رقم 6 میدیم رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 20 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 این رقم پری همین 5 4 و 5 در 100 روبل میدارم بازی همون تمامش بیگش 700 روبل میره 4 و 5 میدارم بازی هم تمامش بازی 700 بیگش 700 روبل با 100 روبل میدارم میره گاو دکه تیگوجو در واتساپ برای شیدن حوض کنم فهمی شیدن وارا گزالا افتی وارا بخدو میره دارشی اکه تیگوجو انا بازی افتی کارتا کسی بود دوست بود کارتا کسی بود درو وادن بازی 100 روبل میگرفتم کارتا کنم درو 700 بیگش میره اکای سوپیدین شیپان اختمون 1900 1800 روبل اکای تیک تاک اکای تیگرا 4200 روبلش میره دارش رقم 6 6 رقم 7 20 اگه بیگ جاو 700 رقم 1 11 رقم 2 12 رقم 3 10 یا چند تاکس میکنه رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 21 21 20 20 ای اما که کو بالا میدونی 350 بشه 400 300 روبل بریم وارا 300 روبل رقم 1 میریم اکادمی ما وارا 300 روبل 1 4 6 میدونه پالو بریم 3 2 کی میگیره درا کی میگیره بریم اکای مطلب 3 دروار 100 میمونه اکای نور شیپالان 300 میمونه اکای تیگر 4 6 دروار 4200 3400 میمونه 3600 میمونه میریم رقم 2 رقم 2 میریم او میگه اکای تیگر در وارگی هم نیست وی ایگش 1800 رو درگیر خوش جون شوا همه دا بوری و همه دا پیشروی آباد باشین 5 4 6 7 بیگش 1800 بشه خاطر اوکی سر ها هی لالا لالا در آخر لالا در آخر لالا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 انا کل منی همه سوکتو کردیم میکروفونم دالش یا اگر اکای تیگر گیرتن اکای تیگر درکی گیرتا باشی 3300 میلیون در 3 رقم رو آرکه ما رفتیم 1800 آشا رقم 2 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 ما بگم بوی ورا مانده سر 5 10 رقم 6 21 رقم 7 22 ورا درون صدی ورا بوش همه فهموندن بوی ورا 5 چیز هست میفهمون رقم 2 نشان داره رقم 3 بریم ورا 900 روبلی یکی نوری یک درو وارده ورا 900 روبلی ورا 900 روبلی کو odamı برین ای میدان 3 پاس 5 کی بود اکای سوپیدینه
6 акай дига рақамш киш давозия давара я одам дора тамом чи дар ин бозӣ акай Ҳиматулло акай тигир о шавкта тамом ана акай Ҳиматулло пас карда боша 5 пас карда 6 4 пас карда хай картара мекаша акай нур худи 600 гам парту дав яхта то хад омадӣ вигриш 2300 беша акой илтимос ку акай пас будаго пас абрайс ма картара бикашам акай нур 600 парту шена акай супиди мега 5 ҷаме дурум эҳе 5 я дурумад ку акай супиди 5 я дурим 100 рубли дига донака акай 0400 рубли дига донака 634 я рақам дига хати ако будурем виг 3600 кати зад ош шава ку одамои берун несен аз варадурҳо ю 64 пас мерем ако ҳич канесан одамои берун акай супиди медура ака акай супиди ҳич канесан ки будура медура шена ҳопуку картара кашон ду одам дуромадем виг 3200 кас медан ошава акай ма нафаҳмидам нафаҳмидам ака 5 мегирӣ шена 6 мегирем ба ҷои 5 6 мегир акаҷон палубаи амихи мекашем да рақами 6 мекашем акай супиди ҷавоб та акаҷон нафаҳмидам ака акай ма гапи нафаҳмисам ё ака ма нафаҳмисам акай супидинҷон 6 5 ҳардушан мегирид ман нафаҳмидам кадомша мегир ака як ҷоя бинед ака ҳард рақам тануши 7 6 5 7 6 5 я акай супидин ҳич канал дора хатиб бед бурд намекунем ака ҳичи ҳак я рақами дига будуро я рақами дига 7 6 5 дуромад хатиа бе виргул 4500 шава ҳамаша мегирад ҳардуша тамом ку я рақами дига дурем виргул 4500 кунем одамои берун ҳич канеса хай набоша мере дарши агар акай супиди ихта оо мемона ака 5 6 дуроварди рақам дуроварди оо шудем акай нур ихта 400 мон я рақами дига вақтом я рақами дига дурем виргул 4500 зур меша акай нурик 400 дуровар акай нурик 500 гам партоим акай нурик 500 гам партоим сера ҳич канал мегирам бале акай нуриҷон 500 аката мекунем сера ҳич канал мегирам нагире картара мекашем ака 4500 об шава гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифҳо вазбин боз баромад бар замин мерем 5 ҳич сера ҳич канал гири сера ку рақами сера набоша мерем зарагира о шад 4500 гилит реза кас амон ноз кунад хошум ҷойшон бреза ау мегем гилит реза кас амон ноз кунад 27 сад буд акай матла оз акаҷон худ 100 дор шеда давози прасой акаҷони ма давози прасой 100 дор акай матла сера нагирифти акай матла пас кагем хидкай мерем рақами 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 1 2 3 сад буд варада чиқар нафаҳмам акай матло акай матло нафаҳмам сад чиқар буд акаҷони ма ака 500 се рақам дуромадам бигем 4 рақаму 4 рақам дурома оошидам акай нур вигул 4500 о ҳоҷӣ салом алейкум хушом шена ҳоҷиҷон сози хубӣ акай нур омад мекафоно вигул 5400 2 7 6 5 5 барабар ҳич намеётад зиндаи пас шаган акай сигатоҷон
Vay ba fikrım nمیره اگر برای هیچ نمیمونه خیلی دو رقم دور وارا گیا کافم دو رقم دور هیچ چی میشه نه اکای سوپیدی نمیره از نچیدا نگه چی میشه هیچ چی نمیشه اگر برای اکا دو اگر رقم بزنه 2200 گومزی تمام ادس 400 رو میبری تمام ای اکای حجا کی تزام میگیری با کدام پول ها اکای دیگه تو یه رقم تو سه کس رفتن نمیتونی 2 و 6 پاپ شد 2 و 6 پاپ شد تو سه رقم تک رفتن نمیتونی اگر سه رقم خطی برای قرضدار میبره میدونی 2 و 6 اوکیش دمین درشی رقمی 4 اکای نوری گماد اکا 20 5 20 6 10 10 ای بچه یک 22 سه رقم زده 21 یک زده خراب یک زده از سنی زده 3 22 بوده 4500 او شوا ای 4500 او شوا اکای نور میگیم اکای سوپیدی تافوری او میگه میریم 4000 اکای تمام اکای نور برای 4000 کمی پارتون تمام اکای پارتون باشی میریم دانشگاهی ای او میگیم اکای نور دوازده برای 4500 4000 تا روی 500 ابوزیا میریم دانشی دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک بریم دارش اکای تیگر شیرپالان اکای تیک تاک 400 نمونکا اکای هگماتو شیرپالان اور نمونکا اکای سوپیدی شیرپالان حرکت میکنه اکای تیگر 3100 نمونکا اکای تیگر گوتی 3000 پارو دیگه نمرو تا نسیشه نه اکای نور 400 اون غیر 4000 رو bu narsa pulosma pardon odamlar ki pulosma odamlar bu neyse من درش رقمی د 21 رقمی 3 نه 4000 تا بگیر رقمی 3 20 رقمی 4 22 اکای تیگر بولا زگه 3000 تا پارتون دا رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 وارا مدرون 300 بلین 6 davara bude بخشی 6 davara بود وارا مدرون 300 شیرین وارا بود رقمی 4 رقمی 6 وارا کرد اکای نوری ما 4000 تا روی کردیم شیرین یک درومات سه درومات میریم اکای نوری خطا 100 رو بگم اکای ما تو 300 پارتوی میریم او شبکه هفت پای اکای سوپیدین اکاجو خدود 800 پارتوی کوز پرومان یک olsun نه اکای سوپیدین خدود 800 پارتوی dura da ki buna şeyim dura akay hikmatlo 300 partoy akay supidin 800 partoy rakami dura da akay nuri menesi akay nuri khid 200 diye partoy mere dalshi chor nishono rakam 5 raftin gul baramat az zamin ajab guli no zamin bir ki vazafa vaz binay boz baramat bar zamin au mege mako hama kasakh shone duz on bosh diye da duz tak alu bastı diye duz
کوی اکای محمد اکای محمود او بگو. اکای محمود خوش شد. او بیا اکای خولی بشه رقم شد. چو رقم پام میریم. همه دا بود بولی و همه دا پیش روی. اکای با کجا پارت تا 300 بود. آن نرسید. رسیدی نرسیدی. او نرسیدی. او میگم گلاد او تا کرده کفو سا کرده. کفو. او رقم خولی بشه رقم ته. آن اکای نور شد. پان خیلی باید 200 پارتی. 1500 پارتی 1200 اونا. اکای سوپیدی خته 700 روبل دیگه اون اکا. نه کفو نیست اکای محمود سال 2018. اکای محمود نه کرده. اکای الهامجو اکای تیگرجو پول ترای کشیده. رقم 5 11 3000 تاکا. رقم 6 20 7 20 1 20 2 20 3 11 4 21 رقم 4 اوشوا رقم 5 بریم. اکای تیگر اوشا رقم 4 رفتن دارش رقم 5 همه دا برد بود. بالا اکای نوریخته 1300 شیده 200 میشه 1500 شیده 1300 مکجون 4 رقم 5 دارشی اوشا اکای بگیم. گل بارم از 3 پاستا اکای مکجون خوشا کرده ما حاضر آمد که اومد بودی کردی دبار مومیشه. حالا اکای محمود سر هم بگیر. اکای محمود جای زنده باش. اکای مکجون زنده باش شیطان سر دستمات. اکای محمود سر هم بگیر. حالا اکای تیک تاک 300 روبل دیگه اونا 5 خید کدا 5 پاپ کنم اکای فهمید اکای 7 بود بگیم دا تا اکای محمود اکای تبکنیم. اکای محمود رقم 3 اکای رقم تبکنیم میره دارشی. اکای تیگر خطی پا بدین 5 پا بدی پا باشه. اکای سوپیدین 700 داشت جمع 1600 میشه 1400 روبل میمونه اکا. نه 900 جمع 700 6600 1400 اون اکا. او میره اکای تیگر 100 داشت اکا بنا 800 روبل دیگه اون 3000 تا بگیم. اکای نور 1200 روبل دیگه اون اکا. اکای محمود راکت میکنیم. اکا مثلا اکای محمود پارت اکو چیکار میشه. گل برآمد از زمین عجب گلی نازنین دید کی وزد ها از بین باز درآمد بر زمین. Опакамаста, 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 опаканаста. Ne sonuçta, sonuçta. Oğlum pula parmak roz partoz mal hamı ziberi khidna durmadıysa. Ziberi khidna buna durmadıysa. Onlar yani ziberi ben kobram megme apna ve şunu vaqt neyiz bakdo. Hamisha abna şema. Akay Mahmud ki jo boşdi. Akay Mahmud tigdi. Akay Mahmud na partov. اکای محمود 1000 پارت افتن 100 روبل دیگه شونا میرن دار شکور. اکای 5 فیز باشیم دوباره کاش کارنز. اکای 5 20 رقم 6 21 روز همه اکای سوپیدین گنده روز به برکت بده. رقم 7 21 رقم 1 11 مینوس بعد رقم 2 22 رقم 3 30 رقم 4
20 ها رقمی 2 رقمی 3 رقمی شما آشا که محمود بگیم 3 نه و رقمی شما همه دا برد گل میدون که سوبرین روز داشتی 3 رقمی شما همه دا برد گل و همه پیشروی شما رقم من لایک میدم لایک بزنید که پلنگو میریم دالشی بولشی میشی او میگه میریم گل برام از زمین عجب گل از زمین دید که بعد از زمین بود درآمد بر زمین و بود بشه شیر پلنگو همه که سخت شدیم ای کارتمون دوستان گم نکنه 3 رقمی 4 5 6 7 یا اکای محمود افرا پیش کرد اکای محمود او شاکو شاشو میگه ای گاه اکای نوری کنار موندی ای قبل اکای تیک تاک شیپان 200 روبل دیگه دونا اکای محمود شیپان 1400 روبل دیگه دونا اکای سوپیدین 1200 روبل دیگه دونا اکای تیگر 600 روبل دیگه دونا اکای نور 1100 روبل دیگه دونا رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 اکای محمود بافن غسل کداوگه رقمی 3 رقمی 4 اکای اوشوا میگیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد ها از رقمی 3 رقمی 4 دارسی او بود باشه او بود اکای محمود دادا سامی تو نزویدو دادا اکای محمود زویده زیاد بغیرش کرده برو مدرافی اکای محمود زویده تاشا 3 رقمی 4 دارسی میریم اکای تیک تاک شیپان 100 روبل دونا اکای بروش اکای محمود 1100 روبل دونا اکای سوپیدین 1000 او دونا اکای تیگر 400 روبل دیگه دونا اکای نور شیپان 1000 او دونا میریم در رقمی 4 رقمی 4 10 رقمی 5 20 اتوز 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 2 با 22 اوشا رقمی 3 میریم گل برام از زمین عجب گل نوزنی دید که بعد تو باز بنای گل درآمد بر زمین ای آبول سربالا و شیپارانگو همه که سخت شده دوست آن باشه که گیر دست دوست یک عروض با خود گیره دیگری با دوست آبول سربالا باشه شوی نه شاید همه که سخت شیپارانگو همه که سخت شده میریم دالشی بولشی میشی ای او نگیم هر تیما رو یاد کرد از آنش برخدار بود انا که کجونه ما که باشین دو رقمی 3 رفتیم 3 4 5 6 7 1 2 3 5 6 7 6 4 جین زد بعد اما وارد هیچ جین زد اکای تیک تاک شیپان 126 600 روبل دونا اکای انا محمود شیپان 1800 روبل دونا اکای سوپیدین شیپان 800 روبل دونا اکای تیگر 200 دونا اکای نور شیپان 100 روبل دیگه دونا 3 22 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 21 والا 300 هی والا 300 شتو والا 300 3 4 میره والا 300 شد شش و 4 5 7 دو رقمی گیره دو رقمی تیم اکای سوپیدین شیپان 200 روبل اکای تیگر 400 به پارتویا دو رقمی تیم دو شیرینار دو رقمی گیره اگه خودش مرحمه اکای سوپیدین 200 روبل اکای تیگر 400 به پارتویا بود رقمی چند نشون داد یک نشون داد رقمی ده میرم او یک نشون داد رقمی ده میرم دو نشون ای سه نشون داد رقمی 4 میرم دو را هیچ کنه میگه شیپارانگو دو را هیچ که کو ای او میگیم اکای با کل دو را گیریتا تمام کجون دو اخیر شیدن 1800 رو آشاز لگه میگیم همه کسا خشای شیپارانگو دوست آن باشه که گیره دست دوست
یک عروس بر خود گیرد دیگری بر دوست آباد بکن شیرینه ای هی هیلالا اوه هیلالا در آخر ایلالا در آخر اولالا نمیدونی در چی همه کسا شما دید آن اکر کوی ما که سک باشه اکر شما که میگم گیری تا همونجا دورا گیری تا اکر همونجا گیری تا باش در غرارش دورا گیری تا اکر در اگر او شاه 1800 روبل هم شرط تنه چوب پیچه در گب نیست اکر یک مکاجا 300 پرتویا میریم انا گلا در او تار کردیم اکر کفالا سر میکنیم الحمدلله اکر یک مکاجا همجا میکفون با می پرتو شوخی میریم اکر یک مکا پرتو اوجی میریم میکفون شیر پلنگو رقمی 4 اکر یک مطلو آمد اکر یک مطلو رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 باشه که جان ما اکر محموم بخش دست غلطی رقمی 3 10 رقمی 4 اوشا رقمی 5 900 رقمی 5 رفت هی لالا اوه لالا رقمی 4 زلکی میریم رقمی 5 به خود دوتا بودی دوتا میروم هی 4 زده رقمی 5 میروم من او میگه شیرینه همه بود بوری با همه دا پیشنهایی کهانو شیرینه زنده و سربالا ماشین رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 انا ها اکای تیک انا اکای دارشی اکای تیک تاک شیرپلنگ 500 نونا اکای محمود 1700 نونا اکای سوپیدین شیرپلنگ انا 900 نونا که اکای تیک تاک 400 minus بودی 500 نشه 300 روبل نونا که اکای نو شیرپلنگ 900 دوشه که جون 800 روبل گلونا مخلکا اکای تیگر به 400 minus 20 300 گلونا برای چه که محمود جون مو کنگوی نیست که از تاخت فرد اکای 5 10 رقمی 6 11 مو کارتون کارنا داریم رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 söz neyse اکای نون 100 800 گلونا چی شکل söz neyse بکا اکای 5 چشید 5 900 را اما کزاد رقمی 2 رقمی 3 میریم 2 زد رقمی 3 میریم در شیر پلنگو اکای توی 5 کلوش 200 داشته در بازی درمان 900 شما دار رقمی 2 زد میریم رقمی 3 همه در بود بوری بود همه در پیشنهایی همه کسا خشان شده گلا با او تا کردیم کفون را سا کردیم آباد دوشه شیر پلنگو اکای تیک تاک آشا میگویم شیر پلنگو 2 رقمی 3 میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 حالا که میریم اکای تیگر شیر اکای تیک تاک 500 داشتیم میمونه 1000 اوی دیگر اکای محمود 1600 روبل دیگر اکای سوپیدین شیرپلنگ 700 رقم 700 روبل دیگر اکای تیگر جون 100 نمونه اکای نو شیرپلنگ 700 روبل دیگر نمونه میریم دارش اکای ما رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 10 بوی برای که رقمی 1 11 رقمی 2 22 برای درو همه 300 روبلی من بوی برای رو حس میکنم بوی کباب میکنم رقمی 6 7 میره برای 300 روبلی بله که اکوی برای رو یس کتونی بود
варадорои ес китоби нибу акай нури адим 7 пият акай тигр акай тигр ако 4 акай маъмулан акай супидин ҷон 100 рубл дона шернар акай тигрҷон 100 дошти 200 грам парто шернар се рақам акай нур шерпаран 400 рубл дига донака мерем акай маҳмуд мегир акай маҳмуд мегира ва ифриш қафоя то акай ифриш пешаон шарт нишон дод акай меав рафтем акай маҳмуд сера давара медуро шернар ау мегем 26800 акай сера медуро ки ифриш қафоя خدمت بودی دوست می‌دارم برای با تو بودن شبی می‌دارم بیا کنارم گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد تو از ما برات تمام اکای محمود رو آوردیم اکای محمود رو آوردیم بیگش 1800 شد همه کسا خوشحال شدن توی در این خانه مبارک شدیم اکای مصطفی او بگه او اکای هست یک دشت او میگیم او گلا داو تا کردن که پونکفون سا کردن اما که محمود خمون شرپران 1300 روبل دیگر زرگیر اوشا 1800 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 7 شد که پاسنی پاپینو خاکتی گیر رقمی 3 20 هم پاپینو پاسیانی رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 4 اوش چواکا استانی کارتو استانی بله کارتو جایی کارتو سر کاریزا دیجیشن زد بعد داش بگو پوز رقمی 5 بله کارتو سر کاران دیجیشن زد یه دل بایو بگو من چهار رقمی 5 اوش چواکا نمیگه خوبه دوست دیگه دیجیشن نداشتی نه توره زنده باشه اکای تیگر هی هلالا اوه هلالا باخدو باخی 900 رقمی 5 میروا 14 رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 زنده باشه اکای تیک تاک 900 میلیون اکای محمود 1200 روبل دیگر دونا اکای سوپیدی 100 داشت اکاجون 1800 روبل دیگر دونا کا اکای تیگر 200 داشت اکاجون ما 4 بار از انا بله اکای تیگر 200 داشت اکاجون 200 مینوس بده اکاجون ما میشه 500 روبل دیگر ما خود دوازی درقه دوازی اکای نور شیرپران 300 روبل دیگر دونا اوش شوا رقمی 5 22 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 30 4 اوشا رقمی 5 برای گاید رقمی 4 دامه درشی پاکن چورا میگه ویشا رقمی 4 انا 14 رقمی 5 او رقص کنه دو هم رقص کنه دو هم یکو 14 رقمی 5 درشت کنه هوا که ساک شوان که بلا داو تا کنه کفون ساک کنه او مگه زنده باشه شده دوز آن باشه که بیاد همین چورا کن همین شای چوری روزا که بوی دیگه که اونو شو همین اپل دیسه باکدونی درخان دورا برابرش میکنه درخان دورا برابرش میکنه تو درخانش کاری نیست اکای تیک تاک 900 دیگه شدن اکای محمود 1300 داشتی 1100 روبل دیگر دونا 1200 داشت اکای محمود اکای سوپیدین 800 داشتی شیرپران 600 روبل دیگر دونا 500 داشت اکای 900 روبل اکای تیگر 900 اکای نور 200 روبل دیگر دونا رقمی 5 انا ها 20 ایو رقمی 6 11 رقمی
چما خونستم نه اکای محمود که اوگو 20 اکای محمود جان اوگو رقم 1 31 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 11 رقم 2 ای او شام یک خط دارم اوف ها گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وارد ها و بینای باز آمد بر زمین او میگن گل برآمد از زمین 11 رقم دراتیم دوست آن باشه فکر از دست دوست یا که محمود ما خوش نکو ما پریشانی و درموندگی اکای محمود جو فیلم افکر پنج اکای محمود خوش رفت بود اکای محمود خیلی اکای محمود یکم پاشتی هم بیاد خفوی داره فیلم کنم برای پیش کرد دی اکای قانون کرد طرف خفوی همین که رفتن گرد با خفوش دارم بگیر بوری سوچا او شارع خیلی 6 گلی بود تمام اکای نه اسپیس میکنه که دو گل میکنه این اکای تیگر جون اینا اکای تیک تاک 700 روبل دونا اکای محمود 1000 اود دونا اکای سوپری شیپران 600 و 400 دونا اکای تیگر 700 دونا کا اکای نور 700 دونا شیدا بله دارش رقمی 2 رقمی 2 11 متر رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 21 برادرم مرحمت رقمی 1 20 برام بدرویم 300 بو برادرم مرحمت 300 روبل رقمی 6 میریم کو اکوی برادرو 1 میدروی خای 6 میدروی 4 میدروی 3 میدروی پلوبی درکی میگیره کو اکای تیگر شیپران خدمت میمونه 100 روبل دیگه چیدن درکم اکای نور میمونه تکجون 400 روبل 3 رقم اکای نور درام درون تا میمونه 100 روبل دیگه رقم 4 رقم اکای محمود رقمی 3 رقم درون 1700 روبل دیگه ماکم من دارشی اکای محمود رقمی 3 داور درون 1700 دیگه دون ایفت کرد کفور ها نشون رقم 6 میریم او میگیم گلی رضا کس همون نوسترا خوش جوشون برزا او میگیم خودمون دوستان رو نکنیم آباد باشه شد فرنگو آباد کنم آباد باشین او میگیم یک میگم آها هولی زنده باشه که محمود میگی چرا گیرت ها دروارا گیر چرا که محمود نصیب تا لالا زلگرا شما 1800 رو رفتیم هفت یک پاپایون 4 5 6 7 پاپای خان کاک سگده او رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 رقم 1 اکای نور و شوا رقمی درفتیم اکای تیگر چیزی نمیدونه میگم تو اکای تیگر تو چیزی نمیدونه شیرین یا از رقمی در امونگی کرد امون کرد بچه اکای تیگر دیدی تعریف دارم دارش همه دا بود بوری و همه دا پیش روی دل داو تا کرده که خودمون سر کنیم 2 3 4 5 6 7 8 اشاکا وای اشاکا نه کسی بده اشاک جان شود اکای تیک تاک 600 رو دیگه دونا اکای محمود 700 و 600 رو دیگه دونا اکای سوپیدین 200 رو دیگه دونا اکای تیگر 100 میپرتای خواهد اکای نور 106 رو دونا اکا این دوشش چور پاس خوزی بزن اکای تیگر جون رقمی 2 کون نزدن گرم 20 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5
10. رقم 6 20. رقم 7 21. رقم 1 20. رقم 7 رقم 1. Akay Tigr pas mekin akajon. Akay Tigr pas mekin. Ana bila kata bura. Ana ha. Havza. Ha oldu bakalım. Tamam devam et Akay Tigrjon خوبه خوش akajon ma. O akajon زنده و سربالا باشی. هزار اما وقتی اومدی بازی کردی توی متخصص اومدی. ای آباد باش اکا شش فراگو. اکو شش چهار خوله مرحمت. هزار پانصد باید پس. چیکار کردی نوری بیاد؟ هزار پانصد یک باید. 1500 ما میگیم. اکای محمود کدام شدی فوق دارم. میری نه سوفیا کسی کیه یک باید اکو. اکای تیگر اولی مکای اکا مخدو خفا میکنه فهمی که اکای تیگر. مخدو اکای تیگر خفا میکنه انا اکای دو داره میکنه چی باید اکو. بچه ما تو رو دیدو خارداری. اکای تیک تاک 500 روبل دیگر دونا. انا اکای محمود کدام شو میگیره اکا؟ اکای محمود کدام رقم میگی شینا؟ شش ها؟ گاب نیست. اکای محمود 36 400 روبل دیگر دونا. اکای تیگر جون مخدو خالد دیگر دیگر سال خود اکای تیگر جون زنده باشه که اکای سوپیدین شیپران 200 داشتی 600 روبل دونا اکا. اکای نور 1800 داشتی 1700 روبل دیگر دونا اکا. میرین دالشی. خوبه خوش اکای تیگر جون زنده باشه که رقم 1 آبادی منزل مکان رقم 2 دخو جنوم دوره 11 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 12 21 ورادرو مرحمت صدیق ورادرو مرحمت صد روزی ورام دو شرینا کو بودره میرین دالشی ورام داریم 200 روبلی شرینا ورام داریم 200 روبلی گلادا او تا کردین کفون ساکت اکای تیگر جون زنده و شیرین خشون اکا 7 5 روم یک 5 روم تمام اکای سوپیدین شیپاران اختا میمونه 200 روبل اکای نوری اختا میمونه 1300 روبل 1700 داشتی 1200 او شانس دیگه میگیم میری دارش سه رقم 4 میلی گلادا او تا کردیم 1200 او شانس اکوی رقمگی باشم مرحمت میکنیم گلادا او تا میکنیم 1200 او شانس هر چی ما رو یاد که از اون رو تاکدار بود توتانه دوستان رو گونه کنیم همین دید اکای تیک تاک اینه سال دارم باید که پاس بکنیم 500 روی طرف شما میرسه تیک تاک های نیست چی کنده بودی که اینه سال پاس میکنیم میرم آن اکا کوی ما که باشم پولش هم میمونیم صاحب رو بودی کنم زدگی رو شوا 1200 رو بود همه برد بوری بود پیش روی رقمی 4 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 10 2 10 3 22 3 و شما رقمی 4 می اکو رقمی 2 ایهو دارم بونید سه رقمی 4 می پاس کنیم اگه شده بایشه سه رقمی 4 می فقط در یکم رقمی خود پاس کنیم ایو میگیم گلادا او پاس کنیم اکا اوش کنیم همه دا بود بوری با همه دا پیشنوی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 میریم اکا جلوی ما اکای تیک تاک 400 اکای محمود 400 داشتی 1400 اکا اکای سوپیدین شیپانان اکتا آب اکا اکای نور 1200 دیگر اکا میریم درشی اکای 4
4 20 5 3 9 6 11 7 21 1 20 اكو رقمی مرحمت رقمی 2 30 دار رقمی 3 22 دار رقمی 5 رقمی 6 میریم اكو رقمی باشه 4 بگیر دو کمپوزیت اكو میریم او میگیم گل برام از زمین عجب گل نازنین دید که بعد تو وازنه گل دارم از زمین آباد سربالا مشین آشا رقمی 5 میریم رقمی 6 اکای نوری نباشه که با کارتا پاس کنم خواهر کجایی ما خب میدونی ولی که اکای نوری جون خدم بود دانش بگیریم اکای نوری 15 6 بریم پاپ پارا پام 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 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 اکای تیک تاک 300 روبل بمونا اکای محمود شیپران 1200 روبل بمونا اکا بره دارش اکای سوپیدی شیپران 400 روبل بمونا اکای نور شیپران ختمونا 1200 داشته 1100 روبل دیگه اکا تمام تگه بده اکا اکای نوری خوب تمام اکای نوری دیجا شبای خوش اگر اکا جا موزه بودم نگیرم پنه علا باشی خوبای خوش رقمی 6 11 زنده باشه اکا رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 12 رقمی 3 میلیون همه در بورد بولیم همه در پشاوی یه او میگیم گل تریزه آشا اکای تیک تاک چانس بود کارته هم اکای پاس میکنیم 2 4 خورش مرحمت اکای پاس میکنیم پاگمه 2 4 خورش رقمی 2 4 اکای رقمی باشه 2 4 خولی یای او اکای زاجون برا گیری اکای زاجون اول بکن درا فروش پاس کنه با پاس کنه وقت دو هست کی اول چورا بتون اکای زا چورا اکای زاجون خوش اکای زا چورا بتون تا پاس نه اکای زا چورا بتون چورا یک توزنایش کنیم چی اکای نور رقم 1 1100 دوش اکا 1000 od میمونه اکا بریم اکای سوپیدین رقمی 7 رقمی 4 7 5 7 5 اکا 400 دوش چند باشی 400 دوش اکا 200 روبل گلم اکا من دارشی اکای زا چورا بتون اکا اکای تیک تاک رقمی دوش بودم کارتاش زا 300 دوش 800 دیگه کارتاش زبوزی من دارشی اکای محمود رقمی 2 رقمی 6 3 رقمی 6 اکای محمود 3 و 6 شیپاران خود اکا دوش 1200 1000 od میمونه اکا من دارش اکای ایزد همجا اکای ایزد رقمی چورا بتون تا اکا بود پارتیده چی ایهو گفتم اکای ایزد چورا بتون توجه دو چورا دستوی بوش بازی کدام میگی روزی تمام قبل زکه آن اکای ایزد جان شیپاران رقمی 4 700 600 میمونه دارشی رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 20 بریم 22 برای بدون 300 روبلی شیر پلنگو برای 300 روبلی رقمی 4 میریم کوکی میدونه دوای 300 روبلی رفتیم دو دواره انی خوله نکیم
کو اکای نور یک شمه دوریم اکای نور 12700 روبل دیگر نونا اکای سوپیدین 57 شمه دوریم اکای سوپیدین 57 دوریم 400 روبل دیگر اکای تمکین اکای سوپیدین 400 روبل دیگر اکای تمکین شیرنر من دارش 57 رقمی 626 اکای محمود 6 دوریم 1200 اکجون 700 روبل دیگر نونا درا رکی بتین درا دواره رکی بتین شیرپرنگو باشه مرحمت ای جون شاگردی مایده بچین تو تیدر او تی او میگم رقم چوبه دو خالی مونسه شیرپرنگو دواره گل تریزا کس همون نوست من خوش بجوش بده رقمی دو سه رقمی چوبه شیرپرنگو همه را بور بوری با همه را پیشتوی او میگیم آباد بشه شیرونه همه کسا خوشمونی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعدها از بین باز آمد از زمین او میگه بریم آش شوکه سویا خودی سه چوزهای پتی ای نکنم دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود گیر دیگر بر دوست 4 5 6 7 یک دست ای بلا دنس درا دسته منه 4 5 6 منه دارش دنس رفتیم یک دو سه همه اکی تو قدمون بریم خیلی دارشی زدگیر او شاه 1500 بود درا هیچکم نه دور آوردک بریم میکن پای وقت دنوی ما کو رفتیم رقمی 4 1500 4 22 5 21 6 20 7 20 1 20 3 10 رقمی 4 اوش چارکه ایزه از طریق کارتا رقمی 5 میریم یه 4 بغوز رقمی 4 زه رقمی 5 میریم کنی اکی سوپیدینجا پافتورا که اکی سوپیدینجا پافتور بوده اکجا 400 میشی رقمی تمکه میریم درشی او میگه 4 زن میریم رقمی 5 همه دا بور بوری بود همه دا پیشتایی همه کسا شما شدن دل دا او تا کردیم که فوکتورا سا کردیم 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم اکی زجو 600 و شکجون 2000 او نمونه که اکی محمود شیرپان 500 او نمونه اکی تیک تاک 700 او نمونه اکی سوپیدین 600 بشه کمیل 600 اکی نور 600 بشه ناس بدرون بریم رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 وارادرو با مرحمت 300 روبلی اکای سوپیدی خیلی 900 رقم وارا میدونیم اکای سوپیدی مینوس 600 شد 1500 پافتید 900 روبلی مونا وارا میدونیم شیرپرنگو وارا یک اکای نور میدونیم میریم با همین دو خوری مونا 4 میدونیم کو اکای سوپیدی همینجا اکا 5 7 میدونیم اکای نور 300 روبلی مونا که اکای سوپیدین مینوس 600 بیده 1500 پافت اکجون شیرک 900 در اکانت دواری 300 دیگر دون اکای سوپیدین اکای ایزار شیرپرنگ 1700 روبلی دیگر دون اکا برین درا هیچ کنم میگه شیرپرنگو درا نگه رقمی 7 میکشین با 1500 بگیر شوینا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینای باز درآمد بر زمین ای جان شاگردی مایده بچین تو توی بگیم 1800 رو آش شده دونه ما او بگیم گل تریزا کس همون نوست کنم خوش میگه باشم بریزا آباد بشه شیرین رفتیم آنا که کجنه ما که باشیم 7 1 2 3 4 5 6 7 1
4 5 6 7 1 2 3 4 5 6 میرم ای بلا درکش کو بلا دم احکام بود کو آکاجون درا دکی سوکنه آکاجون درا دکی سوکنه شرینا همینجا یک کس میگیره نه همین خودش کار برای زیبت کردن که مرا بعد اکای محمود را داخل سوق کنیم میمونه 200 روبل دیگر شدن اکای محمود را داخل سوق 200 دیگر میمونه رقمی 7 10 1 21 2 20 3 22 4 20 5 20 6 20 رقمی 3 بر 22 اشتباه رقمی 4 رفتیم او مگه میریم رقمی 3 اشتباه مگه رفتیم رقمی 4 همه دا برد بوری و همه دا پیشروی اشتباه بگیم اکایی سوپیدی جون بخیر دست نسد گپ من اگری پاسش که به بسیار باید کرد ایما یک دوستان پاسش که با پگه بزن یه دست جاندار گرفته گرد 3 رقمی 4 میریم برای که واپشه را دادیسی واپشه میریم دارش همه دا برد بوری و همه دا پیشروی 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم دارش اکای ایزا شیپران 1600 اونا اکای محمود 1800 اونا اکای تیک تاک 600 اونا اکای سوپیدین 100 اونا اکای نور 200 اونا میریم دارش رقمی 4 4 21 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 21 نه باز یک خود دیگر میتونم رقم 1 رقم 2 میریم اکای سوپیدین به یک خود دیگر میتونم شینا یک خود دیگر آن سر میتونم یک رقم 2 میریم او میگیم اکه همه دا برد بوری و همه دا پیشروی میریم دالشی 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 میریم یک رقمی درفتیم همه دا برد بوری و همه دا پیشروی توهونه گله دا او کار کردیم که خونه سال کردیم رقمی 11 رقمی 2 میریم لابا کسی بدین جوان کار میریم همه دا برد بوری و همه دا پیشروی اکای ایزاد 1500 میمونا اکای محمود شیپران 1600 میمونا اکای تیک تاک 500 میمونا اکای سوپیدی شیپران آد میمونا اکای نور 700 روبل دیگر میمونا میریم دارش رقمی 2 رقمی 2 11 رقمی 3 21 ها زمین خود دو را اکا جون رقمی 4 20 من زمین پاس میکنم رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقم 1 20 21 21 این دو این پا وارا 300 روبل اکا سوپیدین 5 رقم پاس 7 همه اختار کرد 7 دواره برین دارش یک دو رو اکای نور یک دو رو واردیم شا کو شاشا اکای انا محمود مدورا برین دارش رقمی 4 اکای ایزان بدو 4 تا شینا میرم صاحبو رقمو اکای ایزا جون همجا اکای ایزاد میریم همه دا برو 2 خولی آیا 2 6 4 5 خولی آیا 2 4 5 اکای ایزاد نیسته چی اکای ایزاد را درو واردای اکای نور 700 400 دیگر شونا اکای محمود شیپران 1300 دیگر دونا اکای ایزاد 1200 روبل دیگر دونا 4 و 5 خولی میریم دالشی زدگی آش جانشا 1200 4 و 5 خولی مون کوی اعوم میگه میریم گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وعده پا از مینه گل بارمان بر زمین اعوم میگیم اما که رقمی 3 نشانه رقمی 4 5 خوله رقمی 6 میریم او اکای مصطفی وعده رقمی 4 و 5 خوله شدن
برابر 345 حوله است. گیریتنی باشیم مرحمت میره رفتیم درشی باشیم گلی ریزه اونای همین خموشو کرو بخیم گزنه سی جواب نشده 6 7 1 2 3 6 7 1 2 3 7 1 2 3 1 2 3 4 5 6 Soğuksu akademi akay Mahmud 1300 şunda akay İzzet 1200 şunda akay Nura 400 şunda rakami 6 10 rakami 7 11 rakami 1 11 rakami 2 22 rakami 3 10 aslanı kartı ho mana rakami 2 akajo şo akay Sufidinjon akajo خوبو خوش زنده و سربلند باشه akajonı من میدونم رقم میگه رقمی 5 7 خولی شد 5 7 خوله akajonı ما همین درم پس میکنیم akay تک 500 شما 5 7 2 خوله مرحمت 5 7 2 akro 5 7 2 خوله akay تک پگاه افراد تماشا میکنیم اما نموشچه 500 اکا دوی خب akay شد اینجا شیده خبار پشتر akay سرکم Akro 5 7 takime ge marhamat 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 Beren darş akay izat şey para 1200 2400 1200 nuraka dira kanduri çorudu akay mahmud şey para 1300 1100 diğer ona akay nur 300 ruble diğer ona زنده و شکلون ما akay birinci خوبه خوش رقم 5 20 5 جواب خوله رقم 6 بیشتر خیلی میتگیم رقم 5 20 رقم 6 11 7 20 اونه ای خموشه خوبه رقم 1 12 رقم 2 22 2 رقم 3 میریم دارشی ای اون میگیم شیرون اوش akay دیره میگیم akay ایزاد ها اون میگیم 2 رقم 3 میریم گل دعا کار کردیم که خونه سر کنیم Ama kısas şaş şerina duz olmuş bir adres duz tak aruz baksul gel diğeri barduz o bod da şerina akora kangi nasıl rakam 5 şaş 5 şaş 3 4 5 6 5 hafta 5 hafta olan marhaba 5 hafta holi akay izajon 2700 şerina akay mahmud 900 şerina tamam akay nur 200 şerina رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 دو شا رقمی 3 میریم düz buzar gider o şa رقمی 2 رقمی 3 میریم اما da bu رقم یک خودیگه توی او میگه تو گل از او تا کده که فون ساکه اکور خنگی باشم آنها 5 7 خوله او میگه گل برام از همین عجب گل نوزنی دید که واسه واقعا باز درآمد بازمی و بازشون شیرین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 Böyle darç akay izad 1700 akay mahmud 700 akay supidin şerpan akay nur şerpan 100 rakami 3 22 rakami 4 20 rakami 5 20 rakami 6 22 rakami 7 10 rakami 1 32 rakami 2 10 rakami 11 rakami 2 میریم اکو مثل 5 7 پرشا که با بزنیم بریم اکو 5 7 خوله شد پرانگو کی پرو کده شوی 5 7 اکو مرحمت 11 rakami 2 میریم 5 7 خولی یای اکو مرحمت رقمه میگیریم اکو 1600 رو بشید 5 7 مرحمت اکو ها اکو خوشه 5 7 میریم دارشید یه ارزه رقم 2 اکو خوشبخت شما خیلی با
ها اکای خوشبخت 5 جان فایخه راکت تمکین یک سر خیلی درخت همه در بود بودی و همه در پشتوی آباد سربلند بکن آباد او میگیم 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای ایزد شیپان 2900 نمره اکای محمود 500 نمره اکای نور شیپان 106 کارت در وجود دارد اکای خوشبخت اکای 5 اکای 7 راکت میتونیم راکت تمکین شیپانگو اکای خورشید بیاد خورشید بیاد خوشبخت اکای خورشید جون راکت تمکین شینا او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزها تربای باز برآمد بر زمین مریم نوش برنامه جایدن و کنه 929 تا 166 پرانجام مریم اکو مریم دانشی کو اکو جانون راکت میکنه مریم گل برآمد از زمین عجب گلی نازنین آمد اکا مریم رقمی 2 250 اوش رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 شیرنا 20 رقمی 2 رقمی 4 رقمی 5 کو اکا پافتور اکای خورشید پافتور شیرنا او میگه شیرپالنگو اکای خورشید پافتوری 14 رقمی 5 دارشی 5 هم اکای خورشید پافتور اکا لالا اکای خورشید پافتور اکا 5 مریم دارشی گلش مشکویدو بذارم دوشی دیگر میگیرم هیچ کنه زور خورشید نه بوشن کنه میست کنیم پاس کنه کنه پاس شکا پافتور بی پافتور شکا مریم دارشی 14 پامری 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکای زاد چه روزانه درمادی گاندا گرین بود اکا گرین بود سهار اکای زاد همین سهار روزی برای تو بودم ورام مرا گاندا ایباد داخل کیف کردم بعد نه خودش بگم بعد اصلا بعد ساعت 5 نه رقم خودش اکا اکای زاد در 1900 3300 دونکه در رقم در بودی اکای محمود 300 رو نمونه اکای نور 500 رو نمونه من خلاصای 5 اخذ میگیرم اکای 5 آها دا باخو گاندا دمی دینم گال خدا باشکا که دا بزرگا عمرم 24 روز من خو کردم که مقصد نه اکا هنوز رقم 6 تا 11 رقم 7 نشته که بعد بکا دینم نشته بود رقم 1 دا نه بگن که ساعت 12 که خودش چه بالا 12 3 10 4 که اوش چا میسده مریم یا خود دیگه که برین چیگم اکو هیچ کنه سه 5 جا تاکه میگیره اکا مریم دالش یه نبوشه نمیرم رقم گیره بدوشیم
رقمی 14 رقمی 5 میره دلشی. او مگه شیرپلنگو گل بار ما از زمین عجب گلی نازنین دید که علت ها از بینای بوز درمات بر زمین آباد بشن شوی نه. پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت یک دو سه چهار. اکای زجان 3700 اکای محمود 100 روبل نما اکای نور 400 روبل نما. رقمی خوش خبر من رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 6 اوشا. میریم اکو اکی میرسیم اکا جنوم اکای محمود همجه دو آمده بود بگیم فرق رقمو فولی هشه نه رقمو فولی گن. میریم اکای محمود خودت انا 100 دوشی انا 600 افشی ای انا 500 نمرکه کارتو دا بوزی نه حال 700 انا کارتو دا بوزی نما درون چی میشود. میریم اکو 5 7 5 7 5 7 مرحمت میکنیم شیر پلنگو مرحمت هیچ کنیست کو هوا تا اکای محمود جان هوا حال اکادون که بودم جمع کنیم شیرنا رقمو فولی یای 5 7 1 تصویر بجایی نیست که من خود بوشه بوده استم. میریم دلشی هاش خطی تا اکای محمود جان قبل نیست. او میریم نه بوچه او همون چکه جان اگر هم اپر بوده چخیره کی خوری شد. او مگیم شیرنا او مگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها از بین باز برآمد بر زمین. او اکو مرحمت بده رقم میگیم شیرنا مرحمت اکجانو بده رقم میگیریم 5 7 5 7 5 5 7 کو رقم گیر اون کس هست. او میریم اکجانو رقم میگیریم میریم اکجانو ما 5 7 میریم 5 7 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدتها از بین باز برآمد بر زمین. او میگیم دارچی اکای محمود آبش 700 روبل آبش 700 روبل اکای محمود 5 7 5 7 او میگیم
نیست بله اکه زادو خلیشی نه خلیشی که ساعت 12 شد خلیشی با وقتی گیره تو ساعت 3 بود نمی بیدور جای خودی نه گفتم که خواب برم مجبوری نه اکه نوری جان 400 دور اکه جان رقمون خلیش اکه جان رقمون اکه نوری خواب نبود چه اکه جان دو رقم خلق 57 57 اکه نوری خلیه اکه زاد چه اکه جان ما میشونه که اکه نوری گه تخیل بگه تا یک هفت یا اکه نوری گه هفت همه تمود 100 روبل بیمونه اکه محمود 500 روبل کارتو دا بوزی اکه زاد رقم 5 بتون شینا دو چو 5 که بتون 3700 داری سه رقم میتونی اکه کام یا خود خد خودگاه اکه زاد جون بره مینه کشا که پاس میکنه اکه جونو اکه زاد 3400 روبل دیگه 3700 3400 اونا شانس داره رقم یا بدون هر کی از دو خودگاه برم اکه جونی من همین اکه نوری اگر که او شاه خیلی پاس میکنه با بگو تا اکه نوری جون هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش بریم رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 راست میگه پگو دا یک رو میگیریم 20 پگه راست میگی پگو را یک رو میگیریم گابل اکه نوری رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 خوکی خمید رقمی 2 اوش رقمی 10 رقمی 3 اکه نوری که اکه نوری همین گوری مردک و چخیک دست کل که یکم و رقم خالی شد توی میگوشم نه اکه نوری حتی همین قطعه و رقم خالی شد مردک بودی زدیم خیلی بخدا اکه اتکشه که بفرشم دستان هر دو را عبید مجبوری تو من عبید میکنم همون تا یک پلان ساعتا خواه زدیم خواه گریفتیم اقباد باشین شیرین اقباد باشین کارت تقسیم که بودیم دو رقمی سه میریم 3 4 5 6 7 1 4 5 6 7 زوم پاتون برات دوام تپاگا گام اکه نوری جون اکه نوری پگا پارتو چه اکه جون هنوز به پارتو اکه نوری اوشنی اکه محمود 500 پارت اکه جون 300 500 300 اونا اکه زاد 3700 کارتو دا بوزی سه رقم دارد رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 7 رقمی 1 میگذاشت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که ورزها و بینای باز آمد بر زمین اولی 7 زد اولی 7 زد اولی بری بازی تا آقا کسی با پارتا اکه نوری جون اولی بازی تا که آقا ککن آف زد رقم یک میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کوچیکه میشه اینجا اکه زد 3400 اکه محمود 100 روبل دیگر دونا
Акай нур шепарам 400 мерен дарш рақами 1 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 10 рақами 5 11 рақами 6 32 рақами 7 خاک کنه 21 رقم 6 باشه و رقم 7 برید داشتی همه دا بردباری و همه دا پیشروی آباد باشین دل برما از زمین عجب دوری نوزنین کلارفا وقتی های بود آباد با زمین شاید زمین و رقم یاوی آشه رقمی 6 همگیم زنده باشین شیرپلنگو گل داو تا کده تفاق خونه سر کرد ای آش جان شما هر کمار یاد که ارغان زخدار بود اکای زر شیرپلنگ 3000 ساعت 3 رقم داری اکای محمود 500 اکای نور شیرپلنگ 200 میره دارش رقمی 7 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 33 آش رقمی 6 رقمی 7 اون میگه 6 اون شد 6 زد میره که رقمی 7 بوری بود پیش دارید بودی ترزا 6 برابر کرد او خیلی کاری خوب کنه اکای نوری چی میشه ولی اکای 3 رقم بود اکای زد میتونم شد دام کم باشه بودم خیلی نیست میرین دارشی ای هیلالا اوه هیلالا 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 اکای ایزاجون 3 رقم بود 2800 اکای محمود 900 اکای نور او اوش اکای محمود رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 رقمی 1 میریم همه دا بوری و همه دا پیشنهی شاید خدونه ما دوست آن باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگه بردوز دیده اکای نوری زنون اکی بروی نمیدونم که بودی جمع باشه هم زمین و رقم 1 دیده من اکای زد 3 رقم درو میرین در اکای زدون همجا خدونه ما هفت دفت رفته و رقم 1 شده 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 آن اکای زجون 2500 نمونه اکای محمود 900 و 700 نمونه اکای نور 400 رو دیگر نمونه اکای زجون همجا هستن که جونی ما رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 13 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 3 زد رقمی 4 3 با 3 12 آش رقمی 3 میگیم گل برمان از زمین عجب گلی نازنین دید که وقت خطر باید باز زمان بر زمین ای اون میگیم دارشی هر جا که سفر داری قربانش کنم گردم قربانش کنم گردم هر جا که سفر داری قربانش کنم گردم قربانش کنم گردم ای جان شده 14 رقمی 13 رقم جمعه و بود بشن شیره نه 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 آن اکای زجون 2500 بود 2200 اکای محمود به ما تا 1100 اکای نور 200 رو دیگر دوما میره دارشی رقمی 4 30 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 30 رقمی 2 22 رقمی 3 22 وارا درست 30 رقمی 5 میریم اکای نور دهم 200 رقمی 7 تبدون رو شیده اکای نور 7 تبدون رو شیده عدد صدد میریم دالشی کو اکای تایی بدون نه 7 درو واردیم 7 تا درو واردیم
توغری مشکل رو ساعت فیزا میریم 7 تا درو آردیم کو بو کی میدونه اکا جونم اکای زاجون میدونه اکا رقم تا اکای محمود که اکا رقم تا میدونه اکا یا اکای محمود فیزا کی اینجا فیلم اکای محمود 3 و 6 درو نه اکا تمام 3 و 6 درو من 2 و 5 خلیمون اکای محمود 1100 داشتی 500 اون اکای زاخ او میشه اکا جون رقم 5 میکشه 5 خورا 6 میکشه 2 و 5 خلیمون میره دالشی زدگیر اوشا 1200 گل برمان از زمین عجب گلی نازنین دید که مددها و عزیزه باز برمان بردارین ای آباد و ششره نرفتیم همه که سر شمانیم رقم 6 میره زدگیر اوشا 1200 روی او ای او میره چند خولیمون 2 و 5 2 و 5 خولیمون 1200 اوشا میریم 6 7 1 3 ای بلا چوز نکشتی چوز اما که 4 2 6 7 1 3 4 من خیلی خوب راوی بشید 1 2 3 4 5 6 اما که میرم اکای محمود 500 اما اکای محمود رو 900 داشتی 300 اکای زد او بشین خواهی ای توی زخی اکای محمود 1100 داشتی 500 بمون اکای نور اومن دارش میکفون رقم 6 اکای محمود 500 دیگه رقم 6 20 1 رقم 7 11 رقم 1 20 رقم 3 10 رقم 4 خاکی خنر رقم 6 اوشامن دارش نکرد کو اکای کجونه ما 6 اوشامن اکای نور چالیش کنه کجونه ما پنج پاس بودای 5 خورش خواهد گره اکای نور 1 7 اگر پاس کنه 1 7 5 خولی میشوه 2 دام میمونه اکای نور تا ما 1000 تا خیلی پرت برای پگه شدن اکای نور 1000 تا پرت و شد پرانجام برای پگه من پگه بایش میکنم اما میشه با پیش هایدرومدن سیلکت به پرت مکه اکو خواهد گنی خیبوشه جانباس میکنه 3 رقم خولی میشه جانب ما اکای زجون خیلی 10200 دوره اکای محمود خیلی 1700 دوره اکو رقم خولی اکی میریم اکو محکم میکنیم و پگه سهر میدونه شدن ساعتوی نه انشالله نه بیز افیرو سر دونستیم هر زکر رقم خولی اکی نره میخید خیلی لحظه که ادامه بود نمیمد اکای زجون دا واتساپ میره زکجون ما گامنیز اکای زجون دا واتساپ خیلی میره زکجون پول تا پارتون شدن 10200 تا اکای زجون پگه سرکت پارتون بود رو فروزورم جنگی شد در زکجون ما یه روز خیلی که ادامه با وقتی برو مادن روز میگم که وارو بیزه گذاشت 20 وارد 10700 20 بعد زمان مکا همون بافتیم او اوشی باس باکا تا اکای نوری که 1000 من اسم چینا داین میجا کنم من روی تاکسی تا اکای معمول خود 1700 رکت بکنم اکای نوریک یا 1500 ما که پگا وصل کردیم پارتون هم دا بول برای اکای معمول باید پول تا پارتون شدن 2000 چند تا 1700 تا خب اکای نوری جان خبر شکرم تا پگا شدن زنده و سر بالا و شکر آباد بشه شدن آباد بشه
акай затаҷон 2200 рафт бошӣ шена. Габез акай нуриҷон хом акаҷони ма зинда сарбаланд бошӣ. Акай нуриги рӯз минус нарафти охир ма фикр мекардам худиё рафт ягон нарафти минуси рӯз худод. Ай. Акай Маҳмуд бинавис акаҷон пул тапартум 1700 рубл ташена. Аю, нагим. Шо акай Маҳмуд менависен шена. Габез акай Маҳмуҷон дар WhatsApp менавис акаҷони ма. Дар WhatsApp менавис ҳозир 1700 ҳай парту шена. Дар WhatsApp менавис шерпалан. Дар WhatsApp менавис акай пул тапартум. Акай Маҳмуҷон дар WhatsApp менавис шена. Пул тапартум. Акай Маҳмуҷон куҷо шуда WhatsApp менавис партум тасунта шена.
Akay Mahmud Beniz pardon. Tashkil ha. Dar این نمره واتساپ بنویس. Akajon خدا نگهبان همتون در پناه الله باشین. اکای محمود جان سومیختن بگذار پناه بگذار نه نگذاشت. اکای محمود جان سومیختن گذاشتن. اکای محمود جان 1700 گذاشتن. اکای جان 1000 آمد کلام که پیام داره به جنگیم. خدا نگهبان در اکان صد که آو مگه من درشی.